ክንፈ ገብርኤል አብርሃም ተስፋ ሚካኤል እስክንድር ማርቆስ ወለተ ገብርኤል ኢሌኒ ወለተ ትንሳኤ ወለተ እግዚ ወለተ ኪዳን የርዳኖስ ነፍስ ሁሉም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍስ ዕረፍታ አበልና حزونا نصنعنا علنا بسمايات تنبر ربنا سمكاي قدس منግስት ኻትምሳ አድካም ታብ ሰማይኩም ድማድሪኩ نعلات جرانا لما عملنا أنت بدلنا ولكم تحلنا بدلنا سنة لكن كم كفاد لنا نبر فتنا يتتونا منجستن حيلن كبر نزل على منات كائم أمين وعزت يا مريم بناء قدوس قبل الملا سلام لك الله لنا في دنقلي سيقاكون دنقلي خاد جابير سواد ويتسرى سلام لك الله سخيكا وأنا سبرختي غيب ركرسهم برهم تسرقا جابير مساقيب وفست الدسوال كات يتناصرين نفتور تغيس كرسوس من تانا محرت لمن لنا أمين وانجل منجسو سركوز أو فيك نسو قريبا لمو منون زغال زين أيقويتنا مدحنا يسكر ساسين خبر منجسو نزل عالم ويك أوما هبا مسكلو لأجزي يسوس أمو وهتال أمو وماريام تكاليبا وماريام مقدلاويت وصبر يمو أجزي يسوس لأمه ولا ردو زي فكرك أومه ويبلا لأمه بسيطان وولدش ويبلا لأوتني رد نيا أمك وإمي تساعات نسعى وأترد وأي توابيته زي أمن بولد به وزل العالم سلام لك مريم لونه سلام لجدون سمرو سلام لداويت مسنق مزمرو سلام لسلمون من بركبو سلام لفريس بات مطرون سلام لإنزان سيفو لبركتك مثل عمها نسجد لك بهاكي مريم امنا واجزتنا تمكيثو مع انتي لازمادنا بسيف مسنا صبي صار نفساتنا انسسوني معك لنا بسلام مدحاتي برهان وهذه لجهطان يومهم سلام والجي يحلو معك لنا بسجد سلام بسجد سلام لكل الملك بسجد سلام لكل الملك سجد سلام لكل الملك سجد من تقويت مريم سميتي ولا تعدم فاني تباريم لسرتك سلام زد العليه سلم ولا دماهك مقا كبر زسوم لا يقص زي عدم كربتك سن زي تقول عافمن ولا ينتج ساعة وين ملعتك تغيرو معنا بسج السلام لا يزعنك بسر سمعة زينا منكر ولا ينعفك ولا هيك بحر كنافرجي فصوب دير بسجد لابوت تقين تسامه الحج ودصوتك زالو نتاجي مريم زبنتك بسجد سلام لنبابك حواز ولا نقرك موز لطعمك عليك نازازيت كوز مريم مصرف يز سسجد أسنانك زلول مريت برد يرول لسانك متن بلسايد
ለጉሬች ፈልፈለ በልስ ሰላም ለክሳድች ማይፈድድ በተልፍዮስ ውዱድ ወለእንግዳች ሰረገላ ነድ ለሕፅንች እያሰጲድ በሰጂ ተመዝገብትች አጥናን ጸዋዴ ክርስቶስ ሕፃን መንቆየች በቦታ ሐዘን ቁስቃም ደብረ ኪዳን በሰጂ ሰላም ዳውንች ተድላ ወለራሃትች ብላ ለአጻብች ዘእሳት ገልገላ አጥባትች አምሳለ ሄላ በሰጂ ለዝባንች ባሌቅም ሰማይ ሰማያት መጦቅ ለጎበዜች ሐመልማል ዘወርቅ ላግናብች ዘውገማይነቅ በሰጂ ሰላም በዚያች ልበን ተተመሰለት ርግበ ለተወክፎብ ስራት ገብርኤል በጊዜ ነበበ በሐሴት ዘአስተርከበ በሰጂ በከርስች ጽጌረዳ ከመቀነነጌ ስረዳ ለማህፀንች ዘሰንፔር ዛሄዳ እንብርትች ዘንፔ ሞዳ በሰጂ ሰላም ዘድንግልና ችክሌ አንቀጸ ወልደቡ ዘትሄ እንበላርህዎ ዘቦአ ወወፃዬ ሎሄ ማርያም ገነተርሄ በሰጂ ለድንግልና ችጋይብ ነቢየ መንፈስ የበበ ተደንግሎ ስጋ ወነፍስ ለመነተውበ እምቀደምት ዘይተረክበ በሰጂ ሰላም ለሐቄች ጽን ወለአብራክች ርት ወለአይጋርች ህጹባት በቅብ መከየድች ምስለ አጻብዕ በሰጂ ታስፋርች ኩሎን ዘህልቆን ስራ ገባትን ወሰድኒ ሃባሎ እዝራ ማርያም ወለተ ቅስራ በሰጂ ሰላም ላይ ጽምትች ኩሉ ባህርያተ ሰማይ ዘላይሉ በአምትንት ወብስር ወለተሰንሰሉ ወለደም ነፍስ ተእሉ በሰጂ ለጥንሰትች በከርስ እንበላ በሳብ ወረፍ ለተበኩራትች ማይፀን ቅዱስ ወባትች ቤተ መቅደስ በሰጂ ሰላም ለተሐጽኖትች በድግትምና እምድህረ ፈለሰ ተሃና ለኖሰሳውች ዘመቅደስ ፍና ንብረትች ዘበጽሞና በሰጌ ህሊናችን ንጽሕት እምነ ኩሉ ትዝብት ንጹሕ ሥጋች ዛልወረሳት ለቆመች ስነበቀት በሰጂ ሰላም ላሳእንች ወርህ ወለቶታንች ጎ ልብስች ንጽሕ ወለአጽፍች በርህ አክሊልች ጓሃ ጽባህ ዘጠነትዮ ለበይም በማይጠነ ሥጋ ድንኩም ድንግልናችሰ እስከ ዘልፈህቱም ማርያም ጥንተ ስም በሰጂ ሰላም ምስለ ወልድች ግሩም መድኃኒየ ኩሉ ዓለም በረሃብ ወጽም በሃፍ ወድካም ዘጎየች ደብረ ቁስቋም በሰጂ ስለወልድች ልዑል በዝባንች ሁሱል ጎጅፎ ድንግል ደወልም ደወል በአንብ ወነኮላል በሰጂ ሰላም ምስለ ወልድች ንጉስ ቀዳሴ ሥጋ ወነት ጎየችፎ ድንግልም ገጸ ሄሮድስ በንዴት ወበተጽናስ ምስለ ወልድች ማይምር እግዚአ ሰማያት ወምድር ጎጅፎ ድንግልም ሀገር ለሀገር በቁር ወበሃሩር በሰጂ ሰላም ምስለ ወልድች መድህን ዘሰቀልዎ አብዳን በደመ ጎቦሁ ቤዘወ ነፍሰ ኃጥኣን
ለአዳም ወለሔዋን በሰጅድ ንጻተ ነፍስ ትጻቴ ማለመ ስጋ ሟቴ ማርያም አንቲ ወለቱ ለማቴ በስብሐት ተተታኰቴ በሰጅ ሰላም በዚያች በድን ጽና ማዛሆ ሲሂን ወለግንዘትች በእደብሩ ካን መቃብር ጌተሴማን በሰጅድ መቃብር ሶቤ ወለጌተሰማኒ በመርህባ ጌተሰማንስ ለስጋችን እስካባ ማርያም ሲነሳባ በሰጅ ሰላም ለፍልሰትች ጠባብ ሀበዘሉ አሌ ተድባብ እንዘዩ የደሳ ዘራማች ሩብ ማርያም መርዓተ አብ በሰጅድ መንፈስ ሕይወት ለጄ ጸጋ መንፈስ ቅዱስ ለበጄ ለልዑል ለዘላለም ተወሊዶ ማኅፀን እጅ በሰጅ ሰላም ከነይ ኮለች ኦ ንግሥተ ሰማይ ለባሲተ ብሮ ፀሐይ ከመርእሰ ሐምሳ ሳልሳይ አስተበቋች ድንግል እመ አዶናይ በቅድሜያች ነፍሴ ትበይ ገነይ ኩለች ኦ ንግሥተ ሰማይ ለባሲተ ብሩታይ ከመርእሰ ሐምሳ ሳልሳይ ተወቃች ድንግል እም አዶናይ በቅድሜያች ነፍሴ ትበይ በሰጅ ሰላም ከነይ ኮለች ኦ ንግሥተ ሰማይ ለባሲተ ብሮ ፀሐይ ከመርእሰ ሐምሳ ሳልሳይ አስተበቋች ድንግል እመ አዶናይ በቅድሜያች ነፍሴ ትበይ እሰግድ ለአንቺ ከመኃጢአቴ ሳስተስርይ ወሰግድ ካይበ ከመኃጢአቴ ወሰግድ ስልተ ከመኃጢአቴ ማርያም ንግሥት ቅድመ አይነ ኩሉ ጸላይ ስላድኖ ስለቺ እንተ ትሰመይ ተአምረ ከመታርይ ማርያም ረዳቶ ለዘማራቶ ተነሳ ስላድኖ ስልች መዝራዕተ ጥቢያ ትርዳነ ከማሚሃ ሰግድለች ማርያም ስልች ስላድኖ ተብህለ በእንተ ዝንቱ ላዕሌ ፍቅርቻ የለሞገደ ወማይበለ በሰጅድ ማርያም ስልች ዛሰቀጥል አብየስ ገረዳ ስብሐት ንስይ ማርያም ቅድሜ ዘካርያስ ከማራዬ በሰጅ ሰላም ማርያም ስልች ስላድኖ ተብህለ በእንተ ዝንቱ ላዕሌ ፍቅርቻ የለሞገደ ወማይበለ በሰጅድ ብዝአኮነ ለሕይወቴ ጦኖስ መሰማይ ተንኳን ዘተማይጽኖ በስልች ስላድኖ ሰግድለች እግዝእት የኩኒ ለእርቃነየ ክዳኖስ መተማህፅን ኳንሰ ተማህፅኖ በስልች ስላድኖ ፍቅር መዛቲ ግርምት ስላድኖ ስልች ስለመለኮት ሕፃን ዛሳማልየት ስራ ዛወፈይናችን ሲ ማርያም ከጸላይኮ ለድንግልና ይደሉ ሰጂ መጸብተ መብረቅ በሊህ በርሶ ለይረድ ተፈሥሒ ማርያም ለአዳም ፋሲካሁ ማይዶታ ለሔዋን ተይታጽ መገበሁ እስመ ግእዛንሙ ከነ ለወልድች በትንሣኤሁ
برهبرتك زت يتركب كما هو منو زي تكز ومنو زي له تفسي مريم تفسي مريم ولدت أرون ومسي تتكسي الأبيض وتسيان مناسي هل تعمرك الزنتو سبنري قال قداسي هتمي فزمزي أنا بما يتمكدس اللاسي أرستا قارب تنجيد ونكت كيسي تفسي مريم يتقعد ولوس جمع زارب جرم زرهم سرودو تسان سكدن تعمل جوزاد أيهود سبمن كراز تكد يعني همو يلا وردو ناكتش مريم ونسيبهاش وتر سرك ونقها كله أمير هيلة أمريك زنتو سبنريه ور للبت بيبان ملايك زيارسو ممكر ولا هسانات يكسد سورة تقابو كنتوس مع الالقن اللي سمر يسمد وزايد نسوت نظاشر تركتو ولا البير مكامه وسمرته ولا زني فكت قيل سني لسو أبي مريم للي يصبون بتحيلو وقفي كايبة للي يقفون كله تعمرك تاري ولا ولدك بقلو يبلع أبدع كونو እግዚአብሔር ያለው ሰበላልየው ፍጡነ እያራያ ኃይሎ مريم سلولد موعي كما ذاك بتنا لسقل وطلايس نبتاي دانتي معي كلك فوق فاي فتو يسد كسرو ديره وتو كايبه بذاج سماي ዝውቱ ዕድሜ ሳህልቺ ወለዘት አምርቺ ጊዜ ማርያም ድንግል ምልዕተ ምሕረት ከመተከዜ እስከ ማዜኑ ይሄሉ ማእከለ ብካይ ወንባዜ ኦ ናዛዚት እንተ ወለድቺ ናዛዜ ኦ ንግሥት በቋይት ቡቁንዜ سنري أما جبي قتلو لامر جبر العالم المسر دنيا بن عبد الجزام وحارة تقلو لواحد جمسكش سراج دوية ومهدر ፈሪዖትች ማርያም ቀዳሜ ኩሉ ታውቆ አውቅሮትች ካይበ መሰረተ ጥበብ ዋጠይቆ ተአምረች ሲየብ በቃለ መዝሙር መሰንቆ በውስተ ተአምርች እግዝእትየ ለዛ አበአናፍቆ አፍተዎ መዊተ ሲኦል አጻቆ انت بكبو كما تالي وعلا من كرامنا مدريون سجن نسكاليلا كان سبت مريم رجل قليلا زايتامو نتامرجي هايلا يا بلي زبر ويملو زقلا ይትየክዝ አብድ ሰው በልበ ጥበብ ውህዶ በኢያእምሮቱ አብዝሃ ሕማመ ዘይፈደፍዶ ብፁዕሰ ለፍቅርኪ ዘይጸመዶ በቅድመ ተአምርች እግዝእትየ ለለ ጊዜ ያነስዶ ተስፋሁ ይረክብ ወይፈጽም መፍቅዶ فكبن بتامرجي وعدن ماتي كما دان ولج لنا صدمات ولا ربطان مريم بنت قتم حايلدك يا تنماتي رسوسبات جي وفقرش تجي ሲሲን ማርያም ለጸማደች ሐሳብ ህብስተ አእምሮ ሰናይ ወወይን ጥበብ እመኒ ፈድፈደ ኃጢአትየም ህዝብ ተዘከሪ እግዝእትየ በርህራሄች እጹብ ከማስተች ዮማየ ለጽሙከ وفطن رجيتكم ولدكم ولنفس كلكم جورجس يوام ملمسطك كما اجزتك زروج مريم زمرور لبان بكر وكيل ፍጡነ ረድኤት በብዙ ጾታ ከመግዝእትከ ርግቤ ፍራታ በሰማይ ዘላይሉ ወበምድር ዘታይታ አምህለከ ጊዮርጊስ በስመ እምከ
ቴዎብስታ ሞገሰ ስም ታበኒ ከመስም ከመንታ ፈተነ ረድኤም ዘተነፋስ አውሎ ለዘተዋከበ ተወክሎ ጊዮርጊስ ክለብ ለመረዶ ተሳይቶ ሰውቀ ወዝረ ጸሎተነ ፍቃረ ደራህ ነኩሎስ መአምላክ ባቤት ካሎ ሰግድ ቅድመ ማርያም ለዝክረ ስምች በጽዋዬ ወሰግድ ካይበ ለድንግልና ችክልየ ወሰግድ ስተ ማርያም ለስልጅ በቅድመ ጉባኤ በሰላም ቅዱስ ገብርኤል መልአክ ወቅት ማርያም ሰላም ለኪ ድንግል በህልናች ወድንግል ስጋጅ መግዚአብሔር ጸው ሰላም ለኪ ብሩክ አንቲ ማነስ ወብሩክ ለከሲ ብሩክ አንቲ ማነስ ወብሩክ በረከት ተፈሲ ብስይት ወመልእክተ ጸጋ እግዚአብሔር ሴቲ ወካዕበ ናስተወቅዓ ለንጉሥ ተኩልነ ማርያም እምነው እምለ እግዚእነ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ንስእል ወነሐስስ ናስተበቁን ወድስ ቤታ ምሪያ ብዙሕ ለመጸባዖት ንጉሥ ለትነብር ተንሱ ወለተረመማውሱ ማርያም በቃለ ስብሐት ጸውዑ ቆሙ ወአጽምዑ ተአምረ ድንግል ከመ ተስሙ ጸልዮ ቅድመ ስእላ ለቅድስት ድንግል መርዓተ አብ ወእመ በግዕ ንስገድ ወነግን ኢላቴን እንፈሳውን ታሴባት ተስመ ማምላክ ድንግልና አክለት ዛቲ እቲ ትንቢቶም ለነቢያት መቆቶ ስብከቶም ለሐዋርያት ሞም ለሰማዕት ወቶም ለመላእክት የደሉ ክብር ወስብሐት ወለወላ አምልኮ ወስግደት በምድር ወበሰማያት በባህር ወበቀላያት ለዓለመ ዓለም ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ መንፈስ ተመስቀሉ ለእግዚእነ አምላክ ነብዳነት በፍቅር አለቅተ ማርያም ወትረ ይርሐቅ ምን የው ምን ነክልኩም እግዚእ
لمكاننا دبر سلام مدانينا محمد رزق معات أقرلنا أب آريام زلم محرات أوردلنا حتياتنا دمسلنا من قصة سماء ورسلنا صومنا صلاتنا سبعنا كل دما تقبل لنا ودوتو ساينا خادمة بدحام بسلامة بصحنا نفسات عقرتك وإيماتك قبر السلاسية قبر هيوات كنفة قبريل أبراهام تسفى ميكائيل اسكندر ماركوس ولت جبريل إلاني ولت تنسائي ولت إجزي ولت كداني يردانوس نفس كلهم سماعات إيرتراني نفس عرفتها بلنا بحزن زلو كل ما صنعنا عبلنا بشنكي أما كراب صوان زلو دما
نابرها وانا بسلام أساقاقرلنا نبل أبونا زب السمايات أب سمايات نبر أبونا سمكا يقدس من قصتغات مصاف أركام تاب سمايكم دمام دريخون نعلات انجرانا لما هبنا نحنا نزبدلنا بدلهم زحرقنا لهم بدلنا أبسنا دقلنا كاب كفو أدحنا ننبر أفتنا يتأتونا من قصتن حايلن كبرن نزل عالمنا تكايمو أمين أوزتي يا مريم بناي قدوس جبريل ملاك سلام لك له لنا خير دنقلي بشجاخون دنقلي عدي جابير سبات بيتا سراوي سلام لك له سخي كاب أن السبرقتي فركرسهم بروخي أو مليتا سخجا جابير مساخيو أو في السيتي لأسبالكي حتياتنا سريلنا نفتو ودخي يسوس كريستوس من تانا محرت لمن لنا آمين كيو مدرك حالي هاليلويا هاليلويا يسألك اليوم مدرك هاليلويا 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 يجي مريم من وليزين سالي بنت أنا يمارنا ويسالنا يا سريري طولة سر علينا شبتنا ترجعنا وسلام لله سلام أب والد ومنفس قدوس وفكر على اجزتنا مريم قسم مسكل وافطر ديته وترير هاك مني ومنا كلكم اجزئو مارنا كرسوا مهارنا كرسوس
መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ደረትን ሳይሙታን ቅድመ እርገቱ ውስተ ሰማይ በረከተ ጸጋሁ ወሀብተ ረድኤቱ ይሃሉ ምስለ ኩልነ ህዝበ ክርስቲያን ምስለ ነፍሳተ አግብርቲከ ወአእማቲከ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ዘይመውት ስብሐት ለመንፈስ ቅዱስ ይእዜኒ ወዘልፈነ ለዓለመ አሜን። ቅዱስ ስሉስ እግዚአብሔር ሕያው ተሳሃለነ نفس فتاري أزغن كأملاك العالم كابام تولد كان مسكنا كلنا أب قدسانو زعربنا بعض غالي خان سخاب زي قرم مسكنا بعروس صرايت ملاك أنت مسكني خان بيزاي تفتر كابات فتر كان سوم قدس زيت مرمري خان مسكنا خاص صور بام نجر كان مرمري خان زيت أف برهان سفخنا نعم مسكنا كبرن قدسنا نقرب علينا وقويتا نحن برد كان مسكنا نوفلنا أزبخنا أخاي مسكن له فتر كابت متقاو هابت قاطون كارو سايمرو نفس فتر مسقبت بردا ايمن فتر ما هابتم مركل لسان مسارة علم طون كاطولت نصان تقبلوا والواحد ناخنا مسكنا لنا قدام يخرنا بقالنا زمن وعكانا نزخونا تقاطقازاب كان نصاغا ونبرو زي بلو نصاحب بوطاتن كنكونين زي بلاشو وهاب تزلو ونملاقة مسكنو زفتهم علم كي تفتر زنبرا زي تفعلا وين ابراهين خانا تابانا زنبرا مسقبت المتان عقا بفقاد أبخا براخانا كمعموط المتان برهانا وطاخانا كموتعدين كاي وطاب كانا كبارنة حرا وطاخانا مسكال كان أبتاب سماء الزل غرب كان بونجل مرح كان بنبياتنا أز كان أمرخب على خاي غزرب كان أسلزو كويزان إحنا وردكا نعخانا أمرخنا بزي مقرات قرصاخنا مسكن برهانا بنهزو نعخاي ودس اللو جيا
እግዚአብሔር ምስና ዘላለም መንግስት ጋር ምስጋና እዚ ሳልሳ ጊዜ ከአብና ነቀርባለና ኩሉ ፍጥረት ድማ ብምርዓድን መንፈስ ፍርሃትን የመስግነካለ ወኩሉ ነፍስ ረሆ ኩሎም ነፍሳት ጻድቃን በአኻጾን ያምነብሩ መናፍስት ዘምጽኦም ሐሰም አባላት ካዋና ዘደኻ ካብ ጥፋት ወደ ብይወት ዝኾን ካናን ስኻኻ ናብትና ዘላለም ተስፋ ምርሓን ዘሎ ጸጊመ ጎይ ዝኾን ካናን ስኻኻ ነቶም ባሕሪ ጭነቁተትን ነቶም ምድረ በዳ ዘለዉ ካብ ጸጋኻ ተሕው ነቶም ኣብጥን ማሰር ዘለዉ ከምሳቶም ትነብር ካብ ማሰርት መስበትኻ ካና ንመሳኪን ዝበኺን ዝናዘቶም ነቶም ጻማው ድማ ብምስቀል ዝብጆም ነቶም ኣብኡ ተወከልና ኩሉ መዓት ካዋና ዝመልስን ዘርቅን ስኻኻ ጎይታ ነቢያትን ሐዋርያትን ብሕቡን ዘመስግኑኻ ንዓኻ ንውድስን ነመስግነካን ኣለና أما دري وثمن تغنى أربعة أمين فقر كنا قبرنا بتزادك كم من ملالس قبرنا وقويتان كلنا عايشين عبيت من محضر النزم نقاسن ما قاسن بمرات كحلو وقويتان أملخنا بروح سنات كايمو كدما عالم مسكانا أنا أبن ولد منفذ قدسني كب عالم من كل سان نولد ولدا زي ود أنزل عالم عالم يا العالم علم እግዚአብሔር ያሉ مثل كل منفذ لأملاك هلنا لبك برهان نخلو زخون حي زلو نخلو نبتون زحلو كابتن تجميرو زنبر برهان علم فتره يزي حلف عقوزب نبي وزمر زي حلف عقوزب كام عنك بسطل ما زوطا خانا زير كبرهان كاسق خانا نتنبا خانا من كما أسرت فتحة بمنت كلر خانا كل ساعة كبارو زير حق بساعتهم زنبر نتابا مفرهام مرعاد نتلمنا نبز زي سنين قدم حساب كل زفلت محلنا خاز مرمر كي لما نايو زلينا فريد فغادي بنا بزي مترسار كنسوع خلنا سمعنا زي مرمر برهان وبسراوي سمعاتيو نايتم حدير ومز نبر لك أنا ملاخت مسكنا ملا سمعي وقيتان لمن كلنا سمعنا نعخنا مسكنا نعخنا ودسنا نعخنا بارخنا لنا باخر ما هنصنع بمن الزيك بارس قالها بنا وقيتان احنا بارس كان مسكنا كلنا جيا سمعنا نعباسات كان السورات مركوس نعورات برهان نحنكاسات اجري لمسامات منسي بحمام تتحزم حوين السمامات وسخون كيم نمو زلفون سلمات كاسقه برهان زفتر زي عرب صحي زي تفمراتي
كل ساعة له قدسان زبر صعيب مدف التام كل سلمات عالم زفتر أي شابن مدحان تولد كان كل تجلس كان نفس ملس كان سخان كل دم بب زد يا قديم كحال كان ملاذ فتر كاب بكل جس علم لمدرس فتر كان سخاها كابتن تطوفن عمران كاب عمنا بز علم تلاغ زلا ويز زي برسم زي مرمرني زي رمن فسي نزب سر كان نسخا مسكوني قاسم كان مسنكري اوغويتا من تزن احنا بارت كان ود سكان أنا تقدس مسكانا نسالي سيكزينا بخا نقرب لنا زي لوتنا كنا نطاب كنا بوها ما صرت موت من سعر قبر كنا كاب سب مرحته قانون تنبا خازا من قانون حلينا الذهب كان صحيحان كل حيل سلاي منفسنا رك ذهب كنا زي فتح فتر ما مسابقة فقر قبر كنا ما خلهم كان معركة كنا وقيتانا تمزل من خازا معيهم وقيتا زمن من كونين كاسا ساب زي خلص قصص ساب العز لاينا دعوتها بنا كم مثلها سلاحنا لو زي قارتها بنا وزلالة ما هو نقص معنا ولا تنا عن زغطة ما تقبل بحتى يزنر غص ملت كانت تنع يا شالب من طفاز ملس أبيس ما صرت نزلونا نحن قيتنا نملغنا برغم من قصنات كايمون وخلنا تقحنا النام ولا كل كنت ونسم لك يا أملاكنا من قسبر لكزي أبير يحلو مثلك مثل الأملاك مسألة أباتن عقب ألبابنا علبنا زبرا خلنا سلمان حلنا أرفع كابنات كأمروز خلل كنا نسخا نتنتفا توفي نايت نسب مسكلو دخاد عن كايوب زي تفك عدس كايوب تزاد كان ما ستتات تفي نتتفقد لخايوب ما تودخان تبجي خايوب وقويتا من تزن احنا بارد كانوا ودسا مسكنا كالونا نود سكالنا لك أنا ملاخت بزي قارن مسخانا مهلية زمسكنا قويتا زاركا سبا قويتا بمهلية كل ساعة زمسكنا خانا كبر مسخانا يو قدم سخازنا برنات كقالنات كمخرنات كطبنات كمفتحن زلاك عالم كي تفتر مسخالو زخنه هو تبهر سبن مدحان بس قاز تقلت قال كبرعو تحاتيات حراز وطانا ودخان فورخان قويتانا يذكر سوسي سلازو قويتا نحنا بارد كان ود سكالنا وداسير نقرب الكالنا نفس تفوتا زرنيچنو منفيشل زي بله نتوم تصدوز قبلهم زردهم نتوم رغرغ حتيات وايتم سعي مدحني نتوم ياز حلن بعض وقللهم اركم من انصار كان مسكر لهم نصحن مدريم بصدق نز صبوع وسمعين مبلت كدان زوتا مازالي نتا امرام زغان امنتن واي منفسن حبصغان حلم كون دخل بترشان كل مرازل وغويتا كرفنا كل ساعنا خنا ودسنا بامثال منقسخا بلباتنا نمثلالنا باخام فقر ودخام غويتانا يسوسن بو مسغانا صنعاتن زلكان زل عالم عالم زبتو لا
العالم سبحات العاب لزعن كهنم كبد نوا سبحات لول زفوسن امصنهما سبحات لمنفس قدوس لزحوصن امعريا لمنفس قدوس آمين يبلو ملائكة السماء بچدان قالو سلسبا قالو بأمانيال سمو بماريام ولادتي لمننا محر أملاك محرنا يقرب على أملاك قبلنا ساعات معلتي ساعات ليتي زبارك لنا قدس እግዚአብሔር أملاكنا ساعات زمعتي أرما بارك لنا قدس እግዚአብሔር أملاكنا صومنا بارك لنا قدس لنا صمدحنا صوم حريات قبرلنا ودوتو ساينا خا برهانة تنسأ خادمة بسلام بصحنا قدوس እግዚአብሔር أملاكنا تطعم عدلنا ودسم موداتو انت تصبق ايمو موداتا كلنا تصبق لنا نفساتا قبرتي قائماتك قبر سلاسية قبر هوات كنفة قبريال أبراهام تسفى ميكائيل اسكندر مارقوس ولت قبريال إلاني ولت تنسأ ولت أجزي ولت شدان يردانوس نفس كلهم سماتات إرترانا نفس عرفتها بلنا كلهم أب حازن زلود ما سخات سانا نعلنا كم تنهورياز مهر كايوم أب سمايات نبر أبونا ندولنا نسوع كلنا سمكاي قدس من بسخات تمسا أركام تاب سماي كنت مامدريكون نعلات انجرانا لمهبنا نحنا نبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نبسنا بدلنا هاتنا النام ذرنا فتنين فتنايتنا ما إلين كبرن زلالة نتكاي مؤمن أو اجزت يا مريم بني قدوس جبريل منا سلامتا سلام لك لهم بحلنا خي دنقلي خي بسقاهون دنقلي خي عدي جابير سبعود ويتا سراوي سلام لك لهم سخي كوان سبرقي خي بركرسهم برقيو وملئت تسقى جابير مساقي وفستي دس بالكي حتياتنا صريلنا نفت ودخي يسوس كريستوس منتانا محرت لمن لنا آمين እግዚኦ ሰወነ ኮንከነ ለትውልደ ትውልድ ለትውልደ ትውልድ ጸወነ ኮንከነ ለትውልደ ትውልድ ወይሰርህ ለነ ተግባረ እደዊነ ለይኩን ብርሃኑ ብርሃኑ ለእግዚአብሔር ለእግዚአብሔር አምላክነ
አምላክነ ለእልየነ ወመንፈስ ቅዱስ አምላክነ ላዕሌነ እግዚኦ ኩነኔ ካቦ ኩነኔ ካቦ ለንጉሥ ስብሐቲሁ ኩሎ ምድረ ለይኩን ኮንን ኮነነ በጽድቅ ነዳያነ ሕዝበከ ወአድኅኖሙ ለደቂቀ ምስኪናኒከ ለደቂቀ ምስኪናኒከ
ለእግዚአብሔር ለእግዚአብሔር እስመ ኄር እስመ ኄር ገና እስመ ለዓለም ምሕረቱ ሃሌሉያ ሃሌሉያ ዛቲ ዕለት ዛቲ ዕለት ተገብረ እንተ ገብረ እግዚአብሔር እግዚአብሔር ንትፈሳህ ንትፈሳህ ወንትሐሰይ ባቲ ወንትሐሰይ ባቲ ስብሐት ለአብ ወወልድ ወመንፈስ ሃሌሉያ ዛቲ ዕለት እንተ ገብረ እግዚአብሔር ንትፈሳህ ወንትሐሰይ ባቲ ከመሐድሽ ኩሉ ንዝሓዘ እግዚአብሔር አቦ ጌታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንልሙነና ንውሓት ለይቲ ዝተዘጋጀሓለወና ነመስግኖ ኣለና ካብ ፀልማት ናብ ብርሃን ካብ ጥፋት ናብ ሂወት ካብ ድንቁርና ናብ ፍፁም ፍልጠት ኣብፅሕና እዩ ሙሉእ መዓልቲ ድማ ብኩሉ ሰላምን ጥዕናን ክሕልወና ንህዝቡኻ ብሓይሊ መላእኽቲ ሓፅርን ንልሙኖ ኣለና ነዚ ኩሉ ግብሪ በረኸ ስልጣን ዘለዎ እግዚአብሔር ኣምላኽና ወይ ስር ህዝቦ በኃይለ መላእክቲሁ ለኩሉ ግብረ በረከት ስልጣን በቱ እግዚአብሔር አምላክነ ጸልዩ ኣብ
بسماوات نبر ربنا اسمك يقدس منك خاتم فقدك خمسة بسماء كم المدر يكون نعلة قرانا لما هبنا نحن نزود لنا بدلنكم تحرقنا لهم بدلنا وسنا حتى قلنا كوكواد هنا نمبر فتنا يجتونا من قستين حيدن كبر نزل على بنات كاي ما من ودينا ارسل مريم من اقدس كبر من سلام لك الله بحلنا غدنقل اسقهون نقلي خاد እግዚአብሔር ቤዛ ሰላዊ ሰላም ለክ ለሆነ ሰኻወነ ስብረክቲ خبر ማህፀንኩም ብሩህ ወምን ተጸጋ እግዚአብሔር መሳኺ ወፍት ደስ በልካ ጀና አድርገና ፍቶ ረህት ክርስቶስ መንታና ማህዘመን አሜን ኦን ሁሉ ትዕዝ እግዚአ ጎይታን ወሓት ለይቲ ዝሓለወና ንስኻ ሙሉ መዓልቲ ድማ ብኩሉ ሰላምን ብድሓንን ከም ንውዕል ግበረና ኦን ሁሉ ትዕዝ ጎይታ ርህሩ መራሒ መልአክካ ስደደልና ከም ዕብየት ፍቃድካ ይቀረበለና ከም በዝሒ ምሕረትካ አበሳና ደምስስ كمان أنا حادوك كاب تجها وصون فلينا يتكبرهم أنت تاب لنا تسمي عبي سمكان كي يقرب لنا أي تحدقنا بقدم خان بقدم مخلص والدخان موجود نركبها بنا مسؤول منفذ قدسن مسكانات نعت مودلا كلام كل ساعة نزل عالم عالم آمين آمين سبحات وكبر لسلوس قدوس يدلو من أول ومنفس قدوس ترسلوس كل جزية يزيني وزلفني والعالم عالم آمين آمين وكبر لسلوس قدوس يدلو ومنفس قدوس ترسلوس كل جزية يزيني وزلفني والعالم عالم آمين وكبر لسلوس قدوس يدلو ومنفس قدوس ترسلوس كل جزية يزيني وزلفني والعالم عالم آمين وكبر لسلوس قدوس يدلو ومنفس قدوس ترسلوس كل جزية يزيني وزلفني والعالم عالم آمين قدوس قدوس እግዚአብሔር ጸባዖት ፍጹም ሙሉእ ሰማያት ወምድረ ቅድሳተ ስብሐቲከ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪስሉስ ኩለ ጊዜ يزيني وزلفني والعالم عالم آمين سبحات وكبر لسلوس قدوس يدلو منفس قدوس رسلوس كل جزية يزيني وزلفني والعالم عالم آمين سبحات وكبر لسلوس قدوس يدلو ومنفس قدوس رسلوس كل جزية يأذيني وزلفني والعالم عالم آمين وكبر لسلوس قدوس يدلو ومنفس قدوس رسلوس كل جزية يزيني وزلفني والعالم عالم آمين صلاتك يا بير كبارك أنا تكويات ونماذج أنك كما تنارون ذكرت كنا توقعن وقول يفتي سلك تابي كما ذكرنا وتلك كده ذكر لك أنت توقي توقي مسواتك وزان وزان كما مساعدة ذكرياس كانت بتكريسيان لبكر يفتي
ንትፈሳህ በእግዚአብሔር ስምካ ዘይመውት ሕያው ዘይድቅስ ትጉህዩ ዘይደክም ፈጣሪ ኣብ ልዕሊ ኩሉ ስልጣን ዘለካ ጎይታ ዘይትስወር ኣምላኽ ኢኻ ንስምካ ከመስግኑን ክውድሱን ዝፈጠርካዮም ኣብ ሰማያትን ኣብ ምድርን ዘለዉ ኩሎም ናባኻ የንቃዕረሩ ኣለዉ ዓለም ዝሓዝካ እግዚኣብሔር ኣምላኽና ንስኻ ኢኻ እንተ ኣሃዚ ዓለም እግዚአብሔር አምላክን ኣብ ሰማያት ነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደልን ከም ዝሓድግናሎም በደልና ናብ ሰማይ ሕደገልና ካብ ክፉ አድኅነና እምበረ ፈተና ኣይተትወና መንግሥትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ወዲና ድንግል ማርያም እና ቅዱስ ገብርኤል መልአክ ሰላም ለክለኹ በልና ድንግል ስጋውን ድንግል ኻድ እግዚአብሔር ጌታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኻ ወንስ ብረኽቲ ከይፈረ ማሕፀንክም ብርኽዮ መሰጠቃ ዚያለም ዛው ደስ ይበልካ ሓጢአትና ሓድገልና ናፍቲ ወዲ ኢየሱስ ክርስቶስ መድኃኒትና ምሕልምልና አሜን። ኦ አምላኽና አምላኽ ሓጎስን አምላኽ ደስታን ኢኻ ነዚ ሓይሊ ምስጋናኻ ብዝሓደሩ ቤት መቕደስካ ካባኻ ስርየትን ህይወትን ክልሙን ጻሜም ዝመፁ ሰቦትን አንስትን ባረትካ ጸሎቶም ተቐበል ኣበሳኦም ሕደገሎም ናብ ግብሪ ሓጢአቶም ኣይትጠምድ ንስሖም ተቐበል ጸሎቶም ከም ጥንዑ ጥዑም መዓዛ ኣብ ቅድሜኻ ይዕረ ይብጻሕ ዎ ጎይታናን አምላኽናን ትርኢ እምበር ኣይትርአን ኢኻ ኦ መሓሪ ጠምተና ተመለሰና እዚ ኣብዚ ዘሎ ዓለምን ኣብ ዝመፅን ክንሰግደልካን ስምካ ብሕብረት ከነኽብርን
كان مسكنا كان كنودس كان بحال ودخابو زلك مسكنا تنعاتن مسون سنفس قدسن لمن كل ساعة نزل عالم عالم عبين هور هابيه زسموني قديموس ويبيلو لإيسوس ربي ليك هنا نعمن بك كما مهاباب مسايك كما تكون ممرا يقال أنبسا سكبك ونومك أنساني بتنسايك كما مهاباب
ኮን መምህር ጓለ አንበሳ ሰከብከ ወኖምከ አንሳአኒ በትንሣኤከ ተሳሃልከ እግዚኦ ምድረከ ሃሌሉያ ይቤሎ ኢየሱስ ለኒቆዲሞስ እመን ብየ ከመ አነ ውእቱ እግዚአ ለሰንበት ወሃብየ ሰላም ዘበአማን ግበረልና ቅዱስ እግዚአብሔር አምላኽና ወደ ተወሳይና ካብርሃነ ትንሣኤኻ ድማ ብሰላም አብጽሐና ነፍሳታ አግብርቲከ አእማቲከ ገብረ ስላሴ ገብረ ህይወት ክንፈ ገብርኤል አብርሃም ተስፋ ሚካኤል እስክንድር ማርቆስ ወለተ ገብርኤል እሌኒ ወለተ ትንሣኤ ወለተ እግዚእ ወለተ ኪዳን ዮርዳኖስ ነፍሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍሲ ዕረፍቲ ሃበልና ብሓዘን ዘለው ድማ አጻናና አልና ከምትና ሐዋርያት ዝማርካዮም አብ ሰማያት ትነብር አቦና እንዳበልና ንጽዋዕካ ኣለና ስምካይ ምስተዋት ንጻፋትካም ተአስም ከድማ ምድሪ ይሆን ናይ ዕለት እንጀራና ለማሃበልና ሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሕልግናሎም በደልና ርእሰና ሕደገል ካብ ኩሉ ክፉእ ድሕነና እምበር ናብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘላለም ናትካ እሞ አሜን ወግዝእትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለኪ ብሕሊናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኢኺ አደ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለካ ስኺ ካብ አንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ማሕፀንኪ እውን ብሩኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍስሕት ደስ ይበልኪ ሓጢአትና ሓድገልና ናብ ፍቁር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ንዘለዓለመ ዓለም አሜን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ስሙን ነገሮ ከማዊ ፍቁራን ወልደ ቤተ ክርስቲያን እግዚአብሔር ይባርኩም ወያብራን ታልባቢኩም ወሰማያት አመር ያለ ቅዱስ እንግዲህ በክሌ ማርያም ወላዲተ አምላክ ጸሎታ በረከታ ይሃሉ ስለክልነት በክርስቲያን ለዓለም ዓለም አሜን ቅድመ ተአምር ይትነበብ ወይስሙ ህዝብ በእዝን ልቦና ስሙ በአይዛንክሙ ወአንብሩ በልብክሙ በሕያው ክብራ ውዳሴ ያለ እግዝእትነ ማርያም በዘብራ ይብስት ማርያም ማርያም ብሂል መርህ ለመንግስተ ሰማያት እግዝእትነ ማርያም ነበረትም ቅድመ አዳም ዓለም በህልና አምላክ እግዝእትነ ማርያም እግዝእትነ ማርያም ተነግረት ቅድመ ዓለም በእንተ እግዝእትነ ማርያም ተፈጥሮ አዳም ወሔዋን ሕይወቴ በል አዳም ለብእሲቱ አእምሮ ከመ ትወፅእ እግዝእትነ ማርያም መዋቅዕ ሆም ከሰ ብእሲቱ ሚቅርታ ዘይጠውሮ ለበ እግዝእትነ ማርያም ሰቦተ ጽሕፈ ኩሉ ዋይ እዝን ዘይክል ሰሚዖቶ ዋይ ልብ ዘይክል አግምሮቶ ዋይ ህልና ዘይክል ሃልዮቶ አብጥሖቶ ባህትን ዝተነግረክሙ መጠነ ተከለነ እግዝእትነ ማርያም ተነግረትም አዳም ወስከ አብርሃም ወም አብርሃም ወስከ ሙሴ ወም ሙሴ እስከ ዳዊት ወልደ እሴይ በብዙ አምሳል አሰርአየት ወስር ወልደታ ለእግዝእትነ ማርያም ቤተ ዳዊት ንጉስ መንገል አብሃ ወቤተ አሮን ካህን መንገል እማ ስመ አብሃ ያጨም ስመ ወላዲተ ሐና ለመነቶ ህቦተ ደንግሎ ህልና እምወለደ ሰብ ለመላእክት ተክሎም ድንጋሌ ህልና ስመ አበሱ በፍትወቶ በመወረዱ ምድረ መዋዕል ቀዳሚ
መኑ ከመግዝእትነ ማርያም ዘኮነ ምዕራፍ አብ ወመኑ ከመግዝእትነ ማርያም ዘኮነ ማኅደረ ወልድ ወመኑ ከመግዝእትነ ማርያም ዘኮነ ቤተ መንፈስ ቅዱስ ይትካህል ነቢር ለሰብእ እንበለ ኃጢአት አልቦ ዘጦረ እሳተ ወአልቦ ዘይገብረ ኃጢአተ ዘእንበለ እግዝእትነ ማርያም ባሕቲታ እግዝእትነ ማርያም ትነጽእ እግዝእትነ ማርያም ተአቢን ኩለን አንስት እግዝእትነ ማርያም ህልና ለእግዝእትነ ማርያም ህልና አምላክ ወኩሎ መልክዓ ለእግዝእትነ ማርያም መልክዓ አምላክ እግዝእትነ ማርያም ቀጸወተ ለአምላክ ወንጽሕና እግዝእትነ ማርያም ቆኖተ ለአምላክ ማኅደረ ፍስሐ እግዝእትነ ማርያም ወለተ ለአምላክ በድንግልና እግዝእትነ ማርያም ንግሥት በነቢያት እግዝእትነ ማርያም ስብክት በሐዋርያት እግዝእትነ ማርያም ውድስት በልሳነ ኩሉ ፍጥረት አኩሩ ወልደተ ክርስቲያን እስመ ይእቲ ቤዛክሙ ለኃጥኣን ወሀቢተ ጸጋ ይእቲ ለዘይትለአካ ሰናያ መልእክት ተአምኑ በኩሉ ልብክሙ እንዘ ኢትናፍቁ እስመ ይእቲ መድኃኒትክሙ ወቅድመ ሥላ ሰገዱ እሰግድ ለኪ ወድሰኪ እግዝእትየ ማርያም በከመ ወደሰኪ ዮሐንስ አፈወርቅ በድርሳኑ እንዘ ይብል ተፈሥሒ እግዝእትየ ማርያም ቅድስት ድንግል ዘተሰገወ እምኔኪ እግዚአብሔር ዘወፅአ እምኔኪ ተፈሥሒ እግዝእትየ ማርያም ዘወፅአ እምኔኪ ነላዊ ኄር ዘበአማን ዘሐስሶ ለበጎ ግድፎ ሰወረከ ወጠሮ ዲወት ከመቱ ተፈሥሒ እግዝእትየ ማርያም ድንግል እንተ ብእቼ ዘበትከ ማእሰረ ሔዋን ማሕመሚ እንተ ደገ ደፋ እግዚአብሔር በስተደይን ተፈሥሒ እግዝእትየ ማርያም ድንግል ምድር ቅድስት ተበጻሕች እግዚአብሔር እንዘ ይጻንዲ መድመና ብሎ በአውስቴትች ተፈሥሒ እግዝእትየ ማርያም ድንግል አሰረ ያምነች እግዚአብሔር ቃል ያርፍ በቅዱሳኒሁ ተፈሥሒ እግዝእትየ ማርያም ድንግል ምድረ ዘሰመች እግዚአብሔር ተሰምረብች እግዚአብሔር ወይትወለድ እምኔኪ ቃል ዘንሰግድ ወንሰብሖ ወወልድ አብሆ ወመንፈስ ቅዱስ ተፈሥሒ እግዝእትየ ማርያም እማንቲ ለዘሐዋርያሁ አነ ተፈሥሒ እግዝእትየ ማርያም ድንግል ዘወለድኪ ለአማኑኤል ዘአቀማተ በድንግልናኪ እንበለ ሙስና እምድኅረ ልደቱ ሰላም ለኪ እግዝእትየ ማርያም ድንግል እንተ ወለድኪ አምላከ እንዘ ኢትነሣእ መሠረተ ማኅፀንኪ ሰላም ለኪ እግዝእትየ ማርያም ድንግል እንተ ወለድኪ ንጉሠ ወእንዘ ይትወለድ አንቀጸ ማኅተመ ድንግልናኪ ወተሰመይኪ እመ ወአመተ በለተ መድኃኒተ ቅዱስ ሰላም ለኪ እግዝእትየ ማርያም ድንግል እስመ ረከብኪ ሞገሰ እግዚአብሔር ምስለኪ ጸሊ ወሰአሊ ለነ ምሕረተ ለፍቁር ልኪ ሰአሊ ከመ ይስረይ ለነ ኃጣውኢነ በረከታት ያለ ዛት እግዝእትነ ቅድስት ማርያም ወላዲተ መድኃኒነ ሃሌሉያ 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 የሃሉ ላዕለ ኩልነ መሪሃ ለእግዝእትነ ድንግል ማርያም በግለን ወላዲተ አምላክ ጸሎታ በረከታ ይሁን ምስለ ዓለም ዓለም አሜን። ወባሕቲ ዕለት ዓመ ዕስራ ወተስዑ ለወርኃ መጋቢት ዘውእቱ እሑድ ሰንበት እንዘ ትጼልይ ጸሎተ እግዝእትነ ቅድስት ድንግል በክልኤ ማርያም ወላዲተ አምላክ አስተርአየ ገብርኤል መልአክ አብየ ግርማ ወዜናዋ ትስብእት ወሶበ ርእየቶ ደንገጸት ወይቤላ ሰላም ለኪ ወምልዕተ ጸጋ እግዚአብሔር ምስለኪ ወሰሚዓ ደንገጸትም ቃሉ ወፈርሃት ወጎየት ወበአቱ ውስተ ቤታ ወነበረት በከመ ልማዳ እንዘ ትፈትል ወርቀ ወሜላተ ወትሄሊ በልባ ወትቤ ምንትኑ ዝነገር ዘርኢኩ ወዝ ሰላም ዘሰማይኩ እንዘ ትሄሊ ከመዝ አሰራየ ገብርኤል መልአክ ወዜናዋ ትፍሥሕት ወይቤላ ኢትፍሪ ማርያም እስመ ረከብኪ ሞገሰ በኀበ እግዚአብሔር ወናሁ ትጸንስ ወትወልድ ወልደ ወትሰምዮ ስሞ ኢየሱስ ወውእታቤ ወያድኅኖሙ ለሕዝቡ እምኃጢአቶሙ ወትቤሎ ማርያም እፎኑ ይከውነነ ዝንቱ እንዘ ኢየአምር ብእሴ ወይቤላ መልአክ መንፈስ ቅዱስ ይመጽእ ላዕሌኪ ወኃይለ እስመ ይትወለድ እምኔኪ እስመ መንፈስ ቅዱስ ውእቱ ወይሰመይ ወልደ እግዚአብሔር ሕያው ወናሁ ኤልሳቤጥን ተባዝማድኪ ጸንሰት በለቃቲሃ ወርሳቲሃ እስመ አልቦ ነገር ዘይሳነው እግዚአብሔር ወትቤለ ማርያም ይኩነነ በከመ ትቤለነ ወሰሚዖ መልአከ ነገራ ለእግዝእትነ ቅድስት ድንግል በክልኤ ማርያም ወላዲተ አምላክ አስተፈስሐው መልአት ኃይለ ምእቲ ሰዓት ወኀደረ ቃለ እግዚአብሔር ውስተ ማኅፀና ወነበረት እግዝእትነ ማርያም እንዘ ትትፌሳህ
وتتحسي وملائكة ينزلوا ثلاثة بركة يا العالم عالم آمين. بركات على ذاتك زيتنا قدس مريم ولدت مدانين هللويا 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 يا هلو ليلة كلنا هللويا بزاهرتك مريم عدن በጣም ርጅን አዛዚትን ማዕዘን ወኃይለ ውርዝትን ፍሳ ወማለች ተጸውረ ሁሌ መዋል ሕፃን ወማርያም ተስፋ ለክ በጣም ወላዲተ አምላክ ማርያም በለተሳ ወርቃሌ በነዛ ቅረበች ተቃሌ ተቃሌ ከቲትሞ በረከታዎች ማዛገ ዳይቤሲ ወለዘረከቦ ምንዳቤ ከፈቲንሳያሲ ስብሐት ለኪ ማርያም ስብሐት ለኪ ማርያም ስብሐት ለኪ ማርያም በኩርነቱ ለዝናብ ስብሐት ለልለታም ለታምርችዮ በታምርች ተፈሳ ኩሉ ዓለም በመልአ ምድር በስፍሓ ካብ ኣዴና ቅድስት ድንግል ማርያም በረኸት ረድኤት ክፈላ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ከምቶም ቅድሚ ሕጂ ናብ ወድኺ ዘማልድ ክለም ኣማልድና ከምቶም ዝለመን ክሎም ንዓና ድማ ለምንልና ነብሳት ኣግብርቲ ካይማትከ ገብረ ስላሴ ገብረ ህይወት ክንፈ ገብርኤል አብርሃም ተስፋ ሚካኤል እስክንድር ማርቆስ ወለተ ገብርኤል ኢለኒ ወለተ ትንሳኤ ወለተ እግዚእ ወለተ ኪዳን የርዳኖስ ነብሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነብሲ ዕረፍቲ ሃበልና ብሓዘን ዘለው ኩሎም ድማ አጻናናዓልና ንበል አቡነ ዘበሰማያት ኣብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ እንጀራና ለማሃበና ንሕና ዝበደልና በደሎም ከም ዝሓደግና በደልና ንዕሳና ደገልና ኣብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢልማ ኣሚን ወእግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከድንግል ስጋኹን ድንግል ኢኻ ደ እግዚኣብሔር ጽባት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኾም ብርኽዮም ተጸጋ እግዚኣብሔር ምሳኺ ወፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና ኣሚን هللويا تسهلني اجزئو تسهلني اسمك يا هللويا تسهلني اجزئو تسهلني اسمك يا ከተወከለት ነፍሴ هللويا تسهلني اجزئو تسهلني اسمك يا ከተወከለት ነፍሴ هللويا ተሳለኒ እግዚኦ ተሳለኒ እስመ ጃ ስብሐት ወወልድ
ነፍሳታ ግብርትከ እግዚኦ አይርም ነፍሳታ ግብርቲከ ዋይማቲከ ገብረ ስላሴ ገብረ ሕይወት ክንፈ ገብርኤል አብርሃም ተስፋ ሚካኤል እስክንድር ማርቆስ ወለተ ገብርኤል እለኒ ወለተ ትንሣኤ ወለተ እግዚ ወለተ ኪዳን ዮርዳኖስ ነፍስ ሁሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍስ ዕረፍቲ ሃበልና ሕዙናና ጸናንዓልና ንበል አቡነ ዘበሰማያት ሰማያት ነበር አቡነ ይትቀደስ መንግሥትከ ትምጻእ ፈቃድከ ከመ በሰማይ ከመ ድማ ምድር ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ናብታና ሕደገልና ወባድህነና መራፈተና ይተትወና መንግሥትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እዩ አሜን። ወአዴና ቅድስት ድንግል ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክሎ በልናኸ ድንግል ብስጋውን ድንግል ኢኻ ወደ እግዚአብሔር ቤተ ሰራዊት ሰላም ለኪ ንስኺ ኸወንስ ብርኽቲኺ ብረማሕፀንኩም ብርኺ ወምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ወብስቲ ደስ ይበልካ ኃጢአትና ንሓድገና ፍቱል ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና አሜን። ሃሌሉያ ወሰረይላቲ ለነፍስየ እስመ አበስኩ ለከ ሃሌሉያ ወሰረይላቲ ለነፍስየ እስመ አበስኩ ለከ ስብሐት ወወልድ ስብሐት ወውዳሴ እግዚኦ አይረፍ ነፍሳታ ግብርትከ ገብረ ሕይወት ክንፈ ገብርኤል አብርሃም ተስፋ ሚካኤል እስክንድር ማርቆስ ወለተ ገብርኤል እለኒ ወለተ ትንሣኤ ወለተ እግዚ ወለተ ኪዳን ዮርዳኖስ ነፍሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍሲ ዕረፍቲ ሃበልና ኣብ ሓዘን ዘለው ኩሎም ድማ ጸናንዓልና ንበል አቡነ ዘበሰማያት ኣብ ሰማያት ነበር አቦና ስምካ ይቀደስ መንግሥትከ ትምጻእ ፈቃድከ ከመ በሰማይ ከመ ድማ ምድር ይኹን ናይዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና በሳና ሕደገልና ፈተነ ይተትወና መንግሥትን ሓይልን ክብርን ዘላለምና እግዝእትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለኪ ናኺ ድንግል ስጋኹን ድንግል ወደ እግዚአብሔር ጸባኦት ወይታ ሰራዊት ሰላም ለክለኹን ስኺ በንስቲ ብረኽቲ ረኸርስኹም ብርኺ ወምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ኃጢአትና ናፍቅር ወደ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና ሃሌሉያ ሃሌሉያ አርእየኒ ገጸከ አርእየኒ ገጸከ ወአስምዓኒ ቃለከ ነፍስ ያሰሰጥቀ ሃሌሉያ አርየኒ ገጸከ አርየኒ ገጸከ ወአስምዓኒ ቃለከ ነፍስ ያሰሰጥቀ ሃሌሉያ አርእየኒ ገጸከ አርእየኒ ገጸከ ወአስምዓኒ ቃለከ ነፍስ ያሰሰጥቀ ሃሌሉያ አርየኒ ገጸከ አርየኒ
ገጸከ ወአስም አኒ ቃለከ ነፍስ ያሰሰ ሃሌሉያ ሃሌሉያ አርእየኒ ገጸከ አርእየኒ ገጸከ ወአስምዓኒ ቃለከ ነፍስ ያሰሰትከ ሃሌሉያ ሃሌሉያ አርየኒ ገጸከ አርየኒ ገጸከ ወአስምዓኒ ቃለከ ነፍስ ያሰሰች ስብሐት ወውዳሴ ስብሐት ወውዳሴ እግዚኦ አይርፍ ነፍሳት አግብርቲከ ወአይማቲከ ገብረ ሥላሴ ገብረ ሕይወት ክንፈ ገብርኤል አብርሃም ተስፋ ሚካኤል እስክንድር ማርቆስ ወለተ ገብርኤል እሌኒ ወለተ ትንሣኤ ወለተ እግዚእ ወለተ ኪዳን ዮርዳኖስ ነፍስ ኩሎም ሰማዕታተ ኤርትራ ናይ ነፍሲ ዕረፍቲ ሃበልና ሕዙናን ድማ ጻናንዓልና ጾምና ባሪካ ቀዲስካ ድማ ጾመ ድሕነት ጾም ምሕረት ግበረልና ዑደቶ ወሳይናኻ ብርሃነ ትንሣኤኻ ድማ ብሰላም ኣብፅሓና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ናዕለት እንጀራና ሎሚ ሃበና ናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንሰናሕደገ ካብ ኩሉ ክፋት ድሕነና እምበር ናብ ፈተና ይተእትወና ዘላለም ናትካይሙ ኣሜን ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለኪ ብሕሊናኺ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደይ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለካ ኣለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረኻ ርስኽን ብሩኽ እዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍስሕቲ ደስ ይበል ኃጢአትና ክሰርየልና ናብ ፍቁር ወድስኺ ኢየሱስ ክርስቶስ ስልጣነ ምሕረት ለምንልና አሜን ወካይበ ናሰበኩ ዘኩሎ እግዚአብሔር አብ ለእግዚእ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ተለነሙ አግብርቲከ ዋይማቲከ ከመ ነፍሶ ሙያግዝ ውስተ መካን ስዑር ወሃበ ማየ ዕረፍት ወያሂብር አንሶ ስጋሆሙ በዘባቲ ሶራለተ በዘይት የሰው ተስፋሁ ዘበሰማያት መንግሥተ ክፍለሙ በእንተ ነፍሳታ አግብርቲከ ዋይማቲከ በእንተ ነፍሳታ አግብርቲከ ዋይማቲከ በእንተ ነፍሳታ አግብርቲከ
ዋይማቲከ ዘለእረፍት ስልጣን በቱ እግዚአብሔር አምላክን ጸልዩ በእንተ እግዚኦ ለነፍሳት አግብርቲከ ዋይማቲከ ማራ እግዚኦ ነፍሰ አግብርቲከ ዋይማቲከ መሃራ ወተስአላ ለነፍሳት አግብርቲከ ዋይማቲከ ኩሉ እግዚአብሔር አምላክና ምንት ዝመቱ ቦታትና ናዴታትና ናሕዋትና ናሓትና ንልመነካን ማልደካን ኣለና ናብ ዝለምለመ ቦታና ናይ ዘላለም ሞት ነፍሶም ዕረፍቲ ክትህብ በታን ትንስኣ ዝመደብካ ዕለት ከዓ ስጋኦም ብሕረት ከተተንስእ በት ዘይሕሰ ተስፋኻ ድማ መንግስተ ሰማይ ከተውርሶም ንልመነካ ኣለና በእንተ ነፍሳታ አግብርቲከ ዋይማቲከ በእንተ ነፍሳታ አግብርቲከ ዋይማቲከ በእንተ ነፍሳታ አግብርቲከ ዋይማቲከ መሃራ እግዚኦ አግብርቲከ ዋይማቲከ መሃራ እግዚኦ ለነፍሰ አግብርቲከ ዋይማቲከ መሃራ ወተስአላ ለነፍሰ አግብርቲከ ዋይማቲከ ነገድ ነፍሶም ሓዳገርካ ብዘይ ምክልኻልን ብዘይ ክፍኣትን ሃቦም ስግኦም ከዓ በቲ ዝድለ ጊዜ ኣሕቢር ከዓ ተንስእ ናይ ሰማያት መንግስትኻ ድማ ውርሶም በእንተ ነፍሳታ አግብርቲከ ዋይማቲከ በእንተ ነፍሳታ አግብርቲከ ዋይማቲከ በእንተ ነፍሳታ አግብርቲከ ዋይማቲከ መሃራ እግዚኦ ነፍሳታ አግብርቲከ ዋይማቲከ መሃራ ለነፍሰ አግብርቲከ ዋይማቲከ መሃራ ተስአላ ለነፍሰ አግብርቲከ ዋይማቲከ ተሰናየ ዘአይንርየ ወእዝነይ ሰምዐ ውስተ ልበ ሰብ ዘይተሃለየ ወኢአርገ መጠነ አስተዳሎከ አንተ እግዚአብሔር ለእለ ያፈቅሩከ መናህየ ወመናዝዘ ለሰብኦም ውፈኑ መናህየ ወመናዝዘ ለሰብኦም ውፈኑ ለሰብኦም ውፈኑ መናህየ
አዝዘ ለሰብኦሙ ፈኑ መናህየ ወመናዝዘ ለሰብኦሙ ፈኑ ከወይነከ ክፍል በክርስቶስ ዘበቱ ለከ ምስሌሁ ወምስለ ቅዱስ መንፈስ ስብሃት ወኢዝ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወፍቅር ለእግዝእትነ ማርያም ሞገሰ መስቀሉ ሀብተ ረድኤቱ ወትረ ይርሐቅ እምኔ ወእምነ ኩልክሙ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ ቸሪያላይሶን
ለመንግሥተ ሰማያት ስሉስ ቅዱስ መሐረነ ስሉስ ቅዱስ መሐከነ ስሉስ ቅዱስ ተሳሃልን ተመላኺ ኦ ድንግል ማርያም ደስ ይበልኪ ደስ ይበልክ ደስ ይበልኪ ደስ ይበልክ ደስ ይበልኪ እግዚአብሔር ምሳኺ ናብ ፍቁር ወድኺ ጸሊላን ለምንልናን ኃጢአትና ካሕድገልና ተንስ ተሳሃለን ሰላም ለኩልክሙ ምስለን በስቀ ጎይታና እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አምላኽና ንቅዱሳን ደቀ መዛሙርትኻ ንሳና ወረትከን ክሳዕ ወሰን ዓለም ሰደድካዮም ንስኻ ናይ መንግስትኻ ወንጌል ክምሩን ክሰብኩን ኣብ ውሽጢ ህዝብኻ ዘሎ ኩሉ ደዌን ኩሉ ሕማምን ካብኡ ካብሎም ጎይታና እግዚአብሔር ኩሉ ንቅዱሳን ደቀ መዛሙርትኻ ነዚ ንስኻትኩም ትሪኦ ዘለኹም ክሪኡ ብዛዕባ ነቢያትን ጻድቃንን ደለየ ግና ይረኣዩን ነዚ ንስኻትኩም ሰምዑ ዘለኹም ክሰምዑ ደለየ ግና ይሰምዑ ናታትኩም ግና ዝርያ ዘሎ አንትኹምን ሰምዓ ዘሎ እዞምኩም ዝጻትዮም ዘለካዮም ንዓና እውን ከምኣታቶም ቃል ቅዱስ ወንጌልካ ንፀምዕን ክንፀርሑን ብጸሎት ቅዱሳን ብቕዓት ግበረና ጸልይ ወንጌል ቅዱስ ገበርከ እግዚኦ አምላችየ መንክረከ ወአልቦ ዘይመስሎ ለህሊናከ አይዳይኩ ወነገርኩ ወበዛ እምህልኩ ብዙሃ ገበርከ እግዚኦ አምላችየ መንክረከ ወአልቦ ዘይመስሎ ለህሊናከ አይዳይኩ ወነገርኩ ወበዛ እምህልኩ
እግዚኦ አምላክ መንከረከ ዋልዎ ዘይመስሎ ለህሊናከ አይዳይኮ ነገር ወበዛ እምልኩ ብዙሃ ገበርኩ እግዚኦ አምላክየ መንከረከ ወአልቦ ዘይመስሎ ለህሊናከ አይዳይኮ ነገርኩ ወበዛ እምህልኩ ገበርከ እግዚኦ አምላክየ መንከረከ ዋልዎ ዘይመስሎ ለህሊናከ አይዳይኮ ነገርኩ በዛ እምልኩ ብዙሃ ገበርከ እግዚኦ አምላክየ መንከረከ ዋልዎ ዘይመስሎ ለህሊናከ አይዳይኮ ነገርኩ ወበዛ እምልኩ ሃሌሉያ ቆሙ አጽምዑ ቅዱሰ ዜና ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ
عليه ولد እግዚአብሔር ስብሐት ለከ ክርስቶስ እግዚእ ወአምላጭየ ኩሎ ጊዜ መሐረና ኩሉ ጊዜ ድማ ቅረበለልና بوانجيل كامر حنا بحيلخا دقفنا قبرنا حديكا تعرقنا كم محرت كامبر كم بدلنا يتخيدنا صومنا بارخلنا قدسلنا سخات ريو سخات تقبل صوم قبرلنا كل هواساتنا كبح معنا قرات سمكا صم برخات قبرلنا ودو توسعينا خابرهنا تنسى خادمة بسلامة بصحنا نفسات أكبرتي كوايماتك قبر سلاسي قبر هيوات كنفا قبريل أبراهام تسفى ميكائيل اسكندر ماروكوس ولت جبريل إلياني ولت تنسى ولت أجزي ولت شدان يردانس نفس كلهم سماعات إرترا ناي نفس عرفتها هبلنا كل ما بحزن زلوا دما أصانا نعلنا كم تنهوريات زمهر كيوم أب سمايات تنبر أبونا نبلنا نسوع كلنا سمكاي كدس من قصات انصاف أركام تاب سماي كم دما ندري كل نعلت نجرانا لما بلنا نانز بدلنا بدلهم زحدقنا لهم بدلنا أبسانا حدقلنا كل خادنا رفتنا يتتونا من قستن حيل كبر زلالنا تقيم آمين أوه زيتي مريم بن قدوس جبريل من سلامتا سلام لك له دحلنا أخي دنقلي سقاهو دنقلي عديك جاير صوت بيتا سراوي سلام لك له سخي خابن استبرغتي فرقر سخوم برغي أوم لتتسقى زابير مساخي أوه فسدي داسي بلكي حتياتنا سريلنا نفتو ودخي يسوس كريستوس من تانا محرت لمن لنا آمين وانجيل منجسو صدقو زعوفين عوفيكو كام منجس السماوات قريبا منجس السماوات قريبا لامو امنون تنسرو قال زينا قيتانا مدحنا يسوس كريستوس خبر منجسون زل عالم كبر مسكانا نعيقون وانجيل يوحنس معرف 10 شمنتين كاب قدرة 10 تشعات كساب 10 شمنتن شعو تحلق عليك كائنات يسوس زعبادك أما زامرتون تمهرتون حتتو يسوس كا أنا نعلم بجهود الزارب كل ساعون عبت أيهود قبلوا زبلة أبيض صلتن بيت مقدس امهر نري حنتو كا بحبو أي تزاربكن نمن تايكن عيت حتى نلخا نتوم زرباي سمعوا حتتهم إنه نساتهم نتعاني التزاربكو يفلت وإيام إلو ملسلو زي مسبله كابتم قلاو حدث أي دويلو زنبره لك أكهنات دو كم زي الكات من لسلو الله خايلون يسوس أفعو يسوس كا كفو انت تزاربه كفو مخان مسكر صبو تزاربه انت خوينه قنا سلام انتايت وقع عن الله خايلو ملسلو هنا خا نبقى يافا أتلك أكهنات بأسرو صددو سمعن بيتروس كا دوئلو حوي سحن نبره سلازي نسخا خابتم دك مزامرت دخون تخون بلوه نسقنا عيفالي إلوك حده كابتم باروت لك كانت حدنتي بيتروس أزنز قرصو زمدو أبتي أتخلتي بعلي مسؤو أيرا أخو خان بلو شعوب بيتروس كم بحدش كحده بؤوين درهونك أوي بود زعمن نايزل عالم هوات اللو نأمن على قدس وانجيل
بسم الله وولو منفس قدوس هادو أملاك أمين أتحوي أبز لبنا زخون من تجزار رسومن من تغان نصمس واتي أبز قربلون زعرقلون جزية كبيت كريستيان كي وصاقا محرت من تخدركب سريت حاتيات لمن نتمن تخاز صلن زغربن كهنا يتحدق قدا كمي كم تنزل زي تطمق زوت وحبير كخيت وص أويت بيت كريستيان كين كذا نتغان سنبلو نتمن تخاز لمنو محرتين من تقول لهم حاطان أملاهم كان حسي لهم زلمنا نسمع التاسب سريت حاتيات كتقبل انت رأت لهم كاس لمن تايك بيت كريستيان توص سلمن تايك خالي من تخادنين محرت زلمن نسخاب محتم سماع ومرعوي حتم كنسخاد سلمن تايك كنت خينكا بيت جزيتي خاب هاجرنا بهاجر بلب خات تزور مبار بيت كريستيان دقه هذا وطاكايا بعدي أما أخلا سلا زي ركب نسخان زل عالم نبأ من تقيتاتو أفدقي أخذ عطول كايا مرعوية وزموت الجزية حطيتن مرعوية مع تخفتلو تمقبون بعد قنام أي توهبن أمو خاو أي تعمنيهم أبجزية خب كابو سقو خبلع في الصمق بجيرو سرع مرعوز رأي من هالو ودك زي أبي رابز عالم زي حدش قبري قبري عالم كابز في التركة بزيكو خمس قبري يلوون أبجزية مرعو خاو كبلعوم بوزع من كأخسع العالم هي وكينو خنبرن أو كلمة حواريات قدوس قربان قدوس يكون كبر دومن سرعي أو جزية مرعو مبلعين مستنزخنا دم بعد يسوع كريستوسيوم قدوس يكون كبر دومن كسع العالم نسريت حاتيات بو هي وان كون ذهبنا أملاخنا بروغيو نعوم كان أخسع من العالم عالم نسيخون آمين نين الصحات الله وقيتا كل عالم تحس كاك دي أبي هراب قصل نفسنا سكانا منفسنا تفوس نسخة خاب أفحاد ودخاب وقيتنا أملاخنا ملحقنا يسوع كريستوس نبنا بيتروس نسخة خوي خابر زاو حدي أنا بيت كريستياني كان سينا يسوع لابد جيتا ساكان تخطبان كنا وأنا كل يوم مفتح من قصة سمعت نعخا خبر كأم مدر أسر كيف سمعت أسر خوني أم مدر فتح خير ما سمعت فتح خوني تبل كان صحيح سويتنا نستنبارات كان الصحوم سويتنا نستنبارات كان ما كلهم بس من بقال منفس قدوس يتفتحوا لنا تادوت نخون حتى بدن يام نخون كباي بقال باري خون فتة بزي فتة نتبدلوا أوجيتا نظام قال تخابطاتين عديتاتين حواتين حتين أزني خالوا من تمعطلنا منكم وحتى يام بدن يام نخون كنا ينتحط باري خفتحني باب سلوس قدوس أب ولد منفس قدوس يتفتحوا لنا تادوت نخون حتى بدن يام نخون كباي بقال باري خون يتفتحوا يخون أو محارب على بزح مرات مفكر سبخون كال جابير أملاخنا على محتى تترحق ناي سبوتنا نتبارت كان السعام تقبلنا إذا العالم يدبران كونا روح الله موجي تقول لها حاجة تمحدو قال له من سقال وهم فكر سبي خم مقدع بير أملاخنا فعلى بزح مرات معاد كاز الحق محرات كاز بدحت أدغنا عين باري حاتي تشري لين كلهم سبوتنا نتبارت كون قبل لين كمر كمان أدحنا موجي تا بنزاربون بنسرحون بنحاسبون كلنا عقان تبدلنا كاحد قلنا سريلنا نحسيلنا يقرب لنا جابير أملاخنا نسقال وهم فكر سبي خمو موجي تا استفتحنا نتأدوت أنا قبلنا نخلو دخان فتحية محتى تنيا وكنا عنا قرقالي هم فتحني موجي تا نرسلك أنا بساتنا بصابان تاني يذكرنا صابسنا بمكار يذكر أملاخنا نبزح متاتن وحدة مناتن بتركم سلام الحل ولنا أوجيتا مرحتها قرز من محرزة مرحسم كان مستوعب كان طبب كان من الأيام أوجيتا نلك أنا بساتن نيبسكو بساتن قزاوتن داقوناتن أنا قوست مزمرانن ناقل المنقوتاتن ردان توارن زبلن زختماتن سوتنا نسنار قوتن ساناتن أبزا قدس بيتا قرزام كيما مزلون سخام كلهم ذكر بابنة كرساسات نعيهم نفسات تاقبس كواعماتك قبل سلاسية قبل هوات كنفة جبريل
أبراهام تسفى ميكائيل اسكندر ماركوس ولتا جبريل إلين ولتا تنسى ولتا تجزي ولتا جدان يوردانوس نفس كلهم سماعات نفسهم موسى أبراهام إسحاق يعقوب نانا كاب كل بدل المرجمن كاب حدثن كاب حسيخام حال مقازنة حننا بخدت مرخصة مسكحات لوت حيمانات مسارة ما ويان كام تنبارات حننا أو جيتا سببن لب حايلن لبن مستوى علينا أمرنا هبنا كل ساعة كاب زفتاتنا كل قبل الشيطان كاب حج حساب نزل على فتيمنا خمن الحق برنا وجيتا فقار كان اللي كان كل ساعة نفتم هبنا سمنا كلهم كل سنة سماعات أما نقص سماع زمان صحفي وصحفنا بجيتنا يسوع كريستوس مسلم نفس قدسين مسكنا سلطان بدل كلام من كل ساعة نزل عالم عالم آمين كما خلفت وزنا بركة فعله المسلمة بعلم الخنفاء متعتات كمدة تستخيم من سماء دماء العرض يوم الصخيخة عليها زي بلو بزفلت كان ملحا ما حدش من قدي ما راح كان وما حد مكرس مستكر اسمها فضلت لنا أنا نجانا بخاف بقارك على بمكاننا قالك قلومي نزرع خلنا خذ دماء مسلمي وأوجع بيرام لحنا لوهم كرسك لما أنا نتقبل ودرس سنها خناتهم وأحطلت هيمانوس كنا كان على قولك تسرعت استقالات خلنا نبي من مقعد كبرنا نبر حياتنا نخش حلنا كبنا أترها برهم بيت الناس كبرنا ستاوين قلب وضيخ لدبال عوض منفس قدس حذرنا كما يكفي حلنا ذن في النسيو نحن تلباتنا فلتتها كنفتنا ونطبق كينا قر حلو سلام هبنا تلكم هارنا لوزنان فوس حمامنا نفترتنا حكي ونسخ يا خمو نتقدس غناء مستير بوعد كبرنا أسمعوا زلوا سنايم عذا زلوا مسبعة بزينة ونصحة من تخنا غرب الكام بقول أوكي كاو كل أوكي حلنا كبانا حلنا محرس كان سهل خان نذب كل مستير زخنا سمعوا مستير من تخن فلسم كأنا ثاني نفس كانت توقفت وتعال حقلنا نعخا مسلوه سمع بخمس محوي من كل سمس كان عبيت كبرنا عرق الكلام نزل عالم عالم آمين أولى على ذي أبيرام لهنا نمدحنا ندعوي مسترزيز مهار كنا نحنا تحت أسبارتك أبو قدس مدينة نسوي خا قلقلتهم كوندي وعدنا سنة سوا خنا نصيحة وما مهرنا ذي أبير نزع قلقلات نسرعات قداسين نافر هي ورقنا أبو قد معوي بيت الناس كأن قرب الكلام بقى مسكنا وداسين عبيت نسلم بزلو أما قدس كان فتصم بحيل مفقد سبعات ورنا وها من هنيت سقعت الأخ እግዚአብሔር ነፍስ ወከፋው ኩሎም ብኩሉና ትገብር ወጎይታ ኣምሃና ቅድሚ ቅብልታም ትኸውን ግበረልና ወጎይታና ናምለኽና ንልምነካን ንማልደካን ኣለና ንህዝብኻ ምክንያት ሓጢኣቶም ብፍላይ ድማ ብሓጢ ባሪኻ ብምክንያት ኣባሳይ ኣይትሕደጎም እዛ ቅድስናኻ ከምቲ ሃብቲ መንፈስ ቅዱስ ቅድስቲ እያ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ክብርን ምስጋናን ፅንዓትን ዘለካ ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም مسخ معرض خلنا معلم فتكون سلام كل سنة العالم عالم عميان هللي أنا تبدأ عملت كبيت كهاتين أخام رابط داش ما بس خاصة جدية كويتاي من الأفيس اللي سمع خدهم ولا اللي بيك جزء الكي وكل ما الأثار مرة الكي ودره مقدس كاد مخصة جدية أنا كانت كاتر كيلا وسو صار كان كخاب حق بس جالس يقولون بس بعد سنة كأنه ما نتفتحت منك كبرت كات سعودها وسنة سهلني كحتى تيجي محسبنا سهلنا كبس تصورنا سهلني نبارها بعد أمر هو أدحنا نسمعه واستهاب كيوم دكسر واستمال أخذ بالعم هذا هو يبني تحت بالله وبيتا مسوى خادم أعود الله أبكلهم كان كازر مسوى سوى خلل الكلو أبكلمة مكرت تقول ما عاد سرعة خلينا سيد ما بدي تقرأ خيط وأخذ معير وخاص من جابر سوى به سوى هو تقبل من جابر كان سوى عبيد جابر كان زال كان بريه وكل زمن هو زي ما حدث كاش عبني وبيتا دهن وبيتا كان وبيتا دهن وبيتا كان وبيتا دهن وبيتا كان نعبن ولدنا منفس قدسن نزل عالم عالم آمين
أبرك الله الذين يسكت المدحانين بسم عبين ولدن منفس قدسن حد عملاق منفس قدس باخب سمايات وريد نزم سوال تسلل اللان قدس اللان سعالة زياخن دي تسلمم يا لا ساعة زياخن دي تقرم يا سلام الزعبير مساين نتقلهم من تخلو بفرحاتين بطمنا عنكم ونصليو كله زجران لسد صدق يا كبر سنبته جبال فلاسي زقر عابك زيابير خلتاني نور كله زقر لسد يا كبر سنبته Christian,
ዛተ ወይታገሰ ጸሎተ ቅዳሴ ቁርባን የረድኤተ ክርስቲያን ማሰነ አቅረቦ መተንግል መንጉስ ሰማያዊ ውስተ ሥጋ ወመንፈስ ዘማሮነ ሐዋርያት አብጽልሶ ጎይታን ዝቁርባን ዘና ካን ዘቅረቡን ምንቶም ዘምፅን ዘክር ንኩሎም ኣብ ሰማይ ዘላ ዓሰማ በምዝበለፀ ድማ በዛዕለት ዚያና መኸዝም ጣልካ ባርያኻ ተቀበለሉ ቁርባን ኣቤል ጻድቅን መስዋዕት ኣቦና ኣብርሃምን ካብታ መመለጥካ ተዛንቲም ከም ዝተቀበልካ ከምኡ ብዙሕን ውሕድን ሕቡእን ግድን ዝኾነ ናይ ባረትካ እማም ተቀበል ኣባይቶም ካብ ኩሉ ሰናያትካ መልኣክ ቅዱስም ካብ ምድርኹም ዘክር ኣብ ሰማያት ዘሎ መንግስትካ ዘክርም በዝኡ ንዘለኣለማ ይትሕደጎም ኦ ጎይታ ገጽካ ደለኹ ገጽካ ደልለኹም ገጽካ ባይት ምለሰ ቆጢዕኻ ድማ ካብ ባርያኻ ይትፈለ ረዳእኹንና ይትግደፈና ኣምላኸይ መድሓኒን ከመሸለላ ይትበለኒ አውሎዲዮስ ኢየሱስ ክርስቶስ ወዲያው እግዚአብሔር አጊዮስ ማንተስ ማርማ መጠናና ለቲኖን ያምን ክርስቶስ አምላኽና እዚ ሕብስት እዚ ንስርየት ሓጢአት ዝኻምን ዝኸውን ብሓቂ ብየማን ካዕተ ቢድካ ምባርኽ ብሓይልኻ ቅዱስ መንፈስካ ጽንዕቲ ሕብስት እዚ ንስርየት ሓጢአት ዝብኻ ይኹን ኢየሱስ ክርስቶስ ሊቀ ካህናት ዮሴፍን ኒቆዲሞስን ብልብስ በፍታም ብሽቱን ከም ዝገነዝኻ እሞ ከም ዝሰመርካሎም ከምኡ ስመረልና አሜን። ካብ እግዚአብሔር አብ ስርየት ኃጢአት ንምርካብ እዚ ቅዳሴ እዚ እዚ ምስጋና እዚ ዝዕብየ እዚ ቅብል ይኹን ሓይልን በረኸትን ብርሃንን ቅዳሴ ነዛ ቤተ ክርስቲያን እዚኣ ይኹን ኦ እግዚአብሔር አምላኽና በረኻ ቅርባን አቤል ዝተቀበልካ ናብ ውሽጢ መርከብ ንኤልያስ ኣብ እምባር ቀርሜሎስ ዳዊት ኣብ ዓውደሊና ኢያቡሳዊት ኣብ ቤተ መቅደስ 2 ሳንቲም ካብ መበለት ዝተቀበልካ ከምኡ ብዙሕን ውሕድን ሕቡን ግድ ዝኾነ ናይ ባሪኻ ቁርባንን ተቀበል በጂ ሓጢአቱን ይኹን በዝመፅእ ዓለም ዝመፅን ሰናይ ዋጋ ፍልየሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም አሜን። እግዚአብሔር ጓሳየ እዩ ዝጎለኒ የብለይን ኣብ ልሙዕ ሻኻ ይውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይ ምርሓኒ ንሱ ንነፍሰይ ደኣ ኣመንቲ ስሙ ኢሉ ብመንገዲ ጽድቂ ምርሓኒ በትርኻን ምርኩዝካን የጸናንዓኒ ንስኻ ምሳይኻ እሞ ብርባርባድ ነሞት እኳ እንተኸድኩ ክፉ ኣይፈርህን እየ ንስኻ ኣብ ቅድሚ ገጸ ላእተይ ማዕዲ ትሰርዓለይ ንርእሰይ ብዘይቲ ትለኽዮ ጽውአይ መሊኡ ይርብብ ኣሎ ብሓቂ ሳህልን ምሕረትን ብኩሉ ዕድመይ ክስዕባኒ እየን ኣብ ቤት እግዚአብሔር ንዘለኣለም ክነብር እየ ምስጋና ንኣብ ምስጋና ንወልድ ምስጋና ንመንፈስ ቅዱስ ሎምን ንኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም አሜን። ኦ ክርስቶስ አምላኽና ናብ ቃና ናይ ገሊላ ኣብ ቃና ናይ ገሊላ መፀውዕኻና መርዓ ዝኸድካ መዝባርኽካ ልምነት ማይ እውን ናብ ወይኒ ዝለወጥካዮ ነዛ ኣብ ቅድሚኻ ዝቐረበ ወይኒ ከምኡ ግበሮ ሕጂ እውን ባርኮ አንጻህየውን ኩሉ ሰዓን ህይወት ነብስናን ስጋናን መንፈስናን ይኹን ኦ ክርስቶስ አምላኽና ኦ ኣብ ወልድ መንፈስ ቅዱስ ምሳናኹን እሞ ወይኒ ደስታን ሓጎስን ምላእ ንሰናይ ነገርን ህይወትን ንመድሓኒትን ስርየት ሓጢአትን ንልቡናን ንፈውስን ንምኽሪ መንፈስ ቅዱስን እውን ይኹን ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ብሓቂ ሰብ ዝኾንካ ኣምላኽ ካብ ክቡር ደምካ ንዘትዩ ንጽሑን ጥዑምን በረኸትን ይኹን ኩሉ ዝሓዘ እግዚአብሔር ኣምላኽና ብሩኽ እዩ ወልድ ዋሕድ ጎይታና መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እውን ብሩኽ እዩ ንኩልና መፀናን ዕንመፅን ዝኾነ በራኩዘት መንፈስ ቅዱስ እውን ብሩኽ እዩ ኩሉ ዝሓዘ እግዚአብሔር ኣምላኽና ብሩኽ እዩ
ولد واحد قويتانا مدحني يسكر سوسون بروخيو نخل نعمة طنان علما تنزغنا براكة من بس كل سون بروخيو زلعالم معرى نزغن ونزلس كل سابن ولد من فس كل سنقبر مسكانا نقبع لمن كل ساعة نزل عالم عالم أبوتاتين عواتين من ساين من تزمسوات نسليو እግዚአብሔር ዘመን ካየ ሁሉ ይስማኻ ነይትበክሩ ክርስቶስ ካህና ዝኾነ መልከ ጸዴቅን አሮንን ዘካርያስን መስዋዕት ከም ተቀበለ መስዋዕትካን ቁርባንካን ይቀበለልካ ንበል አቡነ ዘበሰማያት አብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግሥትካ ትምጻእ ፈቃድካ በሰማይ ከምኡ በምድር ዕለት እንጀራና ለማህበልና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ናብሳና ንደገልና وقواتنا بركتنا يزورنا ኃይልን ዘላለም ናትካ ይኩን አሜን። ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ علنا خير كل خير سلام كل خير تجابر بذاتنا ሰላም ለክለኹ እስኺ ካብ ትብርክቲኺ ፍረከርስኹም ብሩኽኹም ንተጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍስእቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። أبي قصر صلاة كان تذكرني እግዚአብሔር ንኽነትካ ሃልዋ መስዋዕትካን ቁርባንካን ብርገጽ ይቀበለልካ ኣጎይታ ከተድሕነን ንስመር ንበል ሰለስተ ግዜ ኦ ጎይታ ተድሕነን ንስመር ኦ ጎይታ ተድሕነን ንስመር ኦ ጎይታ ተድሕነን ንስመር ካብ ዘለና ፍርሃት እግዚአብሔር ደው ንበል
በሎ ተሳለን ሰላም ለኩልክሙ ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረባል እግዚአብሔር አቡን ጎይታና አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ነመስግነለና ሰዊርና ረዲና ንሓልዩና አቅሪብና ተቀቢልና ለማዕቂብና ናጽዕና ክሳብ ሰዓት እዚያውን ኣብፅሕና ሕጁም በዛ ቅዱስ ዕለት እዚኣ ምኽሉ ዘመን ህይወትና ብፍጹም ሰላም ክሕልወና ኩሉ ንዝሕዝ እግዚአብሔር አምላኽና ንለምኖ ጎይታና እግዚአብሔር ኩሉ ትሕዝ አቡን ጎይታና አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ኩሉ ግብርን ምእንቲ ኩሉ ግብርን ኣብ ውሽጢ ኩሉ ግብርን ነመስግነካ ኣለና ስለ ዝሰወርካናን ዝረዳእካናን ዝሓለኻናን ናባኻውን ስለ ዘቕረብካናን ዝተቐበልካናን ስለ ዘዕቆብካናን ዘጽናዕካናን ክሳብ ዛ ሰዓት እዚኣውን ስለ ዘብፅሕካና ነመስግነካ ኣለና ዋስተብቁዑ ከመ ይምሃረነ እግዚአብሔር ወይዛላይሌነ እግዚአብሔር ምእንቲ ክምሕረና ይቕረ ክብለልና ኩሉ ግዜ ብሰናይ ግብሪ ምእንታና ጸሎትን ልማኖን ካብ ቅዱሳን ክቕበል ካብ ዝብሩኽ ምስጢር ብሓድነት ንምቕባል ብቑዓት ገብረና ሓጢኣትና ክሰረየልና ድለዩን ለምኑ መፍቀር ሰብ ስለዚ ንልምነካ ኣለና ካብ ምሕረትካ እውን ይደልለና ነዛ ቅዱስ ዕለት እዚኣን ኩሉ ዘመን ህይወትና ንዓኻ ብምብራር ፍጹም ሰላም ክንፍጽም ሃበና ኩሉ ቅንዓትን ኩሉ መከራን ሕቡን ግድን ዝኾነ ኩሉ ግብሪ ሰይጣንን ምኽሪ ክፋት ሰባትን ምልዓል ፀላእን ጎይታ ካባይ ኣርሕቕ ካብ ኩሉ ህዝብኻ እውን ኣርሕቕ ካብ ዙርያ ዝቅዱስ ታበዝ እውን ኣርሕቕ ዝጥዕምን ዝሓይሽን ኣዘልና ተመንዕን ቅርቢትን ኩሉ ሓይል ዘላእኽን ረቂ ስልጣን ዝሃብከና ዝኻኻን ካብ ኩሉ ክፋት ድሕንና ወላና እምበራ ፈተና ይተትወና ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ፍቅር ሰቢሉ ዝገበሮ ምሕረትን ይቕረታን ምሳኻ ማዕረ ማሕወይም ዝኾነ መንፈስ ቅዱስን ክብርን ምስጋናን ክብርን ጽንዓትን ዘለካ ለምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን እግዚኦ ለኩል በሓድሽ ኩሉን ዝሓዘ እግዚአብሔር ኣቦን ጎይታናን ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ልምና ኣለና ልዕሊ ኩሉ ኣብ ዝኾነት ሓንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን እንትተመባእን መስዋዕትን ቀዳምያትን ኣስራትን ናይ መዘከርታ ምስጋናን ብዙሕን ውሕድን ሕቡእን ክብርን ዘቕርቡ ክቡእ እናደለዩ ዝህብዎን ዘይብሎም ድሌቶም መንግሥተ ሰማይ ይቀበለሎም ንኩሉ ግብሪ በረኸት ስልጣን ዘለዎ እግዚአብሔር ኣምላኽና እዩ
ተነስኡ ለጸሎት እግዚኦ ተሳሃለነ ሰላም ለኩልክሙ ስለመንፈስከ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መስቀዳማይ ብሓደ ዝኾንካ ንጹህ ናይ ኣብ ቃል ናይ መሕወይ መንፈስ ቅዱስን ቃል ካብ ሰማያ ዝወረድካ ናይ ህይወት ሕብስቲ ንስኻኻ መንተ ድሕነት ዓለም ነብሩ ዘይብሉ መስዋዕቲ ከም እትኸውን ውን ኣቐዲምካ ነጊርካ ሕጂኻ ካብ ሕያውነትካ ሰናያት ንልምን ንምሕፀልና ኣለና መፍቀር ሰብ ኣብዚ ናትካ መንፈሳዊ ታቦት ዘንበርናዮ ናብዚ ሕብስቲ እዝን ናብዚ ጽዋዕ እዘን ገጽካ ርኤ ነዚ ሕብስቲ እዚ ባርኮ ነዚ ጽዋዕ እዙን ቅዱሶ ንክልተዮም ውን አንጽሓዮም ነዚ ሕብስቲ እዚ ንጹህ ስጋኻ ከምለውጦ ኣብዚ ጽዋዕ እዚ ዝተቐድሐ ውን ክቡር ደምካ ይኹን ንኹላትና ንምድሓን ነብስናን ስጋናን መንፈስናን ዕርጉን ፈውስን ይኹን ክርስቶስ ኣምላኽና ንጉስ ኩልና ንስኻ ኢኻ መልዑል ምስጋናን ክብርን ስግደትን ናኻ ነቕርብ ኣለና ርህም ዝኾነ ሰማያዊ ምሳኻ ማዕረም ዝኾነ መሕወይ መንፈስ ቅዱስ ለምን ኩሉ ሰዓን ንዘላለም ዓለም ኣሜን። በምሳሌ ሰለስተ መዓልቲ ሰለስተ ለይትን ዝነበርካሉ መቃብር ኣብ ዝበርኽ ዛሕሊ ዛንቢርና ኣለና እሞነ እዳወይ እውን ስጋኻ ከም ዝገነዙ كم يداو يسيف نيقوديموس ግበረን ብቅሳነትን ዕረፍትን ክብርን ካብ አብን ወልድን መንፈስ ቅዱስ ለምን ኩሉ ሰዓን ንዘላለም ዓለም አሜን። ትእዛዝ አቦታትና ሐዋርያት ሰበብ ልዕሊ ብፃዩ ወያብ ልዕሊ ዝኾነ ይኹን ኣብ ልቡ ቂምን በቀልን ቅንዓትን ጽልእን ኣይሕድር ስግዱ ለእግዚአብሔር በፍርሃት ናይንዛዝየ ጸሎት ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ እግዚአብሔር ኣብ ቃል መሕወይትን መድኃኒትን ዝኾነት መከራ መስቀልካ ካባንያን ኃጢአት ማዘር ዝበተካ ቅዱሳን ተቐመ መዛሙርትኻ ንጹሃን ዝኾኑ ኣገልገልትኻ ሐዋርያት ወፊልካ መንፈስ ቅዱስ ዝሕደርካሎም መንፈስ ቅዱስ ተቐበሉን ዝሓደኩምሎም ኃጢአቶም ክሕደገሎ እዩ እዚ ሓደኩምሎም ግን ኃጢአቶም ኣይክሕደገሎም ዝበልካም ሕጂ እውን ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያንካ ኩሉ ግዜ ናይ ክነት ስራሕ ንሰሩን ጻነ አገልገልትኻ ኣብ ዓለም እዚ ኃጢአት ከሰስሩን ኩሉ ማዕሰርታ መጻን ክፈቱን ክኣስሩን ኦ ጎይታ ንስኻ ስልጣን ክነቲብካ ኢኻ ሕጂኻ መፍቀር ሰብ ከም ምሕረትካ እንደምን እንደልና ኣለና ምንቲ ዘንባረት ከሰውትና ንስን ኣቦታተይን ኣዴታተይን ኣሕዋተይን ሓተይን ምንታይ ምእንቲ ድኹም ዝኾንካ ኣገልጋሊ ኸውን መሰው እኻ ርሰማ ድነም ዘለው ኩሎም ምእመናንን መኣምንትን ልምነካ ኣለና መገዲ ምሕረትካ ጽረገልና ኩሉ መሰር ኃጢአትና ቁረጸልና ኦ ጎይታ ፈሊጥና ብድፍረት ከፈለጥና ብስሕተት ብተንኰል ኮነ ብፍኣት ልቢ ብግብሪ ኾነ ብምዝራብ ወይ ከዓ ፍጠት ምሳን ተበደልናካ ናይ ሸብድኻም ትፈልጥ ኢኻሞ ወለዋ መፍቀር ሰብ ጎይታ ኩሉ ፍጥረትና ኃጢአትና ስርየት ሃበና ባርኸና ቀድሰና ናጻ ግበረና ንኩሉ ዝኻን ፍትሐዮም ኦ ጎይታ ነብሳታ ግብርቲካ አይማቲከ ገብረ ስላሴ ገብረ ህይወት ክንፈ ገብርኤል አብርሃም ተስፋ ሚካኤል እስክንድር ማርቆስ ወለተ ገብርኤል እለኒ ወለተ ትንሳኤ ወለተ እግዚ ወለተ ኪዳን የርዳኖስ ነብስ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነብስ ዕረፍቲ ሃበልና ንዓና ድማ ፍርሃት ስምካ ምልአና ቅዱስ ፍቃድካም ፍጻመ አጽናዓና ኣለዋ ጎይታና አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንስኻ ኢኻ ምስጋናን ክብርን ንዓኻ ነቕርብ ኣለና ሰማያዊ ዝኾነ ረብኻን ምሳኻ ማዕረ መሕወም ዝኾነ መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም አሜን። እግዚአብሔር ምሕረቱ ሓደ ኸገብረና ሓድና ዝህብ ስጋውን ደሙ ሰላም ንልምን ኣሎና አሜን። ኦ ጎይታ ይቅረበለልና ኣቶ እምነት ብንጹህ ንሕሉ ክህበና ምእንቲ ሃይማኖትና ንልምን ኣሎና አሜን። ኦ ጎይታ ይቅረበለልና ብስራዕ መፈጸምታና ብሕብረት መንፈስ ቅዱስ ክሕልወና ምእንቲ ማሕበርና ንልምን ኣሎና እግዚአብሔር ኣብ ኩሉ መከራና ፍጹም ትዕግስትን ጽንዓትን ክህበና ምእንቲ ትዕግሲ ነብሳትና ንልምን ኣሎና እግዚአብሔር ምሶም ቆጽረና ምእንቲ ቅዱሳን ነቢያት ንልምን ኣሎና ንሳቶም ከም ዘስመርዎ ንሕና እውን ከነስምሮ ምእንቲ ክህበና ዕድሎም ክኸፍለና ምእንቲ ላይከና ሐዋርያት ንልምን ኣሎና እትናቶም ሰማዕትነት ክንፍጽም እግዚአብሔር ክበና ምእንቲ ቅዱሳን ሰማዕታት ንልምን ኣሎና ብንጹህ ልቦና ንሃይማኖት ቃል ብዘይጉለት ተቃንዑ ንቤተ ክርስቲያን ኣገልግልታ ንሳቶም እዮም እግዚአብሔር ንውሕ ዘመን ንዓቶም ክህበና ምእንቲ ርእሲ ሊቃነ ጳጳስና ኣባ አንጦንዮስን ብፁዕ ጳጳስና ኣባ መቃርዮስን ንልምን ኣሎና
نايكنا سلطان كاباتهم كيرحق تقهاتن فرهاتن كسم فسم تخبهم صامهم تقبل من تقساوسن لمنا لنا ፍጹም ቅልጥፍና ክህቦም ብንጽህና ቀርቡ ጫሞም ምን ፍቅሮም ክዝክር ምን ዲያቆናት ንልምናሎና ድሌት እምነቶም ክፍጽሙ ትግሃት ክህቦም ምን ተራራእት ዲያቆናት ሃይማኖት መጻሕፍትን መዘምራን ንልምናሎና ልማኖን ክሰምዕ ዛዝ ጸጋም መንፈስ ቅዱስ ኣብ ልበን ክሕድር ጻመን ክቕበል ምእንቲ መበለታትን ረዳኢ ዘይብለንን ንልምናሎና أخليل دنقلنا خبوم نجابهر ولدنا والدهم كونوا أمام قبل من تدنا قلنا لمن اللنا جابهر عسبت عقستهم كبوم من عقسات سبات لمن اللنا نسألنا خوينهم كحلو جابهر فتسوم هيمانت كبوم انتي هزباوين مؤمنان لمن اللنا እግዚአብሔር ሰናዕድልን ሓጢኣት ምስራይና ይከላልደት ጥምቀት ክቦም ብማሕተም ቅድስት ሥላሴ ሓትሞም ምእንቲ ሓደሽቲ ኣመንትን ልምናሎና ኣብ መዋዕሉ ብዙሕ ሰላም ክቦም ምእንቲ መፍቀሪ ኣምላኽ መራሒ ሃገርና ንልምናሎና ፍርሃቱን ጥበቡን ክህቦም ምእንቲ መኳንንትን ሰበስልጣንን ንልምናሎና ነፍስ ወከብ ዝጥዕሞን ዝሕሾን ድሌቱ ኣቐዲሙ ክሓስበሉ ክሓልየሉ ምእንቲ ኩሉ ዓለም ንልምናሎና ብመንገዲ የማን ክመርሖም ናብ ማሕደሪኦም ብሰላም ክመልሶም ናብቲ ምእንቲ ብባሕሪን ብየብስን ብኣየርን ዝነግዱ ሰባት ንልምናሎና ምእንቲ ነናይ ዕለት ሲሳዮም ክቦም ምእንቲ ጥሙያትን ጽሙኣትን ንልምናሎና ፈጺሙ ክረጋግኦም ምእንቲ ሕዙናትን ጉህያትን ንልምናሎና ካብ ማእሰርቶም ክፈትሖም ምእንቲ እስራት ንልምናሎና ነናብ ሃገሮም ክመልሶም ምእንቲ ምሩኻት ንልምናሎና ትዕግስትን ቅኑዕ ትምህርትን ክህቦም ፍጹም ዋጋ ጻሞም ክኸፍሎም ምእንቲ ተሰዱ ሰባት ንልምናሎና ብቕልጡፍ ክውሶም ምሕረቱን ጸግኡን ክልእ ከሎም ምእንቲ ሕሙማትን ድውያትን ንልምናሎና ንዕረፍቲ ቦታ ክህቦም ምእንቲ እቶም ኣብ ቅድስቲ ቤተ ክርስቲያን ዝሞቱ ሰባት ንልምናሎና በደሎም ከይሓሰበ ካብ ቁጣዕ ናብ ምሕረት ተመሊሱ ፍጹም ዕረፍቲ ክህቦም ምእንቲ ዝበደሉ ኣቦታትና ኣሕዋትና ንሓትና ንልምናሎና እግዚአብሔር ዝናም ኣብ ዘድልዮ ስፍራ ከዝንም ምእንቲ ዝናም ንልምናሎና እግዚአብሔር ንኣፍላግ ሳወሰን ዓቕሞም ክመልእ ምእንቲ ማያት ኣፍላግ ንልምናሎና እግዚአብሔር ንምድሪ ዝራእን ዝዕጸድን ፍረኸባ ምእንቲ ፍረ ምድርን ንኹልና ብጸሎት ንልምን ብመንፈስ ሰላም ክኸድነና ንልምናሎና አሜን። ኦጎይታ ይቅረበለልና እምበሃር መንፈስ ቅዱስ ንሰለቡናም ጸጎኽን ዓቢ ኣብ መሰረት ነቢያትን ሐዋርያትን ክንነት ጸሎትና ሰሚዕ ክቕበል ንእግዚአብሔር ኣምላኽና ቀሪብና ንለምኖ
ملاخنا باتي أبقدمي عدوي لوم لتسقات حقوسي دسي بلكي بهي بلك بلا نسخي خمن نسبر اختيخي رخر سخون بروخيو عتاتنا أخسر يلنا سلام لكلكم سبحات وكبر لسلوس قدوس يدلو هاب وهل من فسق لدورك لك زي يزيني وزلفني العالم والعالم عالم سبحات وكبر لسلوس قدوس يدلو هاب وهل من فسق لدورك لك زي يزيني وزلفني العالم والعالم عالم سبحات وكبر لسلوس قدوس يدلو هاب وهل من فسق لدورك لك زي يزيني وزلفني العالم والعالم عالم سبحات وكبر لسلوس قدوس يدلو هاب وهل من فسق لدورك لك زي يزيني وزلفني العالم والعالم عالم أبيك سلطلت قد ذكرني እግዚአብሔር መስዋዕትኻ የምዕዝ መዓዛጣን ክነትካ ካብ ጽድቂ ይሓሉ ናይቶም ኣብ በኽሪ ቤተ ክርስቲያን ክርስቶስ ዘለው መስዋዕት መልከ ጸደቅን ዕጣን ኣሮንን
زكرياس كم تقبل يقبل الكايفتي او ابي قسيس بقدس صلت كذكرني እግዚአብሔር መስዋዕቱ ሳይም መዝማዕ ዛታን ክነት ካብ ጽቀይ ሓሉ ናይ ተማ ባህሮ ቤተክርስቲያን ክዞ ዘለው መስዋዕት መልከ ጸደቅን ዕጣን አሮን ዘካርያስን ካህናት ከም ተቀበለ ይቀበል الكايفتي ቅዱስ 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 እግዚአብሔር ጸዋት ፍጹም ሙሉ ሰማያት ወምድር ቅዱሳን ስብሐቲከ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኩሉ ጊዜ የዚያኒ ወዘልፈኒ ለዓለም ወለዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኩሉ ጊዜ የዚያኒ ወዘልፈኒ ለዓለም ወለዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኩሉ ጊዜ የዚያኒ ወዘልፈኒ ለዓለም ወለዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኩሉ ጊዜ የዚያኒ ወዘልፈኒ ለዓለም ወለዓለም ኩሉን ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ዘፍቅሮን ብክንተ ወገን ሕደር መንፈስ ቅዱስ ካብ ዝኾነት ካብ ቅድስት ድንግል ማርያም ውላዱ ዝኣምን ዘበለ ከምቲ ጳውሎስ ዝበሎ ሰብ ሓድሽ ምጻእ ዝተፈለየ ይኹን መልእኽቲ ሃዋርያ ጳውሎስ ናብ ሰብ ሮሜ ምዕራፍ 7 ካብ ቁጥሪ 1 ክሳብ 10 ወይስ ኣሕዋቴ ነቶም ሕጊ ዘይፈልጡ እየ ዛረብ ዘለኹሞ ሰብ ብሂወቱ ክሳብ ዘሎ ሙሉእ ዕድሚኡ ሕጊ ከም ዝመልኮ ኣይትፈልጡን ኢኹም ሰበይቲ ሰብኣያ ብሂወቱ ክሳብ ዘሎ ብሕጊ ኣብኡ እስርቲ እያ ሰብኣያ እንተሞተ ግና ካብቲ ሕጊ ሰብኣያ ፍትሕቲ እያ እምበኣርሲ ሰብኣያ ብሂወቱ ከሎስ ንኻልእ ሰብኣይ እንተኾነት ዘማዊት እያ ትበሃል ሰብኣያ እንተሞተ ግና ካብቲ ሕጊ ሓራ ወፅያ እሞ ንኻልእ ሰብኣይ እንተኾነት ኣይዘማዊትን እያ ኣሕዋቴ ከምኡ ድማ ንስኻትኩም ንኣምላኽ ፍረ ምእንቲ ክንፈሪ ንኻልእ ነቲ ካብ ሙታን ዝተንስአ ክትኮኑ ብስጋ ክርስቶስ ካብቲ ሕጊ ሞትኩም ኣብ ንብረት ስጋ ከሎና ንሞት ዝኸውን ፍረ ክንፈሪ ብሕጊ ተናቃኒቕና ኣብ ኣካላትና ትንቢት ሓጢኣት ይዓዪ ነበረ ሕጂ ግና ብኣረጊት ንብረት ፊደል ዘይኮነስ ብሓዳስ ንብረት መንፈስ ክንግዛእ ካብቲ ሒዙና ዝነበረ ሕጊ ሞይትና ካብኡ ተፈታሕና እንታይ ደኣ ክንብል ኢና እቲ ሕጊ ዶ ሓጢኣት እዩ ያ ኣይፋሉን ብዘይ ሕጊ ግና ንሓጢኣት ኣይምፈለጥክዎን ነይረ እቲ ሕጊ ኣይትመነ እንተዘይብልስ ትምኒት እንታይ ምዃኑ ኣይምፈለጥክዎን ነይረ ሓጢኣት ብዘይ ሕጊ ምውት እዩ እሞ እቲ ሓጢኣት ብትእዛዝ ምኽንያት ወሲዱ ትንቢት ዘበለ ኣለዓለለይ ቀደም ብዘይ ሕጊ ኣነ ህያው ነበርኩ ትእዛዝ ምስ መፀ ግና ሓጢኣት ህያው ኮነ ኣነ ከዓ ሞትኩ ሓጢኣት ምኽንያት ረኺቡ ብትእዛዝ ኣስሓተኒ ብኡ እውን ቀተለኒ እሞ እቲ ንህይወት እተዋሃበ ትእዛዝ ንዓይ ሞት ኮይኑ ረኸብክዎ እምበኣርሲ እቲ ሕጊ ቅዱስ እዩ እቲ ትእዛዝ እውን ቅዱስን ሰናይን እዩ
التسناي دودا إيو نعيموت زخنني يا إفالون حتيات دا إيو موت زخنن نمبر حتيات بتسناي جيرو موت كاب زمس حتيات مخانو من تقلز حتيات بتأزاز جيرو أزيو حتيات يخون إيو أتوم حواتي برختنا يا عبد أجانا يولد هبنا ينفس قدوس أبرس حواريات عبد رهاتيان قدست خمس وردة أبرسين أبرس غل لخاتكم من عسفن دربن كويني ورد ቅዱስ ሐዋርያ ጳውሎስ ሰናየ መልእክት ፈዋሴ ዶያን ዘነሳይከ አክሊለ በብዝሃ ሳዩ ወምሕረቱ በእንተ ስሙ ቅዱስ እንስኡ ለጸሎት ዚዮተሳለን سلام لكلكم سلام يكون تفضل يسوس فسوس بسبع خمس مثل من زبل كل منفس قال عمنا يسوس فسوس بسبع خمس مثل زي من زبل كل منفس دمان حاب عمنا أيقونة إذا خا إتي كم مثل سمعكم زون لخن نايت أرد كريستوس منفس يجون درو عالم علو أتوم دقة نسختكم كاب أملاك إيهم كابتي عالم زلوس إتي أباختكم زلوس عبيس سلزخونة نسختكم سعركم وم اللهم نسختهم سي كاب عالم يوم سلزي كاب عالم يزربو ألو عالم وين تسمعهم الله نحنا كاب أملاك إنا أملاك زفلت يسمعنا إتي كاب أملاك زي كونه يسمعنا إيو نمنفس حقن نمنفس سحتة كابزي إنا إنفلتا أتم فقراتي فري كاب أملاك يا مو نحرنا نفار زفكر زبل خلو كاب أملاك يتولد إيو أملاكون يفلتا إيو أملاك فري إيو ما إتي زيفكر ن أملاك أي فوتوني أملاك بو مأنتي بهيوت كنبر إلو ناتي حدا ودو ناب عالم بملأخو إتي فري أملاك بزي تجلسنا أملاك بعلوس سلا زفكرنا بناء حياتنا متى عرقيس كخون إلو دما ودوس سلا إيو إمبر نحنا أملاك سلا زفكرنا أيقونن إتفري بزي يا ቅዱስ ስሉስ
زبور لاويك ማህበረነ ቅዱሳን ሪያና ዛይከ ናዘዘን በሳይልከ በቅዱስ እግዚኦ ተሳለነ ሰላም ለክልክሙ መሰረት ሕጊ ካብ ዝኾኑ ንፃና ዋርያት ተረኽበ እዚ ዜና ግብሪ ሃዋርያት እዩ በረኸቶምን ረድኤቶምን ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ኮን ምስለ ነፍሳት ኣግርቲኮ ኣይማቲከ ገብረ ስላሴ ገብረ ህይወት ክንፈ ገብርኤል አብርሃም ተስፋ ሚካኤል እስክንድር ማርቆስ ገብረ ሃዋርያት ወለተ ገብርኤል እለኒ ወለተ ትንሳኤ ወለተ እግዚእ ወለተ ኪዳን ዮርዳኖስ ወለተ ሚካኤል ምስለ ኩሎም ሰማዕታት ኤርትራ ለዓለመ ዓለም ግብረ ሃዋርያት ምዕራፍ 5 ካብ ቁጥሪ 33 ክሳዕ ፍጻሜ እዚ ምስ ሰምዑ ሓረቑ ክቐትልዎም ድማ ተማኸሩ ግናኸ ሓደ ኣብቲ ኩሉ ህዝቢ ዝኸበረ መምህር ሕጊ ገማልያል ስሙ ፈሪሳዊ ኣብቲ ዋዕላ ተንስኡ ንሃዋርያት ሓንሳእ ከግልስዎም ኣዘዘ በሎም ድማ ኣቱም ሰብ እስራኤል ኣብዞም ሰባት እዚኣቶም ክትገብርዎ ተሓስብዎ ዘለኹም ተጠንቀቕሉ ቅድሚ ዝወርሓት እዚ ቴዎዳስ ኣነ ዓብይ እየ ኢሉ ተንስአ 400 ዝኣኽሉ ሰዓብቲ ከዓ ሰዓብዎ ንሱ ጠፍአ እቶም ዝሰዓብዎ ዘበሉ ድማ ተበተኑ ከም ዘይነበሩ እውን ኮኑ ብድሕሪኡ ይሁዳ እቲ ገሊላዊ በቲ ቅነቲ ፅሕፈት ግብሪ ተንስአ ብዙሕ ህዝቢ ከዓ ኣስድዐ ንሱ እውን ጠፍአ እቶም ተኣዘዝዎ ዘበሉ ኩሎም ድማ ተዘርቡ ሕጂ ከዓ እዚ ምኽርዝን እዚ ግብርዝን ካብ ሰብ እንተኾይኑ ክፈርስ እዩ ካብ ኣምላኽ እንተኾይኑ ግና ግብሮም ከተፍርሱ ኣይትኽእሉን ኢኹም እሞ ምስ ኣምላኽ ክትበኣሱ ከይትርከቡስ ነዞም ሰባት እዚኣቶም ሕደግዎም ገለኳ ኣይትበልዎም እነግረኩም ኣለኹ ሕራይ ከዓ ኣበሎም ንሃዋርያት ፀዊዖም ገረፍዎም ብስም ኢየሱስ ክርስቶስ ከይዛረቡ ኣዚዞም ከዓ ሓደግዎም ንሳቶም ግና ምእንቲ ስሙ ክሓስሩ ቡቕዓት ኮይኖም ስለ ተቆፅሩ ካብ ቅድሚ እቲ ዋዕላ እናተሓገሱ ኸዱ ኣብ ቤት መቅደስን ኣብ በቤትን ብስራት ኢየሱስ ክርስቶስ ምምሃርን ምስባኽን ኣየብኮሩን ነበሩ ናይ እግዚኣብሔር ቃል መልአ ዓበየ ተላዕለ ድማ ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያን በዚሑ ተወሰኸ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ ዝኣምኑ ቅዱስ አንተ አምላክ አባጅ ኩለ ቅዱስ እግዚአብሔር አምላክና መስዋዕት አቦና አብርሃም ተቀበል ካብ ክንዲ ይስሐቅ ወዲ በጃኸ ወይ መጋዕዳ ሊኻ ዘውረድካሉ ኦ ጎይታ ከምኡ መስዋዕትናን ዝማዕዛዕታን ተቀበል ኣብ ክንዱ ድማ ብዝሰሓልኻን ምሕረትካን ካብ ላዕሊ ለኣኸልና ካብ ኩሉ ፅዩ ጨና ሓጢኣትና ንፅሓን ክንከውን ግበረና ኦ መፍቀር ሰብ ኣብ ናይ ቅድሚ ንፅህናኻ ምስጋና ከነገልግል ዝበቃዕና ግበረና ብኩሉ ዘመን ህይወትና بحق بنصحنا خوينا بدستان بحقوسن كنغلغل ابقعنا سؤال صلو يو تسالن سلام لكلكم ቅድስት ዝኾነት ሓንቲ ቤተ ክርስቲያን ናይ ሃዋርያት ጉባኤ ብእግዚአብሔር መቕንዕ ዝኾነት ዘክራ ምንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ናይ ሃዋርያት ጉባኤ ብእግዚአብሔር መቕንዕ ዝኾነት ጸልዩ ድሕነትን ልምለልኪ ክብሪ ዝተመላኺ ቅድስት ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላክ ኣደ ክርስቶስ ደስ ይበልኪ ሓጢኣትና ክሓድገልና ጸሎትና ናብ ላዕልና ፍቕሪ ወድኻ ዓርገልና
بحقنا يترك برهان زخنا كريستوس أملاخنا زولد كلنا دسيبالكي ونتت دنقل نفساتنا محرت قبل لنا حياتنا عرقلنا وقيتنا لمن لنا ودنقل مريم كل سنة ولايت أملاك دسيبالكي بحق من تدك سبت لمني حياتنا عرقلنا بكريستوس ودخل لمن لنا بحق نكس زخنك ونتت دنقل دسيبالكي ونا بحرينا تمكحتي زخنك دسيبالكي ونا ماني الأملاخنا زولد كلنا دسيبالكي أرجو من بيتنا يسوع سناي بحق ما تعرق يزخن كم حالات غير حياتنا من تخار قلنا ذكرنا لمن كلنا زويتو جزيبا قوت وزويتو جزيتا نروي جزيبا لما دانينا مفكر يسوع كريستوس نيتي مريم تانوتوس مزوست كرسا زيت مياز كله اتان زولدتو مساوانا إفراد موت يسوس كريستوس ونسكتو ونكب تزازاته كما يسري لنا عداونا مهرت لميكائيل وبسرات لجبريل وانت سمعت لمريم تبوضبنا لداويت وتباب لسلامنا وكرنا كبر لسامويل اسموتو يكبر مرهود لاونا بيروس ودنقلنا ليوانس ومالك لاونا أوينوس اسماويتو برهانا إفراد مسيدي مريم اسمت وستكرسا زيد لعزم كله طعن متى تسقو مني مريم دنقل سيد سمرات وعسرك ودكرا لما يدرك ربك لموسى وكينات الارن طويبا تنوري لزكرياس قاهر عسير قبري وعندك منكر اكزير وارون قاهر دمائك لا يارك تانه حسب نصرها في يسكن رتو وجروبي
ኃያል ቅዱስ ያው ቅዱስ ድንግል ማርያም ዝተወልደ ወይታ ይቀረበለልና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ብልዕሊ ዕንፀይቲ መስቀል ተሰቅለ ወይታ ይቀረበለልና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተመሊሰ ምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦ ተቐመጠ ሕያዋን ሙታን ክበር ከም ሓድሽ መሕፅኡ ጌታ ይቀረበለልና ምስጋና ንወስ ምስጋና ንመንፈስ ቅዱስ ይኹን አሜን አሜን ይኹን ይኹነልና ቅዱስ ስሉስ እግዚአብሔር ያሉ ምስለ ኩልክሙ ምስለ መንፈስከ ይሰብሑ ለአምላክ ልበከሙ እግዚአብሔር አብ ወሃብ ብርሃን ንኹሉ ዝኸውን ሓይሊ ዘለዎ ንኹሉ ነብሶም ዝሕሉ ካብ ጥንቲ ጀሚሩ ዝነበረ ብርሃን ንዓለም ዝፈጠረ እዩ ናብ ህይወት ዝመርሕ ዘይሓልፍ ሃጎስ ዝህብ ካብ መዓንቀፍ ጸልማት ዘውፃእኻና ነዘይርከብ ብርሃንካ ፀግኻና ነቶም ባኻና ምን ካብ ማእሰርቲ ፈቲሕካ ብእምነት ከለልካና ኩሉ ሰዓት ካብ ባሮት ዘይረቕ ምሳቶም ዝነብር ነታ ብምፍርሃ ብመልዓድነት ዝልሙኖ ነብሲ ዘይፅነን ቅድሚ ሓሳብ ኩሉ ዝፈልጥ ቅድሚ ምሕልናኻ ዝምርምር ከይለመናዮ ዘድልየና ፈሊጡ ብፍቓድ ሂበና ብዘይ ምጥርጣር ክንፅውዖ ከለና ዝሰምዓና ዘይምርመር ብርሃን ንጉሥ ሰራዊት ሰማያት እዩ ናይቶም ሓዲርዎም ዝነብር ሊቃነ መላእኽቲ ምስጋና ማህሌት ሰማዕ እዩ ኦ ጎይታ ንልመነካ ኣለና ስምዓና ንዓኻ ነመስግን ንዓኻ ንቅድስ ንዓኻ ንባርኽና ኣለና ብኣኻ ድማ ክንፀንዕ ብእምነት ዘይቋርፅ ቃል ሃበና ጎይታ ንሕና ባሮትካ ንዓኻ ነመስግን ኣለና ስለማናና ስምዓና ንዓባሳት ቃል ንስውራት ምርኮስ ንዕውራት ብርሃን ንሕንካሳት እግርን ለምፀማት መንፅይ ብሕማም ተታሕዙ መሕወይ ንፀማማቶም ዝኮንካዮም ንወዘለፎን ፀልማትካ ሰኸዮ ብርሃን ዝፈጠረ ዘይዓርብ ፀሓይ ዘይጠፍ መብራት እዩ ኩሉ ሰዓብ ለሉ ቅዱሳኑ ዘብሪ ፀሓይ ብምድፍታው ንኩሉ ስልማት ዓለም ዝፈጠረ እዩ ሰብ ንምድሓን ተወሊድካ ንኩሉ ተገለፅካ ንነፍሲ ዝመለስካ ንስኻኻ ንኩሉ ድማ በብዘልዮ ቀዲምካ ሓለኻ ንመላእ ዝፈጠርካ ብኩሉ ገፅ ዓለም ንምድሪ ዝፈጠርካ ንስኻኻ ካብ ጥንቲ ጦብን ኣይምሮን ካብ ኣብ ናብዚ ዓለም ተላኸ ዝህላው ዘይበርስን ዘይምርመርን ዘይርእ መንፈስ ዘበሰርካና ንስኻ ምስገን ኢኻ ስምካ እውን መስተንክሪ ኦ ጎይታ ምእንቲ ዝንሕና ባሮትካ ንውድሰካ ኣሎና ነዚ ቅዱስ ምስጋና ንሳልሳይ ግዜ ናባኻ ንቕርብ ኣለና ዘይልወጥናትካ እምነት ሃብካና ብኡኻ መሰረት ዝሞቱ ንክስዕር ገበርካና ካብ ሰብ መራሕቲ ክኾኑ ነቶም ባእኻ ዝኣምኑ ቁኑዕ ሕሊና ዝሃብካ ንስኻ ኢኻ ንኩሉ ሓይ ፀላብ መንፈስ ክንረግዝ ሃብካና ዘይፍታሕ ክንፈትሕ ድማ ምስ ኣባኻ ፍቅሪ ገበርካልና ኣብ ማእኸልና ኮንካ ድማ ዓረቕካና ኦ ጎይታ ነቶም ዝልመንካ ስምዓዮም ኦ ጎይታ ዘምን ንምለካ ናይ ንከሰስ ኣብ ግዜ ክስሳብ ልዕሊ ፀላኢና ዳዕወት ሃበና ካብ ምትላል ፀላእ ክንሕሎ
زي قارئ صلوت هبنا او زلالم او نقص سمع مبلتا صنانع نزختا ما تقبل بحتيات نزرخصو بمحلتك انصه نعيا شواله بمنطفات ملسا بيت ما سرت زلونا دحنا قيتانا ملاخنا بروخ منكسنا سكايما نخلنا ما تقوخنا ولا كلنا كنت وانا اسم لك اكزيو املاكنا منقس بروح امين بلو ملائكه سماء بجرانا قالوا بسلسا قالوا بامان يلزم مريم ولادت محرم ملاخي محرنا يقرب هلا ملاخي يقرب لنا سلام تحضر سلام يعلنا يا قويتا صلاتنا مسواتنا تقبل لنا سلام كابنا نزازلنا هاجر سلام هبان هاجرنا نقرابتنا سلام كان ريت كان اورد ከተማ ብጭንቅና መከራ ንዘለው እግዚአብሔር አምላኬ ብዘይካ ክረድኦም ዝኽእል የለንም ወረድየ ክትረድኦም ልምነካለና ኦ እግዚአብሔር ነቶም ዝቆሰሉን ዝተሰብሩን ስብራቶም ዘንን ቁስሎም ፈውስ ንዝሓመሙ ፈውስ ብስጋን ብነብስን ዝተኣስሩ መቃውሕ ሰንሰለቶም በቲኽካ ሓራውፃዮም ኦ ጎይታ ንሕና ድማ ንፀድቀሉ ኣይምሮ ዓድለና ኣብ ደገ ቤተ ክርስቲያን ካብ ምሕረትን ብሃይማኖትን ክፈተልና ንሕና ድማ መንፈስ ክንሰግድ እግዚአብሔር አምላክና مستوعالك عدلنا نفسي زعرفوا بارتكا جبر سلاسية جبر هيوات كنفة جبريل أبراهام تسوى ميكائيل اسكندر ماركوس جبر هواريات ولت جبريل إلاني ولت تنسى ولت تجزي ولت تشدان يردانوس ولت ميكائيل نفس كلهم سماع ذات جنة منقصة سماع عرفلنا نتم زحزون ومصنع من فسكا سددلنا كم تنهواري أزمار كم طلعت أب سماعات نبر أبونا نبلنا سواء قالنا سماعات نبر أبونا كاي كدس من قصة خالصة خاتكا خلتا سماعي كم المامتريو نعلت نجرانا لو ما هبنا نحن تولدنا لبن تلتحرنا بدلنا وسنحتكتنا وقوعد هنا برامتنا يجدونا من قصتين حايدين كبيرين زلالنا أتكاين مامين وعدينا قدسك الماريام ناقلس قبيل ملاك سلام لك اللقو بحلنا دنقل بسكا خون دنقل يخي أدق يا أبير قيتا سلام لك اللقو نسخي خوان سبرا ديخي رمى زنكم برغي وملزة تقاي يا أبير نسخي وملزة دسيبت أجازنا نحاب قلنا نبدو لغيس كرسول وإنسانا محل زمنتنا آمين سلوس دوس مهارس ጋዘተ መላኺ ወድንግል ማርያም ደስ ይበልኪ ደስ ይበልኪ ደስ ይበልኪ نفت ودخي صلينا لمنلنا نابن ولدن منفس قدسن كبر مسغانا نقبال من كل ساعة نزل على عالم لا كلك وقيتا እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አምላክና ንቅዱሳን ደቀ መዛሙርትኻ ንጹሐን ሐዋርያትካ ነዚ ንስኻትኩም እትርእይዎ ዘለኹም ክርእዩ ብዙሓት ነቢያትን ጻድቃንን ዘለዩ ግና ኻይረአዩን ነዚ ንስኻትኩም እትሰምዕዎ ዘለኹም ክሰምዑ እንደለዩ ግና ኻይሰምዑ ናታትኩም ግና ዝርእያ ዘለዋ ዓይንትኹም ሰምዓ ዘለዋ እዛንኩም ብፅዓት እዮም ዝበልካዮም نحن كما تاتم قال قرص وانجيل كابت بعض نسمع عن كسر من صلاة قدسان بقعات قبلنا فأنت وانجيل يرسل
كابا ندليو خنركب بنصليلو نلمنلو غزي كنذكرهم ذكرنا نزبلنا ذكر እግዚአብሔር አምላክና بموت نزو قدمنا يعرفهم نزحمهم بقطف حويهم ناكلنا هيوت ناكلنا تسفى ناكلنا مدهانيت ناكلنا مدنسي نسخاز لزخون كان خمس كان حساب عريام نقرب لنا نزل عالم عالم امين هوسكني لليتا وفتن كل البيع أمكركني ويتركب عمتاب لا إليه كما ينبب أفويا قبر أقوال مهياو نلبي تعذب كايو مليتي بتشح كايو مرمير كاس قلوكا أي رخبكان كاب أفي كفو أي كيوت مخري قريتا مزمور 17 فقر 3 صبر بعدها هاوسك وفتن كل البيع أمكركني ويترك أمزع بلا كما ينبغي برق على ما ياوي عوزك وفتن كل البي عمكركني ويتركب عمصا بلالي كما ينبب عفويه قبر قلم يا عوزك وبدن كل البيع أمكركني ويترك أمتع بلا إليه كما ينبب عفويه كبر قال ما ياوي عمكركني ويترك عمصا بلالي كما ينبب عفويه قبر قلم كركان
يبارخنا نقدسنا ناب قدس بيت كريستيان متاونا كل ساعة بمفرها بمقطقات ببقزينا مزقلقلوا ببقزين بساعة مزمسقنوا ملاخت حبرت الله يقبل لنا له من كل ساعة نزل عالم آمين እግዚአብሔር አምላክና መድኃኒና መፍቀር ሰብ ንቅዱሳ ደቀ መዛሙርትኻ ናገልገልትኻ ንፅሕና ዋርያትካ ክሳዕ ወሰን ዓለም ሰደድካ እዮም ንስኻኻ ናይ መንግስትኻ ወንጌል ክምሩን ክሰብኩን ኣብቲ ህዝብካ ዘሎ ኩሉ ደውዮን ኩሉ ሕማምን ካብኡን ካብ ዓለም ቀዲሙ ዝነበረ ሕቡ ምስጢርካ ክምሩን ዝለኣካዮም ንስኻኻ እጅኻ ጎይታና ኣምላኽና ብርሃንካን ፅድቅኻን ላኣኸልና ናይ ልብና ናይ ሕሊናና ዓይንታ ብርሃልና ቃል ቅዱስ ወንጌልካ ብጥባት كنسمع زبقعنا قبلنا كم سمعنا يخنصرح مبر كنسمع ترى يخنا كنت حدا 30 600 سنة فرافي وتنا خبر بارخنا نحسبها بس تحدد لمن كسر سمعت ونسر على نكون كل الزحاز እግዚአብሔር አብሮخيو ولد واحد ኢየሱስ ክርስቶስ ወንበሮخيو ጰራቅሊጦስ መንፈስ ቅዱስ ወንበሮخيو ሃሌሉያ ቆሙ ዋስምዑ ቅዱስ ዜናሁ ለእግዚእነ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር መስላ ኩልክሙ ዘሰበከ ዮሐንስ ቃለ ወልደ እግዚአብሔር ስብሐት ለከ ክርስቶስ እግዚእየ መንፈስካ ምርሐና ኃይልኻ ደግፈና ከምቃርካ ምፍረና ጾምና ጸሎትና ቁጣና መስዋዕትና ኩሉ ድማ ተቀበለልና ተቀቢልካ ድማ መወዳእታና ጸቢቁ ገጽካ ዘርኢ ግበረልና እዚ በዓለምና ዘሎ ኩሉ ሕማቅ ነገር እግዚአብሔር አምላክና ብጽቡቅ ነገር ቀይረልና ሰላም ካብዝሓልና ሕረትካ ውርደልና ነብሳታ አግብርቲካ አይማቲከ ገብረ ስላሴ ገብረ ህይወት ክንፈ ገብርኤል አብርሃም ተስፋ ሚካኤል እስክንድር ማርቆስ ገብረ ሐዋርያት
ولت جبريل إلني ولت تنسائي ولت أجزي ولت كدان يردانس ولت ميكائيل نفس كلهم سمعت إرترانا نفس عرفتها بلنا حزنانا صنعنا علنا أب سمايات نبر ربنا كاي كدس واتكاف سمايكم دما مدريخو يا ليت انقرانا لما هبلنا بدلنا بدلهم كم حدقنا اللهم بدلنا بسانا دقلنا انقسم عيلين بناي قدوس جبريل ملاك سلام وحلنا خير كل خير سقاهم كل خير تجابير بيتا سراوي سلام لكم له براسهم بروخيو ملزتك يا ساخيو وبسي حاجاتنا حد قلنا نفقر والدخي سانا حردنا نو وانجيل منكس السماء وصدقو زعوفين عوفيكو منكس السماء قريبا اللهم من تنسحون إذا قالنا بيتنا مدحنا أن يذكر السوسيو نخبر منكس خبر مسكانا نقبع من كل ساعة نزل على معلم آمين وانجيل يوحنس معرف سلسته كفقد حاده كساب عسران حادن كابتن فريساويان قديمو زسمو سبعي حلقة أيهود نبره نسو بليتي ناب يسوس مسيو ربي بجكاتي أملاك مسوس خونه سب نزل السخات تقبرو زلخا تأمرات كقبرو زخيل يلبون مو نسخا ممهر كوين كاخب أملاك كم زمتاخا نفلت لنا بلو يسوس دما كابل علي انت زيت ولده لمنقص أملاك كريا زخيل كم زيلو بحق يبلك الله إلو ملسلو نيقديموس كا سبك مسارق خولد كميلو يكالو ملسون اب كرسي اديو اسيس كولد يكال كولد يكال يبلو يسوس كا ملسه بحق يبلك اللهم كماين منفسن انت زي تولد امنقص املاح كا تزخيل يلون كاب سغا تولد سغايو كم منفس تولد خا منفسيو كابل علي ختولدو بقديو سلازبلكوها ايتقرم نفاس نابز دلي ينفس دهايو خا تسمع كمي كابي كم زمت نابي ون كم زخيد قنا ايتفلطني خا اتخام منفس تولد زبل دما كوميو نيقوديموس كا ازد اخميلو كخون يكاليلو ملسلو يسوس دما مليسو بلو نسخا ممهر اسرائيل خا ازدو ايتفلطن بحق يبلك اللهو نفلطون زارب زرعنا يون نمسكر علونا نتمسكرنا قنا ايتقبلون يخم ناي مدر نجر نجيركم كابزي تامنوس ناي سماي نجر انت نجركم دا قدا كم يجركم كتامنو بجكاتي خاب سماي زورده سب خاب سماي زورده اب سماي ونزلو ود سب ناب سماي زي بحد اكو يلبون بوز امن كله نايزل عالم هوت من انت خركب امبر كيتفسي كم تموسي ابرخات من زسقله كم ودما ودسب كسقل يغبايو املاح بتحد ودو زامنه كله نايزل عالم هوت من تخركب امبر كتفسي كيتفسي نودو بجخ ساع ذهب ساع خندزنا عالم افكرا املاح نودو عالم بو خدحين امبر نعلم كفرداس ايل اخون بو زامن اي فردون نت زي امن غنا بسم حد ود املاح سلازي امنه درو تفريدو الله يتفردي خا يتفردي ازيو برهان ناب عالم مصه سب غنا غبروم كفو يمو كبرهان سيصلمات فتو كفو زغبر زبله برهان يصلي يمو يتغبرم انت كيزلف ناب برهان ايمصن يتحق زغبر غنا باملاح تغبر يمو قبروم انتي كقلت نبرهان يزمص بود زامن نيزل عالم هوت اللاتو قدامي هو قال وتقال قال እግዚአብሔር وتقال زغات وهدنا ورينا صلاتي
وهيلاو قالياو وقال ميوي قالياوي እግዚአብሔር አምላኽና ብዘይቲ ምርመር ሰብ ብምፍቃርካ ንሓደ ወድኻ ዝጠፈ በጊዕ ናባኻ ክመልስ ናብ ዓለም ዝለኣኽካዮ ናብዚ መፍርሒ ቁርባን ኣብ እንቐርበሉ ግዜ ብሓጢኣት ንድሕሪት ከይንምለስ ናባኻ ንልምን ኣሎና ብምሕረትካ እምበር ብፅድቅና እንምካሕ ኣይኮናን ኦ ነዛ ባህሪና ዝፈተኻያ ኦ መፍቀር ሰብ ደጊምና ካብ ርህራይኻ ንልምንን ንምሕፀንን ኣለና ንኣና ንምድሓን ዝገበርካዮ እዚ ምስጢር እዚ ስጉእን ደሙን ንኣና ንኣገልገልትኻ ንኩሉ ህዝብኻ ንመፈራረዲ ከይኮነና ንምድሓና ንመደምሰስ በደልና ብንዝህላልነት ሰራሕናዮ መስተሰረይ ዝተዳለወ ይኹን ኦ ኣብ ወልዲ መንፈስ ቅዱስ ንቅዱስ ስምካ ክብርን ምስጋናን ይኹሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኩሉ ነዝሓዝካ እግዚአብሔር ኣቦ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ካብ ርህራይኻን ልምንደልን ኣለና ኦ ጎይታ ካብ ወሰን ክሳብ ወሰን ዓለም ዘላ ናይ ሃዋርያት ጉባኤ ዝኾነ ሰላም ሓንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ዘክልኡ በእንተ ሰላመ ቤተ ክርስቲያን ኣሃቲ ቅድስት ጉባኤ ተሃዋርያት ርትዕት በሃበ እግዚአብሔር ላይሶ لكل كمو كلن زحز እግዚአብሔር አቦ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምእንትር ሰሊቃና ጳጳሳትና አባ አንጦንዮስ እንልምን ኣለና ንስመተ ክህነት ካብኡ ተኣመኖ ክሳዕ ዝፍፅም ንምዙሕ ዓመታትን ናይ ሰላም መዋዕለ ሓልዋ ክሕልወና ብዙሕ ፀጋ ዝህብ እግዚአብሔር ኣምላኽና እዩ ጸልዩ በእንትር ሰሊቃነ ጳጳሳት አባ አንጦንዮስ እግዚእነ ርእሰ ሊቃነ ጳጳሳት Sagar Rabawi Tzu Kapa Okulom Ispropo Sati Kasawist Badiakonat Rituan Hamanot
تنسئوا لጸሎት ተሳለነ ሰላም ለኩልክሙ ስለመንፈስከ ሕጂ ኸ ኩሉ ንዝሓዝካ እግዚአብሔር አቦ ጎይታና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንልምኖ ኣለና ኦ መፍቀር ሰብካ ብለላይኻ ንልምን እንደልና ኣለና ኦ ጎይታ ማሕበርና ዘክርሞ ዘክር መባርኮም ጸልኦ በእንተ ዛቲ ቤተ ክርስቲያን ቅድስት ወማኅበርነ በውስቴታ بزي مقراتن بزي مكلخالن كرسن إذن فقادك قبرناتك خونن سقاك أبون بيت صلوتن بيت نسنان بيت بركاتن جمع قبرو من عنا نبارتك خبنان دحرز مسنن سنة موالها بوقي تعمل لا خيتن سمو صلاة خايبتن برخون كرسن سمكات صلو خلهم كاب كرم كات خير حق حزب خاقنا كل كذي فقادك بس قبرو بركات تلفن علاباتن تلفت علاباتن برخات خونو بحال ودخا مساها مسوم ما بس قدسهم بو كبرين سلطان زلكان زل عالم عالم عميه كلنا بتبب እግዚአብሔር ጸሎተ ሃይማኖት ናምን ባዶ አምላክ ገባሬ ኩሉ ፍጥረት አብ ለእግዚእነ ወአምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ መዓልዎ ውስተ ህላዌሁ كل فترات بزفترة بحد أملاخنا أمن أبو قيتانا أملاخنا مدحنا إيس كرسوس أقدمنا كم تناقرنا نهلاو مخنيا سلا زي بلو بكل الزمانات اللي ينبر مجمرتان مفصمتان يبلون زي تف برهان اللو نعو مقراب زخيل يلبون كلتا أيكونن سلسون أيكونن أيوسخونون نزال العالم زنبر حدا بين ينبر زي فلت صور أيكونن تايدا بأوريتن بنبياتن برقص فليتنا يعينا نسو جزاء كلنا بلع له كل فترة سلطان زلون إيو أبو قويتانان مدحنان يسكر صوتك دي أبي حدا إيو عالم كي تفترة استولد ولد واحد مسؤول مع رزقنا كله سراويتن سماتاتن سلطاناتن زفترة بده حراي زمان سبق خون زفقده بزي زرق سبقاي كاب قدسن قل مريم سقاز لبس بزي حتياتن عبسان كم سبع بيه أبعفو حسطاي ترخبن بدحرزي بسقا مكرا مسقال تقبل الموتى بسالساي معتي كم موتات فريتنس نبزل أخو أبو نفس سمايات عرقه بيمان حيلي تقمته كاب أب سرسن علمون زرحانه مسابن مسولدن هلو زخانه ጰራቅሊጦስ መንፈስ ጽድቅ ሰደደልና እግዚአብሔር ዝፈጠረ ሁሉ ፍጥረት ንጹሕም ዝኾነ ዝድርበውን የብሉ ንበል ናይ ስጋ ህይወት ነብስ ግና ብኩሉ ቅድስ ንጽሕትን እያ ንሕና ስመውስቦ ንጹሕም ዝኾነ ምውላድ እውን ርክሰት ዘይብሉ ከም ዝኾነ ንምህር እግዚአብሔር ንኣዳምን ንሔዋንን ህዝቢ ክበዝሕ ኢሉ ፈጢርዎም እዩ እምበኣር ኣብዛ ስጋና ምስ ስጋ ዘይትመውትን ዘይትብስብስን ነብሲ ከም ዘላትና ነስተውዕል نحن أسبقنا رخصات يوم أمنتهم نزلوت وكل قبر من كل مفلا من حق مفراسهم النسيف كم ونصاد كان نحات عن زتن سوت نسأمتان نأمن كل كم قبرهم زفد اللي مع التفردهم زلوا نأمن دقيمنا خا كرسوس سب مخانو قد كم زي بقول نأمن بحق سب زخنا جابير قاليون قبلك كائنات كوينو نفترة سأل نفترة سب مسك جابير زت تعرق أيو بار كم سرعات أيود أين الجزر أوريت النبيات في السم كم زمت أنفلتنا كلهم هزبن بتسفات صبي وكاب يهودا كاب سور إسي تولد يسوس كرسوس سلطانو ناي بارو يون كبرن مسكانان عبيتن بارخوتن وداسيان مهليتن لمن كل ساعة نزل عالم عالم لتو سبحات
ጸሎቴ ውዳሴ ወማህሌት ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም። ንጹሕ ዝኾነ ካብ ቁርባን ይቀበል ንጹሕ ዘይኮነ ግና ይቕረብ። ንሰይጣንን ንሰራዊትን ብዝተላለዎ መለኮታዊ ሓዊ ከይነድድ ኣብ ልቡ ቂምን በቐልን ኣብ ሕልንኡ ዝሙትን ካልእ ሓሳብን ዘለዎ ኣይቕረብ። ኢደይ ካብ ስጋዊ ርስሓት ከም ዘንጻፍኩ ከምኡ ድማ ካብ ናይ ኩልኹም ሓጢኣት ንጹሕ ደፊርኩም ኣብ ናይ ክርስቶስ ስጋ እንተቐረብኩም ካብኡ ብምቕባልኩም ሓላፍነት የብለይን። ሓጢኣትኩም ኣብ ገዛ ርእስኹም እዩ ዝምለስ እምበር ብንጽህና ኾንኩም እንተቐረብኩም ኣነ ካብ ሓጢኣትኩም ንጹሕ እየ። እዚ ናይ ካህን ቃል ዝተሓቀረ ወይ ዝሰሓቀ ወይ ዝተዛረበ ብኽፍኣት ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ዝቆመ እንተሎ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ከም ዝቕጥዖ ኣብ ልዕሊ ከም ዘስካዕለለ ይረዳእ። ኣብ ክንዲ በረኸት መርገም ኣብ ክንዲ ሕድገት ሓጢኣት ካብ እግዚኣብሔር ገሃነመ እሳት ክቕበል እዩ። ኦ ጎይታይን ኣምላኸይን ገባር ስርዓትን ወሃብ ሰላምን ፍቕርን ክፉእ ሕሊናን ቂምን ቅንኣትን ስጋዊ ፍትወትን ኣርሕቐለይ ፍቕርን ሰላምን ብዘለዎ ዘመን ብሰናይ ናብርኦም ምስ ዘስመሩኻ ቅዱሳን ኣገልገልትኻ ክፅንበር እውን ክፈለኒ ካብ ሰማይ ዝወረድካ ንሰማያውያንን ምድራውያንን ሰላም ዝገበርካ ንስኻ ኢኻ ምስጋና ንዘለኣለም ናትካ منعها خمس قنون خلوز بخا حدث قبل كام نسخة لا زلها كل سبن بلا مسنا زلالة مع بيك زعبير نسب زيت فات فتر كايو قدم بقنا سيطان بعالم ذاتهم ومستهيا ودخا وقويتانا مدحينا يذكر زيت فاخا خاف سمايات زترخ بسلام كان خلا مدر ملاخيا ناي سمايات سراوي نيك زعبير اب سمايات مسكانا يخون عم مدرون السفق لسلام نخلنا والبعض مسكونها سبحان لأግዚአብሔር በሰማያት ወሰላም በምድር ዝምረቱ ለሰላም ጎይታ ኣብ ልቢ ኩላትና ስምረትካ መላእ ካብ ኩሉ ርክሰትን ዕብዳንን ኣንጽሃና ካብ ኩሉ ቂምን ቅንኣትን ካብ ኩሉ ሕሱም ምግባርን ሞትካ በተምፅእ ምዝካር ከይውን ኣንጽሃና ንኩልና እውን ብመንፈሳዊ ምሳዓም ንሕድድና ክንሰዓም ድልዋት ግበረና ጸልኦ በእንተ ሰላም ፍጽምቲ ወፍቅር ታምሁ በበይናቲክሙ በአምሃ ቅድሳት አምላክነ يقرقرنا توهالكم مسقروا بتخم سلامتا تلاوتوا ونتمتع إن بالكناني
እምሃብትከ ቅድስት እንተ ይእቲ እንበለ ሞት ሰማያዊ ብዘይ ፍርድ ካብ ስጋኻ እንደምካን ውህበትካ ክንቅበል ሃበልና ንሳውን ሞት ዘይብላ ሰማያዊት ያ ብጎይታና ብኢየሱስ ክርስቶስ ምስኡን ምስ መንፈስ ቅዱስን ክብርን ስልጣን ምኡ ዘለካ ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለመ ዓለም አሜን። ናይ ብህንሳ ኤጲስቆጶስ አባ ሕርያቆስ መንፈስ ቅዱስ ደረሶ ናይ እግዝእትነ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላክ ናይ ቁርባን ምስጋና ጸሎታን ምሕረት ፍቅሪ ወዳን ምስ ርእሰ ሊቃነ ጳጳሳት አባ አንጦኒዮስ ምስ ጳጳስና አባ መቃርዮስ ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹን። ንሃገርና ኤርትራ ከዓ በረድኤትን ሰላምን ይሓልወልና ምስለ ነፍሳት አግብርቲ ህዋይ ማትዩ ገብረ ስላሴ ገብረ ህይወት ክንፈ ገብርኤል አብርሃም ተስፋ ሚካኤል እስክንድር ማርቆስ ወለተ ገብርኤል ኢሌኒ ወለተ ትንሣኤ ወለተ እግዚ ወለተ ኪዳን ዮርዳኖስ ወለተ ሚካኤል ገብረ ሐዋርያት ምስለ ኩሎም ሰማዕታት ለዓለመ ዓለም አሜን። እግዚአብሔር መስላ ኮለክሙ አኩትዎ ለአምላክነ ይደሉ ሃሌሉ አልባብክሙ ካብ እግዚአብሔር አምላክና በረከትን ርኤትን ምጻና ቅዳሴና ቅዳሴ መላእክት ከም ተቀበልካ ተቀበለልና መስዋዕትና ድማ መስዋዕት ቀዳማት ከም ሰመርካ ስመረልና ንበል አቡነ ዘበሰማያት ኣብ ሰማያት ንብረ አቦና ስምካ ይቀደስ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንዝበደሉና ዘለዎም ከም ዝሓደግና በደልና ካብ ክፉ አድኅነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ዘለዓለም ኦዚት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክሎ ልናኸ ድንግል ኢኺ ስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ጽባሕ ጎይታ ሰራዊት ሰላም ለክሎ ስብካ ንስግረትኺ ፍረ ከርስኹም ብርኽዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ ይበልኪ ኃጢአትና ሰርየልና ነፈቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። ደስ ይመላክ ጎሳ ቃለ ሰናየ ጎሳ ልብየ ቃለ ሰናየ ጎሳ ልብየ ቃለ ሰናየ ልበይ ሰናይ ቃል ገንፈለ ልበይ ሰናይ ቃል ገንፈለ ልበይ ሰናይ ቃል ገንፈለ አነ ናይ ማርያም ቅዳሴ አነግር በመብዛሕ ዘይኮነ በመውሓድ አነ ናይ ድንግል ውዳሴ አነግር በንዋሕ ቃል ዝንጋዐ ብዘለዎ ኣይኮነን እንታይ ዳ ቃል ብምሕፃር አነ ናይ ድንግል ዕብየት አነግር ሎሚ በዚ ዓለ እዚ ኣብ ቅድሚ ዝጉሩም ምስጢርን ኣብ ቅድሚ እዚ ናይ ቁርባን ማዕድን ብትሕትናን ብፍቕርን ንቀውም ብመንፈሶም ዝረኸሱ ሰባት ካብኡ ክጥዕሙ ዘይኽእሉ ብሓቂ ቁርባን እዩ ከምቲ ናይ ቀዳሞት ኣቦታት ብደም በጊዕና ናርሕን ለሕሚ ላምን ዝነበረ ኣይኮነን እንታይ ዳ ሓዊኡ ከም ነቶም ፍቓዱ ዝገብሩ ብቁንዓት ልቢ ዘድሕን ሓዊ ነቶም ስሙ ዝኽሕዱ ዓመፅቲ ግና ዝባላዕ ሓዊ እዩ ብባህርዮም እሳታውያን ዝኾኑ ኪሩቤልን ስራፊኤልን ክትንክይዎ ዘይኽእሉ ብሓቂ ሓዊ እዩ ኦ ማርያም በእንተ ዝናፈቅረኪ ወናብየኪ ኦ ማርያም
بالحقنا معنا ومسي وتنزخنا سلز ولد كلنا منتزي نفكركن نعبيكن صعبتي هواري أزخنكم بمنبار إيد زشمكم أبوتاتنا نابق زيابير كتمالوننا تقبلناكم إنا بزمننا دما نابق زيابير كمالوننا نزمنا عبا ياقر لكان باباس أبا أنتنيوس نابرز ختمنا زتشموليك باباسنا أبا مكاريوس تقبلنا يومنا أنت بصيتن فسيتن بكل مسكنتن برختن قدستن نسيتن نجزيتن دنقل مريم ولادة أملاخ من تتم قدسان كبران نفسويان لك أنا ملاختن سميان حالاتن منتي سباخن سراغ مجد يوحنس متمق من تتم قدسان كبران ناقل قلت زخنو ماتيوس ماركوس لوكاس يوحنس أربعتهم قلويان من تتم قدسان ناقل قلتها إدروس يعقوب يوحنس إندرياس فيليبوس برثلميوس توماس ماتيوس من يعقوب ديلفيوس تاديوس سمون ماتياس عسل تخلت هواريات يعقوب هواري حاونا قويتنا نيول ساليم إبسكوبوسن منتي قدسن مسجونن استيفانوس لكدياقونات قدامي سمايتين من تغلهم بغنة هايمانو زعرفو قدسان سمايتان من تب أولوس تيموتيوس سيلاس برناباس تيتو فيلمونا كلمنتوس سبعان كلتنا ردئتن حموش سميت بصوتن قنعات امنت نزحزو 310 شمونتن لكاناتن وقويتان نزياتهم من نغلهم من عخاها الكل ذكرهم نبوسهم قدسن لقا باسنا ابونا انتونيسن نبوسو باباسنا ابونا مكاريسن بهيوت زمانهم كتحلوهم من كتدحنهم من حتياتهم يغتبلوا من نعناون بسألوتهم نزل ألم كتمحرنا نلمنا لنا سلس قدوس أول منفذ قدوس فورات كريستيان زخون زبخاب ورق السماويان مدراويان مبارك صقا منفذ قدوس نبانا الأغنى قدس بيت كريستيان أبدقتات مراتن بهيمانتن كم زرحو قبرلنا أمنت قدس الله سيغاون كساع مودع السنفات فاتسملنا عويتا يس كرساس ننحمى مزبخاب صحيا مفوز مقايشان زخدو بوتاتنا نديتاتنا نحواتنا نحاتنا بقول ما قدم الحي ما بسلام بتعنا ننبوتهم لما ملسهم نفاسا سماين زنامات مبارك كم تنصق خنا يزعم زي افرو ندرو مبارك ابقص مدرخ ازوتر حقوس انت دلان قبرلنا سلام كازنا علنا كل جزينا عناصرنا نغير حاسب بصنعه حيالا زخون ملاس كل ساعه قدس بيت كريستيان كانوا زلكو ليقاونت بيت كريستيان سلام هاب واملاخنا النفس وكبب سما كون محيالا زخون سلام بزحلهم بقنا هيمانت كوينهم زمتون زعرفوا نفسات ابوتاتنا نديتاتنا نحواتنا نحاتنا أعرف نفساتك برتي قائماتك قبر سلاسية قبر هوا قبر هيوت كنفا جبريل أبراهام تسفى ميكائيل اسكندر ماركوس قبر هواريات ولدت جبريل الليني ولدت تنسى ولدت أجزي ولدت كيدان يردانوس ولدت ميكائيل نفس كلهم سمعتها ترتر عرف كرساس أملاخنا أبي يرساليم سماوي واقعهم خوفلهم بعطان بقربان بويني بمرم بمرات مقارج جاب ما صحفت بابات باقحو بيت مقدس نزحالي بارخ أو كريستوس أملاخنا محرتنا مركب أبزم سنة أيكم زلوا كلهم راح نحلهم أبقد مفرم مدن قص المنبر كم صوت نقرب لكلهم تقبل لهم تجنق السبنات كلها حقوس بس إنه مع ست تأثروا نفس دتنا مركون زلون بمري مجزات أنت تحزن أملاخنا بمحرت كاد حنهم أمام مهرنا يسوع كريستوس نبغى من نسأل اللجزية كنذكرهم نزعززنا أبسماوت كلهم أبسماوت من قص ذكرهم عين حتياتنا بارخ ونذكرن أقويتا حزب قاعد عند السخاون بارخ أقويتا حزب قاعد عند السخاون بارخ أقويتا حزب قاعد عند السخاون بارك سعنز العالم حل ومن عبي يومين رساويس ودياقونات وكلهم حزب الوسيان ومالاديت نزيات من كلهم مقد حقيق الحق نزمهرو لكان باباسات يبسكباسات كساوس دياقونات النفس كلهم من تخارب ناودخ يا مالدين نقسات مكان مسافة سب سلطان ورازوت دناقل منكوسات نهبتا من دخان نعاب من اشتن ردان زي بلون زختامات مسدتن ياتات مساخين مالدي يقدمهم كم حبر بيت كريستيان زعرفوا كلهم حزب كريستيان مالدي بحلفها
نزم أبزا بوتا زي أزموتو فتصم عرفت خبو من السخي تجيخ أما لدي سمعوتا سمعتات نبز سميلو كل بوتان أبوتا بروخات كان أبوتا تجوهان ملاختنا وكل بوتا نسخي رستي يخي نسم كدما أبغى زي أبي هرسلتنيو زتغمتكم تنسؤون او تقا زملاكي او فسها زو حزكي نابلنا نتا مسغانا زملات كنودسان كنعبيان بفرهات እግዚአብሔር نتنس نسخي كابتم بزحات عين تزلوهم تربيلن شدشتخن فزلوهم سرافيلن زعب عزوز قرما ملك علكين مبراق تملكتو እግዚአብሔር አብ ካብ ሰማይና ምብራቅን ምዕራብን ሰሜንን ደቡብን ናብ ኩሉ ማእዝናት ብሓቂ ጠመተ أتنفس أجنوي كما خزبل أي رخبن ما أزاخفتوي قرما ملك أخي أفكر زفتو دنا باخل أخي أستوعب نسخ نعخي زفتو أجزابي راب قدسيو أفكر سخ زحادر ولد واحد قدسيو زص نعكي براقلتس منفس الكون قدسيو تقبلوا قدوس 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 እግዚአብሔር صلوات بتقولوا سمايات ومسكانا زملاكي دنقل بمنن بنايمن مثاليا كل مسلكينا أمانيال زي مرمر الله باب ساسقا خابا خزل بس معلمان السخيخي قطنو خابت انت سقا قدام قبره هم خا سقا خيو موروريو خا بعلو قال يسوس كريستوس يومتنتاتو دما كابل علد ورد سلطان لعلق እግዚአብሔርዩ አላሚውን መንፈስ ቅዱስዩ እዚ ነገር እዚ ክንደይ ጽቡን ድንቅን እዩ ኦ መሰጋገሪት ቀዳሞት አቦታት ካብ ሞት ናብ ህይወት ባእኸ ተሳገሩ ካብ ምድሪ ናብ ሰማይ መዳይቦ ዝኾንኪ መሳል መጀመርታ ኩሉ ፍጥረት ባእኸ ተሓደሰ አዳም ካብ ገነት ክስደድ ከሎ ተስፋ ዝኾንኪ ንስኺ ኢኺ ነቲ ብዓመፃ ዝተቐተለ አብየል ለውሃቱ ንስየት ሕያውነቱ ንስኺ ኢኺ ንሄኖክ ምግባሩ ንኖህ ኣብ ካብ ክፉእ ማይ ኣይሂዝ ድሓነላ መርከብ ንስኺ ኢኺ ንስየም ክፍሊ ምርቑ ንስኺ ኢኺ ንኣብርሃም ተስፋ ስደቱ ንይስሐቅ መዓዙ መሳል ያዕቆብ ንስኺ ኢኺ ንዮሴፍ መፀናንዒቱ ንስኺ ኢኺ ናይ ሙሴ ጽላት ናይ ሲና ጸጳጦስ ንስኺ ኢኺ ኣብ ልዕሊ ኣሮን ዝነበረት ጸናጽልን ከም ብሓድሽ ዝበቆለትን ዝዓንበበትን ዝፈረየትን በትሪ ንስኺ ኢኺ ናይ ኢያሱ ሓወልቲ ምስክር ናይ ጀደወን ጸምሪ ንስኺ ኢኺ ናይ ሳሙኤል ቀርኒ ቅብኢ ናይ ሽቱ ሙዳይ ንስኺ ኢኺ እሰይ በኣ ዝተመክሐ ሱር ንስኺ ኢኺ ሰረገላ አሚናዳብ መሰንቆ ዳዊትን ኣኽሊል ሰሎሞን ንስኺ ኢኺ ዝተሓፅረት ተኽልን ዝተዓፅወት ዒላ ማይ ንስኺ ኢኺ ናይ ኤልያስ መሶብ ወርቂ ንስኺ ኢኺ ቁራዕ ኤልሳዕ ንስኺ ኢኺ ኢሳይያስ ፅንሲ ምስ ድንግልና ዝተነበየልክ ንስኺ ኢኺ ዳንኤል ብዘይርካብ ከም ንህቢ ከም እትወልዲ ዝተነበየልክ ንስኺ ኢኺ ፋራን እትበሃል ናይ እንባቆም እምባ ንስኺ ኢኺ ናይ ህዝቅኤል ዕፅውቲ ምብራቃዊት ኣፍ ደገ ንስኺ ኢኺ ናይ ቤተልሔም ምውፃእ ሕግን ናይ ሚክያስ ምድሪ ኤፍራታ ንስኺ ኢኺ ናይ ሲለንዶስ ዕንፀይቲ ህይወት ንስኺ ኢኺ ንናሆም መሕወይት ቁስሉ ንስኺ ኢኺ ናይ ዘካርያስ ፍስሓ ንስኺ ኢኺ ናይ ምልክያስ ንጽሕቲ ኣዳራሽ ንስኺ ኢኺ ኦ ድንግል ትንቢት ነቢያትን ምሳሌን ሞጎስን ሃዋርያት ንስኺ ኢኺ ንሰማዕታት ኣድዮም ንመላእኽቲ ሓብቶም ለይትን መዓልትን ኣብ ኣፍ ደጊኣ ንዝነቕሑ ደናግልን መነኮሳትን ወራዙትን መክሊቶም መመክሒቶም ንስኺ ኢኺ ኦ ድንግል መዓዝ ብፍትወት ሓጢያት ተጠኒስኪ እንታይ ደኣ ካብ ሃናንያ ጨምን ብሕጋዊ ርካብ ይእኽ ዝተወለድኪ ኦ ድንግል ብቅድስናን ብንጽህናን ደኣ ኣብ ቤተ መቅደስ ነበርክ እምበር ከምተን ክሳደን ዘግዝፋ ኣዋልድ ዕብራውያን ብፃውቲ ዝዓበኻ ኣይኮንኩን ኦ ድንግል ካብ ሰማያ ሰማያት ዝበሰለ ሕብስቲ ደኣ እምበር ምድራዊ ሕብስቲ ኣይተመገብክን ኦ ድንግል ካብ ሰማያ ሰማያት ዝተቐድሐ ሰማያዊ መስተ ደኣ እምበር ምድራዊ መስተ ኣይሰተኽን ኦ ድንግል ብቅድስናን ብንጽህናን ደኣ ተሰርጊኺ ነበርክ እምበር ከምተን ክሳባ ቅድሜኽን ድሕሪኽን ዝኾና ኣንስቲ ርስሓት ትፈልጣ ኣይኮንክን ኦ ድንግል ካህናትን ሊቃነ ካህናትን ወደስኺ ከም ዝተባሃለ
ملاخت سماي دا بصح خنبر ملا متاللتي اغبازا يزناغعخن اودنجل كم اسله زخنه بنصحنا خحلو كدان يسيف تحاصيخي امبر نمقرراب ايكونن እግዚአብሔር አብ ንጽህና ከምስራየ ገብርኤል ዝበሃል ብርሃናዊ መልአኹ ናባኸ ለአኸ መንፈስ ቅዱስ ናባኸ ከመጽዩ ኃይል ልዑን ከጽልለኪ ድማ በለኪ አካላዊ ቃል ከዓ ካብ ዕቕፋ አቡ ከይተፈልየ ናባኸ ወፀ ዘይውሰን ክነሱ ወፀነስክዮ ካብ ልዕልኑ ከይጎደለ ካብ ምድሩን ከይተወሰኸ ኣብ ማህፀንካ ሓደረ ملكعي ويمورور زي بلو ساعة ملكوت أبكرسخ حدر بأركس بمدرا وحوخن مسلو قباي كونن كميسي حومت أننا أكالنا اللو وملكوت قنا كندزي زي أكل نزوني مسل كبهالاي كالني ونملكوت كم صحين ورحن كبي كم سب وسون متن يبلون انتايدا حلنا سبنا يمرو ملاختن كبطحو زي خلاب آريا مذنبر أصب دنكيو نملكوت أب كلهم بكلهم ملآت بر قدن قمتن لعلن تحتن ينصقام يمان انصقامن يبلون نملكوت جزاتو أب كله أهجور ملؤ ينبر مزرقحن مكابن يبلون نملكوت بعلو تفر بعلو مسارات ينبر بلعل تفر بتحت مسارات يبلون كمتن بيطرس زرعيو كله أبيدو تحوز ينبر نملكوت عوشتا زلونا قرم انت خلعل نام مدر مدنان متحت رأسن يبلون نملكوت انقد عن زرعي اللو قطن بدحري ذو السنة اللو زمان يبلون بنبل بالحاوز تشفن ايو نبل بالحاوز ما بعليهم ملوكوسي نصهن صريين برهن ايو اتي زلاخا بحلون او ابو خمز خونان امن اتزت الاخا والدخا بهلون او والد مخانون امن محوي منفس قدوس وين بهلون او منفس قدوس مخانون امن سلستسم حدق زيابهر لنا امن أبراهام كابي إسحاق كم زعبي إسحاق وين كابي يعقوب كم زعبي نملكوت كم يكونن أبو خابود داي عبن ولدون كم منفس قدوس أي عبن منفس قدوس دما كاب ولداي عين إسن ولد دما كاب أبو عين إسن يو كم تأبراهام بحق فترة إسحاق زوزو إسحاق كان يعقوب زوزو نملكوت كم يكونن أبو بمخانون وداي زوزوني ولد خا ولد بمخان أي عبن يو منفس قدوس معريو ملكوسي أب ولد منفس قدوس حدا أملاك حانت منقستي حانت سلطان حانت قزاتيو أبن ولد منفس قدوس يحاسبو أبن ولد منفس قدوس يزاربو أبن ولد منفس قدوس يسمرو أبن ولد منفس قدوس يمخرو أبن ولد منفس قدوس ينبو أبن ولد منفس قدوس يفصمو أبن ولدن منفس قدسن يفطرو أبن ولدن منفس قدسن يسنادو أبن ولدن منفس قدسن يتاطحو أبن ولدن منفس قدسن يلؤخو أبن ولدن منفس قدسن يسلطنو أبن ولدن منفس قدسن يمسكرو أبن ولدن منفس قدسن يلامدو أبن ولدن منفس قدسن يمعدو أبن ولدن منفس قدسن ينصحو أبن ولدن منفس قدسن يصريو أبن ولدن منفس قدسن يقدسو أبن ولدن منفس قدسن يطبعو أبن ولدن منفس قدسن يمهرو أبن ولدن منفس قدسن يخللو أبن ولدن منفس قدسن يلبسو أبن ولدن منفس قدسن يمقسو أبن ولدن منفس قدسن ينبرو أبن ولدن منفس قدسن يفردو أبن ولدن منفس قدسن يمرمرو ببهري فليم بعدن كي كون حدنت كاب سلسنت كيف لنا كم زنا أمن كم زون أمن بأكال تحواوسة خي كون كا سلسنة حدنة النفلة كم أبراهام نساك أن سلسة مالتنا أيكونن انت هيدا سلسة قد كنسو حدا إيو كم تما جمرتا كل فترات قدام حدا إيوون عين بل انت هيدا حدا هلاوية كنسو سلسة إيو إنه أوكيات أيهودن جوجيات اسمع علاويان زي سوعلو عورات لبس لزغنو اجزابير حدا أكال يخبل نسمعهم علنا إنه بزحات أمالختن بزحات عجان تنزم له أرماويان نري أمالنا نحنا عجنا كنا ما قد نزمهرو نسعد كم تهوريات كم زنا بلزمهرونا أب صحائيو ولد صحائيو منفذ قدسون صحائيو لعلو كل زغنا حدا حق صحائيو أب إساتيو ولد إساتيو منفذ قدسون إساتيو أب أريام زنبر حدنا هيوت إساتيو أب برهان وقحتا أيو ولدون برهان وقحتا أيو منفذ قدسون برهان وقحتا أيو بمعنى برهانو سلماتو زرحاق حدا برهان وقحتا أيو أب قندوين أيو ولد قندوين أيو منفذ قدسون قندوين أيو كل بوز مكرة حدا وين هيوت أيو أب حليب أيو ولدون حليب أيو منفذ قدسون حليب أيو
حواز زي بقول لحدا إيو كم زنأمن كم زون نأمن صلاة هاي من تنرقمه إسكينا بتناي قدم نجار نملاس نقدس دنقل دما بتنقل ما سنكر زخنا نايت إنسان نجار كم زقنا بلنا نحتى تأودنقل ملكوتا وحوي أبكر صغي مس حدره قص حوي إيو لبس حوي إيو كدانا حوي إيو كما كزين ددكي نسغن اشتاق كاليخي اتشوعت مجرج حودا أبكر صغي أمن تاي تدالوه أمن تاي كتزرقه أبغنخي بشنخي ماندي ويش بشنخ أقام قنخيو نسخين إشتو مرعات كنسخي بنبال بالحوز خبو نزن صبار شربا ومنبر دا أبكر صغي أبي تدالوه أبي كتتغلى آية مسقردن عدمو خان صبت كرسم السفحات بزي ركابية كم نبي كاب قال زترخبت سنس مسدنقلنا توهاد حليب الصبيو نزك حسب كله حلنا مع بحرتات ودخك عم بسيدلي مع بلات مسور ودخي كايق يقافعو كم بحدش كحسب كله دما حلنا يتصوروا لعلي كوتس امه نابهيا ومسوري مقرجا قليعو كريدلي كابتنا بالبال حوت على قنا يفرهم من عيرات كسعمتن ربع مكعي بصحنيو نزك حسب كله خا حلناي امنكم نفاسات تصعينو نعم مبراق المعرابن سمين دبوبن نعم كل معزنات كنفري دلي هلونا فطران كرعن عمقت بحرتات كلكعن لعلنا سماي كفلتن نعم كلن بكلن يزور قناخه عقم سئينو نابتناي قدم هلونو يملس انبقار لسان نبياتن حوارياتن متن عبياتن مودات زي قال زي سلازخونه عبيته عين مرامر مع مقاتون عين التناقق زي دفر قرم ايو بانا قنات حوتيو زي ركب العليو بانا قنا ملك باريا وسده زي تنكف حوئيو نحنا قنا رأنا ايون دهسسنا ايون مسؤخها بلعنان ستنان حجون كم زئنا بلنا نمسجن ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ቀድማ ተወልደ ወጎይታ ይቅረበለልና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት በዮርዳኖስ ሰጠም ከብልዕ ዕፀይ ተመስቀል ተሰቅለ ወጎይታ ይቅረበለልና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ሳልሳይ መዓልተ ካብ ሙታን ተበሊተን ምስጋና ኣብ ሰማያት ዝዓረገ መንግስት መወዳእታ ይብልና ወጎይታ ይቅረበለልና ኦ ድንግል ዝብላዕ ዘፍረኸልና ዝስተውን ዘፈልፈልክልና ኦ ሕብስቲ እዚ ካባኸ ዝተረኽበ ኣሚኖም ካብኡ ንዝበልዑ ህይወትን መድሓንን ዝህብ እዩ ኦ ሕብስቲ እዚ ካባኸ ዝተረኸበ ብዘይ እምነት ካብኡ ንዝበልዑ ዘይሕይኽ ፅንዑ ሓያል እምና ኣድማስ እዩ ኦ ፅዋዕ እዚ ካባኸ ዝተረኽበ ኣሚኖም ካብኡ ንዝሰትዮ ጥበብ ዝገልፅን ህይወት ዝህብን እዩ ኦ ፅዋዕ እዚ ካባኸ ዝተረኽበ بزي منات كابون زساتيو ذا سنكلكل زبلن ذا سكرن سنكلكل زبلن يو زود دغنا بكند حرقات حاتيات زو السخيو مبار حجون مسقانا ناخا مسقانا منقصخا مسقانا مسنطو حتان عرقل كالنا نابلنا تذكر ذكر ኢየሱስ ክርስቶስ ወድህያው እግዚአብሔር ኩሉ ሰናይ ሃብትን ኩሉ ፍጹም ዕድልን ካብዮ ሰብ ኮነ ብዘይ በይና ኃጢአትካ ኩሉ ሕጊ ሰብ ፈጸመ ሕጊ ዕብራውያን ድማ ተማህረ ብኢድ ዮሐንስ ተጠምቀ ኣብ በረኻ ተፈተነ ፀመን ተኣምራት ገበረ በታ ነብሱ ንሞት ኣሕሊፉ ዝህበላ ለይቲ ደቀ መዛሙርቱ ብየማኑን ፀጋሙን ምእሱ ከለው እቲ ፍጥረቱ ክርዳድ ዝኾነ حازو يهوداخا مساتم كله بزعبا حمامون سقلتون موتون
أبسال سي معلتي بسجان بنفس عاصم دمن كم تقدم زنبرو خينو خمسة سنة دك مزامرت بوزح تأمرتي عمل كثير دويك مو كساوست آمها يسوع كريستوس صاحب بدويه قدسات وبطاعات طهات إلا لرفعتنا كما زدتو وإتو ناب سماعي ناب أبوك نعلو رأيين ناي بهر ولادي ون مالدي نلك مزامرتخا كاب كل خف من تخحلوم حادرها بروخ كنسو بارخي قدوس كنسو قدسهم نلك مزامرتو ازحبست زين عخاتكم نلك مزامرتو هابو مزحبست زين انتخاتكم بجا كل عالم زوهابيو اما وسدوا بالعد ما بلوم امين آمين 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 ونغمن نسبحك أجينا وأملاكنا كما مستدرروا عمل كته إذ توازي من تقاتكم كنا زفت صود ميلو سدو ستيبلو آمين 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 ونغامن إزيراك كما زدوا أمان إذا تقبروا وخلقهم تذكار موتك تقبروا تذكار تنسعون كتزنتوا يخم نزيان وموتك ولزعيك كدسة نعم نرقدك وتقيم مصادك زبارك ونظامنك نسبك ونسبقك بارك وفتت وهاب واكذب بك
وقدس ومطو آمين وقويتا كمتين عيشعو قزيه نزح بس زي بارخن قريسكان بارخان قريسكان ها وقويتا كمتين عيشعو قزيه نزح وازي بارخان قديس كان ها وقويتا نزناتي أقلقلوت دما أنسهن حرن سمرن نزم سايا بزم استيرز زرادة نزلخا نعون عين كم تمسكها زغنزو يسيفني كريمو سنقبرنا نزوم كم سرعات أقلقال زقلقلو دياقون نابتنا يزعبين احنا زبطحنا يخلاي معركة سيمتكنا تابتحيهم كم استيفانوس كم تهلو الناس اللاس يبلع النار يوردت منفس قدوس زدنق زمسقنن ملو صقان صدقن موغسن قبرهم نزوم أب قدس بيت كريستيان مسكانات دياقوناتن عبيتنا عايشتون زتقابو وهزب خادمة نمقبال مستير من أبقع محار دامبر أي تفرق آمين يوم مهرنا كرسول مهرنا كرسول በኩሉ ልብን አስተብቆ ለእግዚአብሔር አምላክነ ኅብረተ መንፈስ ቅዱስ ከመ ይጸግወነ በከመ ሀሎ كابون زغبلو كلهم من أي زلالم هيوت خونهم حدا غير كابوم يبرم بزياك منفس
እግዚአብሔር ወይትባረክ ስብሐቲሁ ለይኩን ብሩከ ለይኩን ፈኖ በከ መንፈስ ቅዱስ ላዕሌነ ሰላም ለኩልክሙ እግዚአብሔር ንኩሉ ዝፈጠረ ንኩሉ ዝጀመረ ንኩሉ ዝፈጸመ ንኩሉ ዝሓዘ ንኩሉ ዝጨበጠ እዩ። ንዑ መላእኽትን ሊቃነ መላእኽትን ኣሕልቕ ስልጣናትን ኣጋእዝትን ሓይላትን ይሰግድሉ። ፀሓይን ወርሕን ከዋኽብትን ኩሎም ብሓድነት ዝሰግድሉ ንሳቶም ናቱ ግዝኣቱን ተኣዘዝቱን ርስቱን እዮም። ንሱ ብኩሉ ሃብታም ክነሱ ካብ ኩሉ ገዛእ ርእሱ ኣድከየ ንሓያል ወልዲ ፍቕሪ ካብ መንበሩ ሰሓቦ ክሳዕ ሞት ካብ ኣብፅሖ ኣየ ንዘስሕብዎ ብቐርኑ ዘይዋጋእ ንዝሓርድዎ ከዓ ክሳዱ ዘድንን ላሕሚ ከመይ ዝበለ እዩ። ኣየ ኣብ ቅድሚ መቐልቱ ዘይዛረብ በጊዕ ኣየ ኣብ ቅድሚ እቶም ዝወግእዎ ብስቃዩ ኣፉ ዘይከፈተ ዕጉስ ኣየ ዝሕብስ እዚ ዮሴፍ ዝተሻየጣ ኣብ ውሽጣ እውን ክቡር ዕንቁ ዘገበረላ ኣብ ካብ ሳጹን ዝወፀ እዩ። ኣየ ዝፅዋ እዚ ሰብ ካብ ዘይኣተዋ ኣዳራሽ ዝወፀ እዩ። ኣየ እዚ ካብ ዝሕብስ እዚ ዝተፈልየ ትምህርተ መስቀል ፍሉይን ባዕድን ኣይኮነን። መልክዑን ጣዕሙን ልምላሚኡን ሓደ እዩ። መለኮቱ ካብ ትስብእቱ ፍሉይን ባዕድን ከም ዘይኮነ ከምኡ ድማ እዚ ትእምርተ መስቀል ካብ ዝሕብስ እዚ ፍሉይን ባዕድን ኣይኮነን። ከምኡ ከዓ ዕብየትካ ምስ ትሕትናና ትሕትናና ምስ ዕብየትካ ሓደ ይኹን። ዓለም ዝሓዝካ ንስኻ እግዚኣብሔር ኣምላኽና ኢኻ።
الله አድነነ ወባልዓነ እምኩሉ እኩይ እስመ ዚአከ ይእቲ መንግሥት ኃይል ወስብሐት ለዓለመ ትካ አምላክነ ወያዕቆብ ከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ በከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወበከመ አበሳነ ሰራዊተ መላእክቲሁ ለመድኃኔ ዓለም ይቀውሙ ሜሁ ለመድኃኔ ወይኬልልዎ ለመድኃኔ ዓለም ሥጋሁ ወደሙ ለመድኃኔ ወንብጻ ቅድመ ገጹ ለመድኃኔ ዓለም በአሚነ ዚአሁ መኳንንተ ለዝቀውሙ አትሕቶ ርእሰክሙ ጎይታ ናኻ ንፈጣሪ ኩሉ ንዘይትረአ ኣምላኽ ሰብነትና ነግዛእልካ ኣለና ንኩሉ ተትሕት ንስኻ ኢኻ እሞ ንኣኻ ርእስና ነትሕት ኣለና ንኩሉ ተስግድ ንስኻ ኢኻ እሞ ናባኻ ንሰግድ ኣለና ንኩሉ ትገዝእ ንስኻ ስለ ዝኾንካ ንኣኻ ንግዛእ ኣለና ንኩሉ ዝተሰወረ ትገልጽ ነቲ ግሉጽካ እትስውር ኣብ ውሽጢ ዝነበረ ተውፅእ ኣብ ደገ ዝነበረ ተእትው ንስኻ ኢኻ ሕጂ ድማ ነዞም ብሓቂ ዝፅውዑኻ ህዝብኻ ኣውያቶም ስማ ስግዱ ለእግዚአብሔር በፍርሃት እግዚኦ ንሰግድ ወንሴብሐከ
كم خاتياتنا بدلنا نزخون كون عين تحتبار يخافت عن باب سلس قدوس أب ولد من فت قدوس سفتحنا صاد وصني خون أم حارب على زمرات مفكر سب زخون كجابير أملاخنا نعلم حاتيات ترى نايشبوتنا نسمبارت كان صوم تقبلنا يجل على موت برهان كون أبرهان لهم أوجيتا كل حاتياتهم من حدا قال لهم مشغال وهم مفكر سبي خمو وجابير أملاخنا بعلب زمرات ما أتكازر عقم مرت كاز بزح صادقنا عين باريخات يسيشري لين كلهم سبوتنا نسن بارت كون كبر الكمر جمنا دحنا مقويتا بإن زاربون بإن حاسبون كلنا عخان تبدلنا كحدا قالنا سريلنا نحسيلنا يقرب لنا جابر أملاخنا مسغال وهم مفكر سبي خام مقويتا تفتحنا الناس عزوز أنا انقبرنا نخل زخام فتح يوم حاتياتنا يعني زخون كون عين عقل قالي خام فتحنا مقويتا نسلك أنا باساتنا بانتن يذكرهم نبص باباسنا أبا مكاري يذكرهم أملاخنا نبو زعمتات نوح زمانات بصدق بسلام نحل ولنا أقويتا نخل مرحة سوى السلطان بصدق بسلام نحل وم أقويتا نليك أنا باباسات بسكوباسات غساوس دياقونات أنا قنسيسن أن ببتن مزمران دناقلن منكوسات رداء طوارن زبلهم ضطامات سوءتنا نسن عرقوتن نسانات أبزا قدس بيت كريستيان كاقويمة من زلو هزبان كل مذكر بأمنات كرساساتنا أيوم أقويتا بقونا عيمانة سني عمل زمتو بطاتنا نديتاتنا نحواتنا نحاتنا ذكرهم نوسمين مس أبراهام نساء يعقوب نانبر أوغويتان مسات أغرتكو أيماتك جبر سلاسية جبر هوات كم فجبريل أبراهام تسفى ميكائيل اسكندر ماركوس جبر هواريات ولدت جبريل إلياني ولدت تنسائي ولدت أجزي ولدت شدان يردانوس ولدت ميكائيل نفس كلهم سمعتات إرترا مس أبراهام نساء يعقوب نانبر ناون كاب كل بدل المرجمن كاب قعدة كاب حسيقا من محل مو غازنا دحنا بقعدة برخصة مسكات لوت هيمانتهم من مسعر ماويان كم مصني بارد حنا نعويتا طببن حيلن لبن مسوعلن أيمران هبنا كل ساعة كاب زفاتاتنا كل قبل الشيطان كاب حجق ساعة زل علم فسمنا كمن رح قبرنا عويتا فقر كان دلت كان كل ساعة كم مسمها بنا سمنا ونمس كلهم كل ساعة سمايتاتنا من قصة سمايات أمس حفي وصحفلنا بقويتنا يسكر ساس مسؤول من فس كل سن مسجانا صنعات بوزل لك لمن كل ساعة نزل على معلم جزنا بزلي بزتلوت كلام بزقودة سقا بزودة غيدم بزنتابه بعين محلت كانت ترني ቅዱስ አሐዱ ወልድ ቅዱስ አሐዱ ውእቱ መንፈስ እግዚአብሔር ምስለ ኩልክሙ ምስለ መንፈስከ
ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ እግዚአብሔር አምላክና ብንስሓን ዘለዉ ህዝብካ ተመልከት ከም መጠን ዕብየት ልውሃትካ ይቀርበለሎም ከም በዝሒ ምሕረትካ በደሎም ደምስሰሎም ካብ ኩሉ ኪካ ኣሰውሮምን ሓልዎምን ዝቀደመ ኣበሳ ብሰላም ይቅረልካ ነብሶም በጃ ኩሎም ናብ ቅዱስ ቤተ ክርስቲያንካ ፀምብሮም ብሓደ ወድኻ ጎይታና መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ሞገሱ ምሕረቱ ምስ መንፈስ ቅዱስ ምስጋና ፅንዓት ዘለካ ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም አሜን። ተንስኡ ለጸሎም ተሳለም ሰላም ለኩልክሙ እዚ ናይ ብሓቂ ስጋ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ይኣሚኖም ካብ ንዝቕበሉን ህይወትን ንመድሓኒትን ስርየት ሓጢኣትን ዝውሃብ እዩ አሜን። እዚ ናይ ብሓቂ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክቡር ደሙ ኣሚኖም ካብ ንዝቕበሉ ንህይወትን ንመድሓኒትን ስርየት ሓጢኣትን ዝውሃብ እዩ አሜን። እዚ ናይ ኣማኑኤል ኣምላኽና ናይ ብሓቂ ስጉን ደምን እዩ አሜን። አሜን አሜን አሜን።
كسعد حريت الزفاز زينا قويتانا نملخنا مدحينان يذكر سوز بخلطو قندقل زخونت كاب قدسين زماريام زوسدو ملوكوت خاب مس ملوكوت حادث قبرو سقون دمون كم زخون أمان بزي متحواسن مدبلاقن بزي مفلاين ملواتن بزمن بيتنا وبيلاطوس بسناي مسكرنا سماء زخون من تانا من تي وتقولنا حليف الزهاويو آمين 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 ملكوت خابتو سيد غطوا عن ساعات ويكم قطبة عين خمسة تبلي أمان كابو بمنات نتقبلون هوة مدحانية حرقات حاتيات خون من تانا حليف هابو آمين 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 أمان ونزينا قويتانا نعمل خنان مدحانينا يذكر سوسكون دمون كم زخان أمان نعو مسكانا كبرن سجدة زقبويو مثل الله سمايا وابو مسمح ويمنفذ قدس لهم كل ساعة نزل عالم عالم آمين آمين እግዚአብሔር አምላከ ባዘብለካ መስዋዕት ስጋ ወድኻ ነው ሓደ ወድኻ መንታይ መይትእይሞ በዚ ሁሉ ኃጢአተና ሕስየለይ ነው አብቀራን የዝፈሰሰ ነው ወድኻ መንታይ ጠራዓሎ እዚ ዛረብ ደም ናብያረኻ ኃጢአት ዘሰስሪ ይኹን ምእንቱ ደሞ ተቀበለለይኩም አይፍቅር ወድኻ ምን ተኸስምረካ ኩናትን ሽንካርን ተቀቢሉ ምስድሓንኩን ሰይጣና ውሽጥ ልቢያቱ መትጎጊ እነይሞ ኦ ጎይታ ንሱ ጽንቕሳ ስለ ዝኾነ ምሕረት ካበኒ ብምክንያት ኃጢአት ቀትልን እዩ ካብ ህይወተይ ካባፈልን ዓይን ምስሓት ካብ ዘይጸጉት ዘይቋርጥ ደፋር ሰይጣን አድሕነኒ ኦ ጎይታ ንስኻ ንጉሰይን ኣምላኸይን መድሓኒን ኢኻ እሞ ንዓይኒ ባርያኻ ቁስሊ ነፍሰይን ስጋይን አንቅጸለይ ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብሓጢአት ኣብ ተተሰአተብ ሰብነተይ ክትሓድር ዝግባአኒ ኮንኩን ኣቆጢዕካየ ኣብ ቅድሚኻ ክፉእ ስራሕ ስረየ እሞ ብኣርኣያኻን ብኣምሳልካን ዝፈጠርካዮ ስጋይን ነፍሰይን ትእዛዝካ ብምፍራስ أرسح يا جلسنا جبريل بالله أنت قلنا عيب مطار كان من تمرحنا يسم سلا زغون كان من تخبر مسكال كان محوي سلا زغون مت كان أبصال سيت معلتم تنسى خان أو قويتا كاب كل بدلين مرجع من كاب كل حتيات نفسات كتن سهني اللي منا كان محسنا كان الله زي سجا خان دم كان مصعب لكم مقصن مفرد ناي خنني محرن دعاء أو هوت عالم بأسرة حتياتين دعنات نفسين هبني بخل التوجن دقل زخونة ولادة كابنا قدس إجزتنا مريم لمانا بنا يوحنس لمانا بصلاة كلهم قدسان ملاختن بكلهم نسنا يتقارلتن سماعتاتن صادق عنك سعز العالم عالم በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ሃይማኖተ አበው ካብ መልእኽቲ ቅዱስ ጎርጎርዮስ ምዕራፍ 60 ክፍሊ 1 ቁጽሪ 1 ድሕሪ ስደት እቲ ከሓዲ መቅደንዮስ ኣብ ሃገር ቁስጥንጥንያ ሊቀ ጳጳሳት ዝተሾመ ናይ እንዚናዙ ኤጲስቆጶስ ነባቤ መለኮት ቅዱስ ጎርጎርዮስ ከም ዝበለ ብዛዕባ ማዕርነት ቅድስት ሥላሴን እቲ ዘይንጸል ተዋህዶ መለኮትን ከም ዝበለ ቅድሚ ኩሉ ነቲ ዘይፈላለ ብተዋህዶ መለኮት ሰለስተ ንሳቶም ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ማዕረን ቅዱስን ሰለስትነትን ንምህር ኣካላት ግና ነፍስ ወከፍ ኣካል በብገጹን በብመልክዑን ፍጹም እዩ ንኣብ ምስጋናን ስም ኣቦነትን ኣለዎ ንወልድ ድማ ካብ ማዕርግ ኣብ ከይጎደለ ምስጋናን ስም ውልድነትን ኣለዎ ንመንፈስ ቅዱስን ከምኡ ብመለኮት ካብ ክልቲኦም ከይ ኣይንእስን እዩ እንተኾነ ኣቦ ወይ ወልድ ኣይስመን እዩ ጥንትነት ከኣየብሉን ከመይ ንሱ ብመለኮት ከም ኣብን ወልድን እዩ መንፈሶም እዩ እሞ ማዕረ ስላሴ እዩ ሓደ እኳ ዕብየቶም ተዛሪቡ ክፍጽም ኣይክእልን እዩ ሓደ እኳ መለኮት ሰለስተ ኣካላት ከጉድል ኣይድፈር ታይዳ ስላሴ ብተዋህዶ ሓደ ህላዌ እዩ ደጊምና ሰለስቲኦም ኣካላት በብህላዌኦም ምዃኖም ነስተውዕል ካብ ህላዌ መለኮት ውፁእ ዝኾነ ኣካል ድማ የልቦን በቲ ዘይምርመር ክብሪ ኣብ ኣካላት ጉድለት የልቦን እንታይ ዳ ናይ ስሉስ ቅዱስ ሓደ ፈቓድ ሓደ ስልጣን እዩ ካብኣቶም ፍጡር የልቦን ፍጡራን ኣይኮኑን እሞ እቶም ሕጉላት ኣብ መለኮት ቅድስት ሥላሴ ፍልሊ ወይ ድማሬ ኣካላት ከእትዉ ኣይድፈሩ ንሓደ ኣምላኽ ዳ እምበር ንሰለስተ ኣማልኽቲ ኣይንሰግድን ኢና ብሰለስተ ስማት ንሰምዮም ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ሓደ መለኮት ሓደ ሓይሊ እዮም
ሰለስቲኦም ኣካላት ብሓድነት ህላው የመለኮት ዝጸንዑ እዮም ካብኣቶም ሓደ ልዑል ሓደ ትሑት የልቦን እንታይ ደኣ ብዘይንገር ሓድነት ማዕረ እዮም ነፍሲ ወከፍ ኣካላት ድማ ብገጹን ብመልክዑን ፍጹም እዩ ኣብ ኣቦ እዩ ወልዲ ድማ ወልዲ እዩ መንፈስ ቅዱስ እውን መንፈስ ቅዱስ እዩ ንነፍሲ ወከፍ ኣብ ኣካላት ከዓ ካብ ህላዊኦም ኣብ ወልድን መንፈስ ቅዱስን ናብ ምዃን ወልዲ እውን ኣቦን መንፈስ ቅዱስን ናብ ምዃን መንፈስ ቅዱስ ድማ ናብ ኣብን ወልድን ምዃን ኣይልወጡን እዮም እግዚአብሔር ቅድሚ ዘመናት ኣካላት ሰለስተ ብመለኮት ማዕረ ምዃኑ ንፈልጦ ንሳቶም ቅድሚ ዘመናት ዝነበሩ ንዘመን ኣሕሊፎም ዝነብሩ እዮም እሞ ብዘይ ምልዋጥ መለኮት ሓደ እዮም እቲ ጥንቲ ዘይብሉ ናይ እግዚአብሔር ኣብ ቃል ሓደ ካብ ቅዱስ ስላሴ ብፈቃድ ኣቦን ብፈቃድ መንፈስ ቅዱስን ሓደ ኣካል ዘገደዶ ዘየልቦ ብዳሕራይ ዘመን መፀ ካብቶም ኣብ ኣርያም ዘለዉ ድማ ሓደ ምዃኖም ምስጢር ምምፅኡ ዝፈለጠ ኣይነበረን ኣብ ማሕፀን እታ ካብ ኣቦን ኣደን ዝተወልደት እግዝእትነ ቅድስት ድንግል ማርያም ድማ ሓደረ ከም ኩሉ ሰብ ከዓ እቲ ስጋ ዘይነበሮ ስጋ ተዋሃደ 9 ወርሒ ከዓ ኣብ ማሕፀን ተፀውረ ቁፅሪ ምስ ተፈፀመ ዕለተ ልደቱ በፅሐ ብዘስተንክር ግብሪ ከዓ ነታ ወላዲቱ ብድንግልናኣ ተወልደ እቲ ዝተወልደሉ ማሕተም ድንግልና ኣይተለወጠን እንታይ ደኣ እቲ ማሕተም ድንግልና ብሕትሙ ብኡ ተወልደ ከምታ ነቢ ሕዝቅኤል ዝረኣያ ኣፍ ደገ ብዘይ ኣምላኽ እስራኤል ሰብ ዘይኣተዋ እቲ ኣፍ ደገ ከይተራሕወ ኣብኣ ኣትዩ ወፀ ኣትመዓያሹ ናይ እግዝእትነ ማርያም ምጥናሳን ምውላዳን ከም ኩለና ንስቲ ኣይተምስልዎ ንእግዝእትነ ማርያም ከቶ ከምዚ የብላን ከመይ ደኣ ንእግዚአብሔር ቃል ብዘይ ዘርኢ ሰብኣይ ጠነሰቶ ብዘይ ፃዕሪ ሕማም ከዓ ወለደቶ ሕማም ወሊድ ፍጹም ኣይፈለጠትን እውን ኣይተፈለጣን ኣይፈለጠትን እውን ምእንትዚ ጥንሳ ይድነቕ ሓይሊ ዕብየት ሙላዳ ከዓ ኣይምርመርን እዩ እምበኣር ከንቱ ሓደ እኳ ክምርምሮ ብዘይክእል ከም ዝወለደቶ ማሕተም ድንግልና ከዓ ኣይተለወጠን መለኮት ዘይተዋህዶ ታራ ሰብ ኣይወለደትን ጥንተ መለኮቱ ካብ እግዝእትነ ማርያም ብስጋ ካብ ዝውለድ ንነጀው ዝተረኽበ ኣይኮነን ከመይ ንሱ ቀዳማይን ዳሕረዋይን እዩ ኣብ ልዕሊ ኩሉ ስልጣን ዘለዎ እግዚአብሔር ቃል እሞ ሰብ ቅድሚ ምዃኑን ካብ እግዝእትነ ማርያም ስጋን ነፍስን ምስተዋህደ ንሱ ኩሉ ሳዕ ሓደ እዩ ህላው የመለኮቱ ናብ ህላው የሰብነቱ ኣይተለወጠን ህላው የሰብነቱ ናብ ህላው የመለኮቱ ኣይተለወጠን እንታይ ደኣ እግዝእትነ ቅድስት ድንግል ማርያም ብሓደ ኣካል ወለደቶ ሰብ ጥበብ ድማ ብሓደ ህላው የሰገድሉ መለኮት ምስ ሰብነት ክወሃድ ከሎ ናይ እግዚአብሔር ቃል ተዋህደ ክልተ ኣካል ክልተ ህላውየ ኣይበሃልን እዩ እቶም ሕሱራትን ርኩሳትን ሰባት እቶም ንመለኮት ካብ ልደት ስጋ ባዕዲ ዝገብርዎ ከም ዝብልዎ ኣይኮነን እንታይ ደኣ ብዘደንቕ ግብሪ እዩ ሰብ ኣብ ዝኾነሉ ግዜ ከም ሰብ ብዘርኢ ሰብኣይ ኣይተወልደን እንታይ ደኣ ኣምላኽ ሰብ ኮነ ከምዚ ኸማይ ብሩካብየ ሰብኣይን ሰበይትን መፂኡ እንተዝኸውን ከዓ ብዙሓት ሰባት ምስሓቱ ሓሰት እውን ምገበርዎ እዩ በረኸትን ረድኤትን ናይ ቅዱስ ጎርጎርዮስን ኩሎም ቅዱሳን ኣቦታትናን ምስ ኩላህና ይኹን እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ ክርስቶስ
ግበሩ ተስካሮሙ በሰላም ወበፍቅረ ኢየሱስ ክርስቶስ ሰብሑ ወዘምሩ ለጸዋዕከ ወለቀደስከ ቅዱስ
እስማሃያ ለአንተ ወለከ ቅዱስ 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 ስሉስ ሀበኒ ከመ እንሳእ ለሕይወት ዘንተ ሥጋ ወደም ዘኢትነኩን ሀበኒ ግበር ፍሬ ዘያስተምረከ ማስተሬ ለስብሐቲከ ወየውልከ ዘገብር ዘዚአከ ፈቃደ ተአምኖ እፄዋከ ይትቀደስ እግዚኦ ስምከ በላዕሌነ እኩት ወስቡሕ ስብሐት ለዓለመ እኩት ወስቡሕ ስብሐት ለዓለመ እኩት ወስቡሕ ስብሐት እኩት ወስቡሕ ስብሐት مقداس كان نفسنا نفسنا እኩት ወስቡሕ ስብሐት ለዓለመ እኩት ወስቡሕ ስብሐት ለዓለመ እኩት ወስቡሕ ስብሐት ለዓለመ እኩት ወስቡሕ ስብሐት ለዓለመ እኩት ወስቡሕ ስብሐት ቅዱስ ቅዱስ ስሉስ ይትነገር ሀበኒ ከመ እንሳእ ለሕይወት ዘንተ ሥጋ ወደም ዘኢትነኩን በኒ ግበር ፍሬ ዘያስተምረከ
ولك زياك فقد بتعمل يواك واسيوي منكستك يتقدس واسمك بدلعن اسمع يا لأنت كود وزيب ولك سبحات عالم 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 اسمع يا لأنت قدوس قدوس سلوس زي يتنقى عبني كما إنسان لا إيوات زند سقا ودن زين كنني عبني برفرين زاسمرك كما استري لسبحانك ويا ولك زياك فقد متامنو سواك يتقدس واسمك بالعلينا اسمع يا لأنت كنت وزيب ولك اسمع يا لأنت كود وزيب ولك سبحات عالم اسمع يا لأنت كود وزيب ولك سبحات عالم اسمع يا لأنت كود وزيب ولك سبحات
ዓለም እስመ ኃያል አንተ ኮት ወስቡ ወለከ ስብሐት ለዓለም እስመ ኃያል አንተ ኮት ወስቡ ወለከ እስመ ኃያል አንተ ኮት ወስቡ ወለከ እስመ ኃያል አንተ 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 ወለከ ሰብሕዎ ለእግዚአብሔር በቅዱሳኑ ሰብሕዎ በጽና ኃይሉ ሰብሕዎ በክህለቱ ሰብሕዎ በከመ ብዝሃ አበዩ ሰብሕዎ በቃለ ቅርን ሰብሕዎ በመዝሙር ወበመሰንቆ ሰብሕዎ በከበሮ ወበትፍስሕ ሰብሕዎ በአውታር ወበእንዚራ ሰብሕዎ በጸናጽል ዘሰናይ ቃሉ ሰብሕዎ በጸናጽል ወበይባቤ ኩሉ ነፍሲ ሲሴቦ ለእግዚአብሔር ስብሐት ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ለዓለሙ ወለዓለመ ዓለም። አኩቶ ቅድሳቶ ነሲያነ ከመለ ሕይወተ ነፍስ ይኩነነ ፈውሰ ዘተመጦ Sebo
ለእግዚአብሔር አምላክነ أبي مسكانا እግዚአብሔር ይዛረብ ሥጋ ዝለበሰ ሁሉ ድማን ቅዱስም የመስገን ለመን ኩሉ ሰዓት ዘላለም ዓለም አሜን። እምሥጋሁ ቅዱስ ወእምደሙ ክቡር ለክርስቶስ أبي مسكانا እግዚአብሔር ይዛረብ ሥጋ ዝለበሰ ሁሉ ቅዱስም የመስገን ለመን ኩሉ ሰዓት ዘላለም ዓለም ይደለወነ ከመ ንሳተፍ ምስጢረ ክብርተ ወቅድስተ أبي مسكانا እግዚአብሔር ይዛረብ ሥጋ ዝለበሰ ሁሉ ድማን ቅዱስም የመስገን ለመን ኩሉ ሰዓት ዘላለም ዓለም ومنصح نفسي حزب ክርስቲያን ከምዚ በዛ ሰዓት እዚኣ ዘተጋባኹም ከምኡ ድማ ኣብ ቅዱስ ደብረ ጽዮን ኣብታ ሰማያዊ ዘላ ሓራት ተውፅእ ኢየሩሳሌም የጋብእኹም ከምዚ ነዚ ናይ ማርያም ቃል ቅዳሴ ዝሰማዕኹም ከምኡኻ ናይ ህፃናት ቃል ምስጋና ካብ ብዝሒ ጣዕሙ ዝተላዕለ ኣዕፅምቲ ዘጥልል ማህልየት መላእኽቲ የስምዕኹም ነበልባል ሓዊ ዝኾነ ድንኳን ኣብ ዝተተኽለሉ ሊቀ ካህናት ኢየሱስ ክርስቶስ ኣብ ዘለዎ የእትኹም ኣብኡ ከዓ ስእሊ መልክዑ ገጹ ኣሎም ኣብኡ ንጹህ ኣኽሊልን ብሩህ ኣልባስን ኣሎም ንሱ እውን ካብ ላዕሊ ዝተኣልመ እዩ እምበር ኢድ ሰብ ዝሰርሖ ኣይኮነን ማሕበር ቅዱሳን ነቢያትን ማሕበር ሰበኽቲ ሃዋርያትን ማሕበር ዕውታት ሰማዕታትን ኣብ ዘለዎ የእትኹም ማሕበር ብሩኻት ጻድቃንን ማሕበር ስዩማን ካህናትን ማሕበር ትጉሃን መላእኽትን ኣብ ዘለዎ የእትኹም ማሕበር ፍጹማን ደናግልን መነኮሳትን ምዝ ኩሉ እውን ናይዛ ልዕሊ ኩሉ ዝኾነት ሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ፍጹም ሓድነት ኣብ ዘለዎ የእትኹም ምስኣቶም ድማ ታቦት ዘዶር ንሳውን እግዝእትነ ማርያም እያ እምበኣርከስ ሞት እተልብስን ሲኦል እተወርስን ስለ ዝኾነ ብትዕቢትን ብጃህራን ኣይነግፅ ንጽህና ስጋ በይኑ ዘይኮነ ትሕትና ምስ ንጽህና ነጥሪ ከመይ ነቢያት መንፈሶም ብምንጻህ ንእግዚአብሔር እዮሞ ገጽ ብገጹን ተረኣዮም እዮም ስለዚ ከም ሃዋርያት ፍቅርን ለውሃትን ነጥሪ ከመይ ሃዋርያት ንሳቶም ንእግዚአብሔር ስለ ዘፍቀርዎ ከምኡ ማእሰር ዓመፃ ክፈትሑን ከኣስሩን ስልጣን ዝሃቦም ጎይታና ንማርያም ዘይሕድግ ሰናይ ዕድል ሓርያ ያናበለ ከም ዘወደሳ ከም ማርያም ትዕግስትን ኣርምሞን ነጥሪ ንሓዝ ወዜን የነሳሎ ለጸጋው የጸጋ እግዚአብሔር አምላክነ
أب سمايات نبر أبونا سمك يقدس منقصتك تمصى فقادك كم تاب سمايكم ودمام دريخون نعيلة جيرانا لو ما هبنا نحن نزبدلنا بدلنا كم زحرقنا لو بدلنا بسنا حدقلنا كوكبات حنا نمبر فتنا يتتونا منقصتين حايلين كبرين زلالم ناس كاي مامين أدينا غرسنقل مريم بنا كلس قبيل ملا سلام لك الله حلنا خدنقل زغاون دنگلی خالد እግዚአብሔር ጎይታ ሰራዊ ሰላም ለክለኹን ንስኺ በነስተብርኽቲ ፍረም ሐሰንኩም ብሩኺ ወመለተ ጸጋ እግዚአብሔር መሳኺ ወፈስት ደስ ይበልክ ኃጢአትና ሐድገልና ፍትወት ኢየሱስ ክርስቶስ ምንታና መሐል ለምንልና አሜን ኦ ድንግል ናብትን ኩሉ ዝዝክር ዘይርስዓ ዘክሪ ኦ ድንግልቲ ካባኺ ኣብ ቤተልሔም ዝተወልዶም ውላድን باطرقتن كم تتقلل بأوان قري أصحاب باستنفاس أدقن لحمن كم زما وقوا ذكرين ودن كل بزمن هيروس كاب هاجرنا بهاجر مسونا قويخي مساخز تسدو سدتا ذكري ودن كل كاب قصكي ناب قص فقر ودخيز وحاز مرين ربعتا ذكري ذكري يا دنقل ذهب وثما من دابي وحزن وكل طبعا زبصحاجي مثله ودنقل طميتن صمئن مكران حزن مسؤ زبصحكي صبا اذكري يقرأت هذا أذكرن بر طفات أيخون محرت هذا أذكرن بر معات أيخون حتان هذا أذكرين صاركان أيخون نرسح هذا أذكرين نصحان أيخون أذكرين أتان وأقول صاركان أذكري لرسحان وأقول نصحان ويزني نسيبه لا ووال ومن فسق الدوس يزيني زلفني ولا آمين وقيتها زبلعنا يوسقا خاز ستنا يدمكا مسخازن برقبرلنا وقزابير أملخنا كبزاته وخزل العالم هداتن كسانتن سلامن فقرن زهب قنلنا وقزابير أملخنا نلمنك لنا سقاي زبلعيدا ميزسته مسايك نبريو الكنا يخمو مسخا من بارد ما هيوتن سلامن كسانتن يمو قزابير أملخنا خم يخنلنا نتم زي بلعنا دما وقيتها بزيكو هيوت كم زي اللفليتنا نبخا خنقرب حيلخا هابنا እግዚአብሔር አምላኽና ንዓለም ብምልታይ ካይድ ምሕረት ዘርግሐላ ምስተርካን ጥበብካን ክንፈልጥ ድማ ምስተውዓልካ ዓድለና ነቶም ዝህወኹ ዝሽገሩ ዘለው ድማ ረድኤትካ ፍስሰሎም ካብ ቤቶም ወፂኦም ዘለው ጽላልካ ውድቐሎም ጸልሚትዎም ዘሎ ብርሃንካ ሃቦም ዝቆሰሉ ዝተሰብሩ ነጎይታ ስብራቶም ዘንንቁስሎም ፈውስ ነቶም ዝሓመሙ ፈውስካ ውርደሎም ነቶም ልቦም ዝተረረ ልቦም ከተረሃረ ንልምነካ ኣለና وእግዚአብሔር አምላኽና ንሃገርና ንጎረባብትና ሰላም ካን ረድኤትካ ናውርድ ነዛዘለና ሃገሩን ሰላም ካባና ዓለም ምልታይ ካይድ ምሕረት ዘርግሐላ ስለተም ሕርያትካ ክትብል እግዚአብሔር አምላኽና ናይ ፈተናና ሰዓት ከተሕሰረልና ድማ ንልምነካ ኣለና ነቶም ዝዓረፉ መንግስትካ ውርሰልና ነብስ ባሮትካ ገብረ ስላሴ ገብረ ህይወት ክንፈ ገብርኤል አብርሃም ተስፋ ሚካኤል እስክንድር ማርቆስ ገብረ ሐዋርያት ወለተ ገብርኤል እለኒ ወለተ ትንሳኤ ወለተ እግዚ ወለተ ኪዳን ዮርዳኖስ ወለተ ሚካኤል نفس كلهم سماعتات جنة منكس سماع عرفلنا نزحازون دما مصنان عنفس كاسدلنا بخلهم بنفس مسكان زتاسر دما مقاو حسن سلطن بتخكا حراو صالنا كم تن حواريا زمهركا يم صلوت اب سماعات نبر ربنا نبلنا صواعك لنا سمكا يقدس ربنا سمكا يقدس منكس خاتمتا قاركا غمتا بسمايكم دما على تنجرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم تحرقنا بدلنا وسنا بدلنا كاب كفوات احنا نمبر فتنا يتتونا منقستن حيلن كبرن نزل علمنا تكايم امين
او اجزتي مريم بناي قدوس جبريل ملاك سلام لك له لنا خير دنجليخي سقاخون دنجليخي عندي جابير طبعات قويتا سراوي سلام لك له شيخ اب انسي برختيخي فركرسون برخيو او ملئت تصقا جابير مساقيو او فستي داسي بلكي حتياتنا سريلنا نفتو ودغي يسوس كريستوس من تانا محرت لمن لنا امين هادو أملاك أمين كمي حديركم هند حديركم روح فتارينا كساب الساعات زي بدحنا سلام عقيبو أبزر يا مقدسو نقدس أملخو نسألوت نوداسي نقداسي ننسحا نقدس قربان كنقابا قدس فقادو سلازخونا لنا فتارينا أملاك قدسان ناي بحر مسقانا يبصحيو كلكم بز قدس علات زي أبزر يا مقدسو مسيخم قدس أملخو تفصمو نادا لهم نادا لخن بززلو مخنيات كتموصو زي كالكم انتخونا أبززلو مخونكم نتقدس بيت خريستيان تهبا أقلقلوت بأنك عدوان بتبعاتن تكاتاتل وزلهم قدس بيت خريستيان السيطة صادقان أثبتوه تان نغفلكم تبل نقول لهم بس ساعات زي أب صبابا أب صقام أب شكر نزلو رهوا سلام كسانت عرفتي هابوم أبيت ما أسرت نزلهم وصحراي فترلهم وموت سقان استفلينا هاجر قدسان جنة منقس السماوات عرفت نفسي هابهم أمرير حزن نزلهم كأد بس قدسان يدبسكم نعنا هذا استوعل أمر هيبو مودعتنا يسبق لنا نلومي كنسمعه كنصنعه كنورلو نهوت كخننا قدس بيت خريستيان سريعته أبونا أب قداسي زنببو قدس وانجيلاوي قدس يوحنس أب الصحافة معرف سلسته كاب حدا كساب سران حدن كابتن فريساويان نيقوديموس زسمو سبأي حلقة أيهود نبره نسو بليتي ناب قويتا يسوس مسيو ربي بجكات خاب أملاخ مسؤزخو نسب نزن السخاء تقبرو زلخات أمرات قبرو زخيل يلبونمو نسخا ممهر كونكا خاب أملاخ كمز مساخا نفلت ألونا بلو قويتا يسوس كاب لعلي اند زي تولده نمنقس السمايات كريا زخيل يلبون بحق بلك اللهو إلو ملسلو نيقوديموس نسب كمسارغا كولت كما يليخونلو مليسو نابكرسي اتيس كولت ديكالو ديولو ويتا يسوس ملسه بحق بلك اللهو كاب ماين منفسن دزي تولده أمنقست أملاح كأتو زخيل يلبون كاب سغاز تولده سغايو كاب منفس تولده منفسيو كاب لعلي كتولدو بجدي وسلازبلكوها أي تجرم نفاس نابزدلي ينفس دهايو خا تسمع كابي كمز وز نابيون كمز خيد جنا أي تفلتنيها أتي كاب منفس تولد زبلة دما كمو إيو نيقوديموس كا إزدا
كما إلو خخون يكال إلو ملسلو ويتا يسوس دما مليسو بلو نسخا ممهر إسرائيل يخا إزدو عيد فلتني خا بحق بلك الله النفلطون الزارب زرقنا يون نمسكر اللونا نتمسكرنا قنا أي تقبلونيهم ناي مدر نجر نجيركم كاب زي تأمنس نفس سماي نجر انت نجركم قدا كما يجركم تأمنوا بجكات خاب سماي زورده أب سماي ونزلو ودسب ناب سماي زديبه حدك بايلبون بوز أمن كله نايزل عالم هيوت من تخرك بنبر كي تفسي كم تمسي أبرخات من زسغله كمو دما ودسب سكالي قبائيو أملاخ بتحدو الدوزا أمن كله نايزل عالم هيوت من تخرك بنبر كي تفسي نودو بجا خسع زهب كسع كنزي نعلم أفكاراي أملاخ نودو علم بؤو ختدحن نمبر نعلم كفردا أي لأخون بؤو نزا أمن أي فردون نتزي أمن جنا بسم ودا أملاخ سلزي أمنه درو تفريدو قالو اتفردي ازيو برهان ناب علم مسه سب جنا قبرهم كفو يمو كاب برهانسي سلمات فتو كفو ازقبر زباله برهان يسألي إمو اتو قبرو من انت خيزلف ناب برهان يمسنيم اتحكز قبر جنا بأملاخ استقبر إمو قبرو من انت خقلس ناب برهان يزمس بود زعمن نايزل عالم هو تعالاتو بلغيتا ندك مزامرتو سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሎሚ ሰሙነ ኒቆዲሞስ ዝበሃል ካብቶም ናይ አብይ ጾም ሰናብቲ ወይ ሳሙናት ሓንቲ ሰሙን ንኒቆዲሞስ ተዋሂባቶ ብስም ኒቆዲሞስ ጽዋዕ ዘለናዮ ሰሙን ከዓ ካብቲ ማሊ ፍርቂ መዓልቲ ቀዳም ጀሚሩ ክሳብ ዝመጽእ ቀዳም ሰሙነ ኒቆዲሞስ ይበሃል ከምዚ ክንሰምዖ ፀናሕና ኒቆዲሞስ መን እዩ ስለምንታይ ኣብ ቤተ ክርስቲያን እዚ ጸጋ እዚ ክብሪ ዝመጸ ዋዕታ ሂባቶ ንሕና ካብኡ እንታይ ንመሃር እዩ ኣብ ቁጽሪ 2 ካብዚ ክነንብቦ ፀናሕና ቅዱስ ወንጌል ንስኻ መምህር ኮንካ ካብ ኣምላኽ ከም ዝመጻኻ ንፈልጥ ኢና ኒቆዲሞስ ነቲ ዝሰምዖ ዝነበረ ወረ መሚዩ ኣጻሪው ሓቂ ተቐቢሉ ከምዚ ሕጂ ዘለናዮ ዘመንና ብዙሕ ወረን የላቤለውን ኣብ ዝነበረሉ ግዜ ኒቆዲሞስ ግን ነቲ ሓቂ ኣጻሪው ነቲ ሓቂ ተቐቢልዎ ምክንያቱ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዙሕ ይበሃል ነይሩ ከምዚ ሕጂ ዝበሃል ዘሎ ብዓለምና ገሊኦም ሰዓል ሰንበት እዩ ገሊኦም ንቄሳር ግብሪ ኣይትኽፈሉ እዩ ዝብል ገሊኦም ዓርካ ሓጥኣን በላዒ ሰታይ እዩ ገሊኦም ብሓለቓ ጋንንቲ ብቢኤልዜቡል እዩ ሰባት ዘሕዊ ኣጋንንቲ ዘውፅእ እብልዎ ገሊኦም ንጉስ ኣነ ይብል ይብልዎ ገሊኦም ወዲ እግዚአብሔር የዝብል ገሊኦም ንእግዚአብሔር ማዕረ ነፍሱ ገይሩ ንነፍሱ ማዕረ እግዚአብሔር ገይሩዋ ይብሉ ገሊኦም ሰባት ዘትሕት ኣሎ ይብሉ ስለዚ ነዚ ኩሉ ዝበሃል ዝነበረ ኣጻሪዩ ነቲ ሓቂ ተቐቢሉ ስለዚ እንታይ እዩ ዝብሎ ንስኻ መምህር ኮንካ ካብ ኣምላኽ ናብ ዓለም ከም ዝመጻኻ ንፈልጥ ኢና ንፈልጥ የጥራይ ኣይኮነን ማለት ስለዚ ነቲ ዝነበረ ሓቂ ተቐቢልዎ ነቲ ዝተቐበሎ ሓቂ ብስጉምቲ ብተግባር ኣረጋጊጽዎ እዩ ኒቆዲሞስ ንሞይኡ ንኽብሪ እግዚአብሔር ተጠቂሙሉ ኒቆዲሞስ ንንብረቱ ባልዕ ኣብ ዝበልዕዎ ነቐዝ ኣብ ዘንቅዞ ሰረቕቲ ክዒቶም ኣብ ዘሰርቅዎ ዘይኮነስ ኣብ ሰማያት ኣመዝጊብዎ እዩ ኒቆዲሞስ ነቲ ሰምዖ ዝነበረ ኩሉ መርሚሩ ነቲ ሓቂ ተቐቢልዎ እዩ ኣብ ዕብራውያን ምዕራፍ 5 ቁጽሪ 13-14 ጸባ ዝቕለብ ዘበለ ቆልዓ እሞ ብናይ ጽድቂ ነገር ፍቱን ኣይኮነን ዕጹም ብልዒ ግና ነቶም ጽቡቕን ክፉእን ንምልላይ ብገዛእ ርእሶም ዘላምዱ ብፁሓት እዩ
ፍጹም ብልዕግና ነቶም ክፉእ ካብ ጽቡቕ ንምፍላይ ገዛእ ርእሶም ዘላማምዱ ብፁሓት እዩ እዚ ናይ ብፁሓት ጸጋ ስለ ዝበጽሖ እያ ከዓ ቤተ ክርስቲያን ብክብሪ ትዝክሮ ዘላ እዩ ከምዚ ክሰምዖ ዝጸናሕና ፈሪሳዊ እዩ ፈሪሳዊ ኣብ ቅዱስ ወንጌል ብብዙሕ ከም ዝውቀሱ ፈሪሳውያን ምዃኑ ሓቂ ንምፍላጥ ኣይጸገሞን ሓለቓ ኣይሁድ እዩ በዓል ስልጣን ምዃኑ ሓለቓ ኣይሁድ ምዃኑ ነቲ ሓቂ ንምልላይ ኣይጸገሞን ስለዚ ኩሉ ካብ ኣምላኽ ዝኽልክለና ነገር የለን ኒቆዲሞስ ንኩሉ ንኽብሪ ኣምላኽ ተጠቒሙሉ ንዓለም ተጠቒሙላ እምበር ዓለም ኣይተጠቕመትሉን ንስልጣኑ ተጠቒሙሉ እምበር ስልጣኑ ኣይተጠቕመሉን ማለት ስልጣኑ ካብ ኣምላኽ ንምርሓቕ ምኽንያት ኣይኮነን ፈሪሳዊ ምዃኑ ዝያዳ ቀረባ ኣምላኽ ገይርዎ እምበር ፈሪሳዊ ምዃኑ ከምቶም ኩሎም ዝተዓንቀፉ ፈሪሳውያን ኒቆዲሞስ ኣይተዓንቀፈን ምክንያቱ ሓለቃ ኣይሁድ ስለ ዝነበረ እቲ ኩሉ ክሲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናብኡን ናብቶም ብፆቱን እዩ ዝመጽእ ሎሚ ሰብ ከስሕት ውዒሉ ሎሚ ከምዚ ክገብር ውዒሉ ሎሚ ኩሉ ተኸኩፍ እዩ ዝመጽእ ማለት ኒቆዲሞስ ግን እቲ ዝበሃል ሓቂ ዲሓሶት ናቱ ዝኾነ ልኡኻት ገይሩ የጻርዮ ነይሩ ስለዚ እቲ ኣብ ፍርዲ ዝመጾ ክሲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስን እቶም ንሱ ዝለኣኹም ሰባትን ዘምጽእዎ ሓበሬታን በበይኑ ነይሩ ሎሚ ሰባት ፈዊሱ ሎሚ ዕውር አንቂሑ ሎሚ ሙታና ተንሲኡ ሎሚ ለምጻማት አንጽሑ እናበሉ ነቲ ሓቂ ይነግርዎ ነይሮም ስለዚ ከዓ እዩ ሓደ ነገር ወሲኑ ብለይቲ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ክረኽቦ ወሲኑ ብለይቲ መጸ እዩ እዚ ብዙሕ ግዜ መብዛሕትና ወይ መብዛሕቱ ሰብ ብለይቲ ዝንቀሳቐስ ጸልማት ዝጉልበብ ኣብ ሓጢያት ዝሰርሕ ናብ ሓጢያት ዝኸይድ ኒቆዲሞስ ግን ነቲ ጸልማት ንኽብሪ ኣምላኽ ተጠቒሙሉ እዩ ስለዚ ሓደ ዓቢ ምስክርነት መስኪሩ መምህር ኮንካ ካብ ኣምላኽ ከም ዝመጻኻ ንፈልጥ ኢና መንፈስ ቅዱስ ዝገለጸሉ ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ናይ ባህሪ መምህር እዩ ካልኦት ብጸጋን ብሞያን መማህራን ዝኾኑ ኣለዉ ብግዜ ይወሃብ ብግዜ ከዓ ይሕደጉ እዩ ንሱ ግን ናይ ባህሪ መምህር እዩ መምህርነቱ ዘይተቐበሎን ዘይውሰድን ዘለኣለማዊ ናይ ባህሪ እዩ ነዚ መምህርነት ክብል ከሎ ይኸኣኒ ንስኻትኩም ግና መምህርኩም ሓደ እዩ እሞ መምህራን ኣይትበሃሉ ንስኻትኩም ስኹልኻትኩም ኣሕዋት ኢኹም ካብቲ ናይ ጸጋን ናይ ሞያን መምህርነትን ናይ ባህሪ መምህርነትን ክፈሊ ከሎ ዝበሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ማቴዎስ 23 ቁጽሪ 8 ስለዚ መምህር ኮንካ ካብ ኣምላኽ ከም ዝመጻኻ ንፈልጥ ኢና ካብ ኣምላኽ የመጽእ ክብሎም ከሎ እዚ ከም ገበን ዝቆጽሩሉ ፈሪሳውያን ብዙሓት ነይሮም ስለዚ ነቲ ሓቂ ነቲ ዝነበረ የላቤለው ኣጻሪዩ ነቲ ሓቂ ፈሊጡ ነቲ ሓቂ ፈሊጡ ከዓ ኣብቲ ሓቂ ደው ኢሉ ስለዚ ከዓ ቅዱስ ቤተክርስቲያን ነዚ ሰሙን ዝብሙሉእ ሰሙነ ኒቆዲሞስ ኢላ ገሊጻቶ ካልኣይ ነቲ ዝተቐበሎ ሓቂ ብስጉምቲ ገሊጽዎ ጥራይ ኣብ መንበር ፍርዲ ኮይኑ ኣጻሪዩ ስቕ ደዝብል ነይሩ ነቲ መልኣክ ኣይምበጽሖን ነይሩ ማለት ብለይቲ መጺኡ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ብኣካል ረኺብዎ ካብኡ ከዓ ዝኩሉ ክንሰምዖ ዝጸናሕና ምስጢረ ጥምቀት ስጋውነትን መንፈሳውነትን ልደት ስጋውን ልደት መንፈሳውን ኣብ ብርሃንን ጸልማትን ናይ መወዳእታ ፍርዲ ብምሉእ ህይወት ከምዚ ክንሰምዖ ዝጸናሕና ገሊጹሉ እዩ ኒቆዲሞስ ንሞይኡ ንኽብሪ ኣምላኽ ተጠቒሙሉ እዩ በዓል ስልጣን እዩ ነቲ ስልጣኑ ንምንታይ ተጠቒሙሉ ንኽብሪ ኣምላኽ ተጠቒሙሉ ከመይ ኢሉ ንኽብሪ ኣምላኽ ተጠቒሙሉ እንድሕር ኢልና ኣብ መጋባእያ ምስ ኮፍ ኢሉ ከሎ ብዛዕባ ሕጊ ክዛረቡ ከለዉ ኣብ ዮሃንስ 7:50 ሓደ ካባታቶም እቲ ቅድም በለይቲ ናብ ኢየሱስ ዝመጸ ኒቆዲሞስ ግና ሕግናኸ ንሰብዶ ቅድም ከይተሰምዐን እቲ ዝገብሮ ከይፈለጠን ይፈርዶ ይበሎም ንሳቶም ንስኻውንዶ ገሊላዊ ኢኻ መርምር እሞ ካብ ገሊላ ነቢይ ከም ዘይትንስእ ክትርኢ ኢኻ ኢሎም መለሱሉ ሕጊ ዘይፈልጥ ህዝቢ ሕጊ የፍርስ ኣሎ
حق زي فلت حزبي رقومي إلون أبتمك قبع يا بزعبة حق خزارب خلو بزعبة حق نزارب انت دا لنا بحقن إزاز تخينا بحقن مرح انت دا أخينا حقنا سب زقبرو كيف لتن زبلو خي سمعن نسب يفرددي حقها حقنا كومو أيقونا نابكن دزبلغن انتاي بالولو نسخام بقر قليلاوي إخاي فريساوي يحومي فلتو إما جن قليلاوي إخا مالت أبكندت قليلاوي يسوس تتابق اللغا إذا سمع كاب حق هادمو نيكاديموس جنا بحق دويلو أب حق خوينو نميو تتقيملو أمي خوينو خان خبر أملاخ سريو سلازي زغون يكون سلطان يكون مويا كاب أملاخ كفلي الناس الكمزيل كاب نيكاديموس إن نمهارو جن بقبو انت تتقيمنا له إيمالت رابعي نيكاديموس ننبرتو بالع عبزي بلعوه نقز عبزي ينقزوه سرقتو قعيدهم عبزي سرقوه عب سمايات مزقب أغنيتوه بتعمي زقرم عب جنزت قويتا مس يوسف زو على بنبرتون بجزيون بهوتون زتوه في عبي ني أملاخ سبي وانجلاوي قدس يوهانس عب نعرف 1938 سباربع عزلو دحرزي يوسف بعل أرماتياس اتنا أيهود سلاز فرحة بحبق ود مزمور زنبره نسو سقا يوسف كوسد نبيلاتوس لمنو بيلاتوس كاف قدلو شعو خيدو نسقا يوسف وسدو اتقدم بليتي ناب يوسف مسيو زنبره نيقاديموس مسمو أستات 100 نتر زاكل كربن علوان استحوسو أمسه نسقا يوسف وسيدوم كمت لماد كبر أيهود أغانا نزومن بفتان بشتون غيروم جنزو كبر قويتا عمو نخبرو زبكع 100 لتر عبتقزيتي حدا لتر كساب 300 شوعتن جرام يزمزن مالي لعلي 30 كيلو زاكل قبئي أمسيو نما قبئي قويتاي منفس قدوس قالي يصلو سلسنها اتوم زدالو نصدق زدالو بكل انتنوم يوم زدالو كندز زاكل شتو 32 كيلو جرام زاكل قبئي بحد كأكب كعال دي خطا حزك كعال سلازي بملؤ تزنورو صقا تزنورو كبري نخبر أملاخ أفسيسو سلازي يوسف ونيقاديموس غنزو ولا يوسف بسندونات نابلت بيت كريستيان بخبري تذكروا بخبري حاسيبهم بخبري غنيزهم اذن ولا زلنا كربان علوان استحوسو 100 لتر يحيزو كاب غزو كاب غنزو امسيو اب غنزت غويتا تساتيف بقندو اب غنزت غويتا خمس تساتف انت تسميع خاني زصبيو موتي مالتي نموت كعدلوي كوين التاريخ بزحيو بيت كريستيان بتنسوز تتقملو نتزنبرة يلا بيلو أزعري نتحق تقبلو لو مخا نحنا اتزبهال كينو تزعلل كينو تزوره نتحقي على هنفلتو نتحسد كنسقو نتحقق خنقبلو حقي حرا توزيع إل سلازي جزينا ليتنا ندقاس ترى زي كنا نقال إجزابير نسألوت كنتقملو نيقاديموس كل سبدك يسخلو بعل سلطاني بسبب تعب بجبو بوتهدرات تعجبو زنقاساق السبي ليت جن نخبر أملاخ وفيو ليت خاب جزء خيدو جيتس يمان خيدو نقول تأس كريستوس رهيبو جزينا نخبر أملاخ كنتك أملو نيقاديموس سلطانو معارجو نخبر أملاخ تتقيملو أما أخل فريساويان أما أخل كابيني خينو حقي كوو أهيبلني حق سب كيس زغورو خيتفلتن زبلو خيتسمعن حقنا نسب جبننيا أي جبروني سلزي نزنازراوي جبننيا خطجبرو حقنا أيفقدلكم منيلو بحق موجيتو رتيعوم كابت حق وسيميوم سخا جليلاوي إخا خلوا جميرهم بر حقنا يبلي أيبلني لهم كما قلتوا أي كألون نيقاديموس نخلنا تي زابير زهابوت أجا مالت نبرت نايسقا نخبر أملاخ أو علوه لعلي 32 كيلوغرام ويكا لعلم 100 لتر
كربن علوان استحوسون قري قبي حيزو مزيو اب كبري اب جنزت بيتو تساتيفو سلازي كبر نجار سلاز سرحة قويتا عيس كريستوس نهاريات كبلون كله اب زمريت زي 100 قعبت مسدت اب تزمت ازل علماوي هوت نساتهم بخبري اب سمايات يوم زلو نعنا ابنت كخوننا نتوم قال እግዚአብሔር ዝነገርኩም መራሕትኩም ዘክርዎም ከመይሎን ከም ዝነበሩ ከመይሎን ከም ዝሞቱን ርኢኹም ኣሰኣሰር እምነቶም ሰዓቡ ይብሉን ንኽብሪ ኒቆዲሞስ ኣይኮነን ቤተክርስትያን ሰሪዓቶ ኒቆዲሞስ እሞ ኣብ ሰማያት ኣብ ናይ ዘለዓለም ክብሪ ብኽብሪ ይቕመጥ ኣሎ ንዓና ኣብነት ክኾነና ግዜና ከመይ ገርና ንጥቀመሉ ስልጣንና ከመይ ገርና ንጥቀመሉ ሓቂ ካብ ሓሶት ከመይ ገርና ንፈሊ نبرتنا أمنتاي نوعلو كنفلت مئنتي نخبر أملاح كونلنا يا قدس بيت خريستيان سريعات تمو برغتن رديئتن ناي نيقوديموس قدوس ني أملاح سب برغت كلهم قدسان ناي زامع التزيان مس كلها نايخون سمعنا خنقبر غيرنا خنصدق ناي إغزابير قدوس فقادي خونلنا سنيلكم سلسمعكم نفت قبروا صلت كل إغزابير اسمعكم سقا قويتانان مدحينا نيس كريستوسن فقراء أملاخن حبرت منفس قدسن أبصرها سيون أبلع القدسان أبوتاتنا هواريات كم زوردة حجونا أبلع علينا أبلع لكلكم من عصفن دربن كوينيرد سلقالاتو زاكير استمسكنا يخون منفس قدس ومنفس قدس مسقانا يهنو مدحان يخريسوس مدحان يخريسوس باسم قدوسم بنصح لنا بنصح لنا أبزر يا مقدسك نركب لنا لدت بيتليم تمكت يردانوس تمكت يردانوس ሃይማኖት ዋህዶ ድሕነ ስጋ ነፍሲ ድሕነ ስጋ ነፍሲ ብዛ ኩሉ ዓለም መስዋዕቲ ድሕነትና መስዋዕቲ ድሕነትና ክርስቶስ ቃል አምላክ በጊዕ ፋሲካና በጊዕ ፋሲካና ጎይታ ጎይቶት ልዑል ክርስቶስ ፈጣሪ ክርስቶስ ፈጣሪ ምስጋና ይብዛኻ ብሰማይ ብምድሪ ብሰማይ ብምድሪ እምነትና ንምፅና ባዕልኻ ርዳእና ባዕልኻ ርዳእና መንፈስካ ብምልኣኽ ባርኽ ጉባኤና ባርኽ ጉባኤና ወሃብ የህይወት ጸጋ ዘምጸጋ ጸጋ ዘምጸጋ አሜን ሃሌሉያ አልፋ ወኦሜጋ አልፋ ወኦሜጋ እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ገበረልና እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ገበረልና ንሕና ወንተ ሓጒስና ንሕና ወንተ ሓጒስና ተሓጒስና እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ገበረልና እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ገበረልና ንሕና ወንተ ሓጒስና ንሕና ወንተ ሓጒስና ተሓጒስና ንሕና ወንተ ሓጒስና ንሕና ወንተ ሓጒስና
ተሓጒስና እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ገበረልና እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ገበረልና ንሕና ወንተ ሓጒስና ንሕና ወንተ ሓጒስና ተሓጒስና ንሕና ወንተ ሓጒስና ንሕና ወንተ ሓጒስና ተሓጒስና ከመይሉ ኸነለይ ኢየሱስ ከብክበኒ ዓይድኹም ሕሱር ፈቲኹ ቀልበኒ ኩሉ ዝፈጠረ ከመይሉ ኸነለይ ክብለኒ ወደየ ተሓጒሰ ተመስገን ተመስገን አምላኸይ ተሓጒሰ ተመስገን አምላኸይ ከመይሉ ኾነለይ በአምላክና በሥጋ በነፍሴ ኩሉ ናቤ ከብተለይ ነፍሴ ዓወተይ ዘበቱ ዓወተይ ናቤ ናብ ሰማይ ዘእቶ ተሓጒሰ ተመስገን ተመስገን አምላኸይ ተሓጒሰ ተመስገን ተመስገን አምላኸይ ከመይሉ ኾነለይ ኣብ ዙርያ ትዝውፋን ምስ ኩሎም ኣሕዋተይ ብሓጐስ ምምስጋን ኢየሱሰይ ዘለዎ ነቲ ጥዑም ዓዲ ከመይሉ ኾነለይ ክኸውን ወራሲ ተሓጒሰ ተመስገን ተመስገን አምላኸይ ተሓጒሰ ተመስገን ተመስገን አምላኸይ ከመይሉ ኾነለይ ኣብ ዙርያ ትዝውፋን ምስ ኩሎም ኣሕዋተይ ብሓጐስ ብምስጋን ኢየሱሰይ ዘለዎ ነቲ ጥዑም ዓዲ ከመይሉ ኾነለይ ክኸውን ወራሲ ተሓጒሰ ተመስገን ተመስገን አምላኸይ ተሓጒሰ ተመስገን ተመስገን አምላኸይ ነፍሰይ ናብ ኣምላኽ ያዕቆብ ኣይደወይ የልዕል ናባኻ ከምማልትንሲኤ ቅድሜኻ ተደጊኤ አምላኽ ኢኻሞ የምልኽካ ንጉስ ኢኻሞ የንግሥካ ነፍሰይ ናብ ኣምላኽ ያዕቆብ ኣይደወይ የልዕል ናባኻ ከምኻ ተንሲኤ ቅድሜኻ ተደጊኤ አምላኽ ኢኻሞ የምልኽካ ንጉስ ኢኻሞ የንግሥካ ነፍሰይ ናብ ኣምላኽ ያዕቆብ ኣይደወይ የልዕል ናባኻ ካብ ንቐማጠይ ተንሲኤ ቅድሜኻ ተደጊኤ አምላኽ ኢኻሞ የምልኽካ ንጉስ ኢኻሞ ራይ ክብርን ምስጋናን ለእግዚአብሔር አምላኽና ይኹን ከመይ ሓዲርኩም ከመይ ኣርፊድኩም ኩልኩም ኣብ ተፈላለየ ቦታ ኮንኩም መራኸቢ ብዙሃን ሓቢርኩምና ዘርፈድኩም ኣቦታትን ኣዴታትን ኣሕዋትን ኣሓትን
كما يكنيكم سلام እግዚአብሔር أملاخنا نعخاتكم يخون مزمورنا مزمور ملاختي تقبل እግዚአብሔር يقبللنا أبونا أبي مرجتا دما قال هوت يسمع لنا تمهرنا يو قالوا دما كم قالوا خنبر ناي زمننا نيقديموس كنكون دما እግዚአብሔር يردعنا اتبصلمات زفلطو نغويتا أما جابايا أبتم كريستوس كفؤ زفردو زنبرو سلا كريستوس تتطابقه سلا كريستوس دما حق إذا تزاربه اتزلع على زقبرة دما حدا فتاو زي نبرو عرب السقلت امن زدربي سقل زبل مسمار زقبل مبر أبزد حدا نقويتها زدن قصلو زي نبرة معلتي مسيا سيف كوينو بتبعات سقا كريستوس كم تبانا خمورنا تصنحو غنيزو زقبرة نقويتها إمو إذا كله انتهي سلد نبرة إيو تبعات سلد نبرة إيو أب حق دما دو سلد بلا مخنياتو كريستنا فرح عند حركون كحانت نقر تقبراي تخلني خا جن بتبعات أبتخبيد معلتي نخلو تحاحسو جنا نقويتا جنيزو قبر إمو برخوتي خفلنا كم أخن تبع كم أدما نحنا ناي زمننا نقدي مسكن كونو نأملاخنا دما نخلنا እግዚአብሔር أملاخنا يحجزنا እግዚአብሔር عب جبري جبرلنا نحنا ون تحجسنا إلنا زميرنا كبرنا أملاخ يخون كمتي أونجل لقاس مراف 15 بحدا زن الصحات إسي እግዚአብሔር أملاخ انتاي خوني زبلنا أب سماي مسمل أختي يحجس إلو እግዚአብሔር بنهنا مملاس እግዚአብሔር بنهنا نسحا እግዚአብሔር بناتنا مقدو محز مسمل أختو زحجس انت دا أخوينو كم من قنا نحنا دما ناب እግዚአብሔር زقربو مقدو زحزو كنركب كنرئ خلنا دما حقوس سلازقبرلنا እግዚአብሔር كنمسقنو سلازقبأنا إنا እግዚአብሔር عب قبري قبرلنا نحناون تحقوسنا بزعلات زي كلت أحواتنا سبق الكيدان كمون حنت حفتنا سلست مؤمنان قدس قربان قريبهم يممو زي سلازقبرلنا إنا እግዚአብሔር عب قبري قبرلنا نحناون تحقوسنا زبلنا مو زمنكم زمن حقوس يقبر لكم حطياتكم زدمسس جمرتي زيكمكم ما كسعبه وزل لكم فتصمتوا تكونوا دما እግዚአብሔር مساخم يخون انكو عناو أبقعكم اتهم جينا زي قربنا بنسحا زي حلفنا زلنا دما بيت كريستيان كل جزء كفتي زلو እግዚአብሔር صوع له بيتي كفيت له بلالو اما كلنا دما نزجزي نتقملو ننسحلو قدس قربان نبلع نسات زلنا صادقان كوينا يكونان انتاي دقا حاتياتنياتات كوينا كنصدق إلنا إنا مدهانيت نمن يزدليو نحمم يزدليو كلنا دما حمام حاتيات سلازلنا إنا كنفوس إلنا قدس سقون كبر دومن نبلع زلنا مو أبقد ما أملاخ صادق يبلنان بزي سقون دومن قص أملاك كنرئي أين خلني نامو بجاخاتكم أبتتدلي وسعات أبتتدلي ومعالتي تعملنانيو ليش خنرخبكم تيلكم ناخمني قديم مسون كوفيلنا خنصبيكم هنا صقم يلن سرحنا سلازغنا እግዚአብሔር أملاخنا زتمسغنا يخون حنتي حفتنا بزح حساب اندي خري ازمصنا زبيت كريستيان نابز خلنا كري الى مسمصت إذا ما جارجة أبو أشي زمان طلعتي كندي صبق هو صبق وبحق إليه قيار يدلي دي لهني وا قدفن مداني ألم أنا كمان قيار زد لي النازل له هو إليه ما تقدم ما يحج أنت عايزد لي سعدا نايتن سأن دل لنا إليه واجو خنديو 4 الشح إمبار أنا بسم نفسي هرب على البيتين بسمين بسم دكين እግዚአብሔር كحلوني نايتن ساعة
14 خفيله خمت تدليون كم كابت اوردر تقبرون غيركم قبروا زخفل دما انا خوف الى اللامو جابير نبع البيتا دق سماي نبع البيتا دق سماي نزمت سنبت كوننا اللتا نزمت نبع البيتا دق سماي عندك عندما جابير يحلوا انت اين حجي كل نقبر زلنا كل تزاراريبنا اين نقبر زلنا اسفينا تمصانايو كحصر كنوح كنأسون سلازخل اما دما صبق كنقبرو سلندلي ناي بحق كلكم بصلاتكم بغنزبكم بغزيكم نزبيت املاح تصبقوا ولكم كلكم سمعنا زلكم ابز زلكم من እግዚአብሔር ابزنا ابراكم يصبق مودعتكم ما زياده يصبق لكم املاح سلا كله እግዚአብሔር املاحنا مسغانا يبصحيو بزعبا ناي حمامات قرب حبريت علني هوسائنان حمص قبون تنسائين لك كم زالم سنبت اتم بمزغبا بحونا يسيف عدلكم تشعو تراز بصحكم كدول لكم ايو جن نسوني نسولوس نربع نعرب سقلات جنا كساب 4 سب ابزي كنأتو سلن نخئل نخل يتمزغبا تمزغب حفتنا دما صغردا تخلئه تليفونا كوبكم كلكم سمعوا زلهم صينيلكم سمعنا صغردا تخله دحر ساعات 4 ايكم تدوللا قصر تليفون 301 5 2 3 كلتا شدشته حدا شدشته الراي 301 ابز سكرين يصحفها لحونا قدمن تكنولوجي 301 5 3 كلتا 3 عسران شدشتن 10 شدشته ناينغو سرح سلازخونت كاب ساعه 4 دوللا سوني سولوس ربع حمس كتمزغبيا انت دا مليء دما دنغويتلنا دما اين شجر راينا ابغزانا خويناون كنسجد نخلينا قال مفتحته لي دما سمبت نحبرته لي دما كستاي نقبر مالتيو متصلله ساينايو من البات ابز خباب زلهم انت دا سيخ توسدو دليكم ابدغه دحر فرق معلتي اب مكينهم كوبكم يخليهم سيه الله تما برحق مچم نسيه لكم كتمصم اينبغن ابز خباب زلهم جن كاب دحر فرق معلتي خمس حج مسودعنا ابدغه مسبارخنايو سيه توسدو كتمصو تخلو يخم مالتيو حتى حبريتا زلاتني حدا زحمه محونا ايب شمو الله حونا ابنا ابك اشتسفم دحر اموداتا صلاتك قبرليو جن حنتي مرد اللاتني امنغو قداسي تكستيا مصياتنا بزح غزيه ادينان حفتنان كندي عمت قال محبرنا ابز بيت كريستيان نلعلي نخباب شدشور حزخون اب حكمنا دحر مصنح كاب حكمنا بهوت اي وصتن ادينان حفتنان لتاي مالتيو لما نغو عريفه اينو فرقهم ابزلهم دقي اب حدا بلدين كم لكم رداني جن لما نغو عريفه حجي ام تكستي قرم لنا نحبرمو قدن اب السمن زي قبرك لونا ايو ابتي ويسلوس ويربع بتي نايزوم كمون ابت فايبر كنحبرينا ندينا እግዚአብሔር بورغصو يقبلنا مسدرابيه دما راحسي تقدف ناي بحق تساقيا انرا كلتا معلتي بزوم جاليري ايا نرا تجزيون حماق كوينو يملسلنا زخونا جن እግዚአብሔር አይጋገኒው علات مرجنا بوتا مرجنا كنتات مرجنا اين ولد اين موت بفقاد እግዚአብሔር كله نغرمو እግዚአብሔር نزغبره دما تمسجن إنا خنبل زلنا مو ندينا دقيمة ناي نفس عرفتي نقول لكم صدر دما زيابير دبسائية بدبسكم
حاونا دكتور صقاب حبريتا يهلو إما بدحريو بصلات كنعصو إنا سلخلو زيابير مسغانا يبصحيو دكتورات سمعن تلها الراي كسعي دحاني دحان دحاديركم كما يقنيكم كما لهم ابزز لهم وكلهم እግዚአብሔር አምላክና ተመስገነ ይሁን ነታዛ ዓረፈት አዴና መንግስተ ሰማይ ዋርሳ كم بتحدى تحجوز كلها بتحدى دماء كم خمس الله عالم كنفلت يدلينا حدا نجر زحجوز كل جزء سن بس سنبت نعيد سمعني خنا نجركم دليل مدما زيادة مالتي كلنا بزي أزلنا حجي بزي قدلو ما أدى أملاخ تخافي لنا هنكيد كلنا كبزي أتحجوز نجر ولا حنتي يلا زي استبهلوا لامو أملاخ أنت يجيرنا نقولنا ندقوز أبيلو دب حدا جن أفتهم أدي زي أتصنح أما أدت رأيته يلي يستفدنا لمو أتم بما عدد سمع زلهم لما نزح حبرت زي أخن حسب الله كم زي أنت زي كنا هي كريستنا لنا خنبل أي كعلني كم زي أنت زي كنا نحنا كريستيانين لنا خنزارب أي كعلني كل انتهبنا نفسنا قد انت تفقد نجزي أبيهر أي حق سونيو نسبسي كل ربيحو نفسه علم بملئتها ربيحوس نفسه تطفئ انتهي طقموين ريوهم علم بملئتي كل نجزي أبيهر نكنهبو نخل ولا حانتي يبلنان نفسنا يزدلي سلازي إزي أدس لزبلتني إجزي أبيهر أملاخ لتمسقنا يخون كلنا بخمزخ نمالالس دحر حجي هوتنا غير دماء أملاخ يدقفنا كبر المسقنا أن أملاخ يخون عندك يا بكر أو العون فتحلك سلام كما يكنيهم لو الإغزابير استمسجنا يهون بزح جزيسي أبزم أونلاين زكاتاتلو سايسمعو خان يوم قلبلو نمو أنت هم تقبر أبز جزا عاوي لخزارب كلهو يسموكم وهوني أب أونلاين جن for some reason يسمعنا اللهم لو ما أنت تصفى قبر كسمعوني حانتي أدنى لما حانتي مزين أنا عالم أرأس تبهالكو إذا هي بزيا قالي ذهبت النيا نايد كلبتن نمدهاني أنا ها نمدهاني علم يوفي الله عدمنت عنان يا حبلي يا أنيلنا سحلف سمون بمجد بوستاز مثلنا موبايلهم ميتي شيء حادث ترابيت 450 ناي أبالنت ناي محبر تسفى 220 ناي fundraising team committed لبا
زبصحهم ناي حاجز بزبصحهم تكست مخنيات بمقبار 300 تقلالا 770 حانتا أدى 610 حاجز ناي عسران حدا مورجج حاجز 300 موبا بتقلالا شحن 500 حانتا أدى 300 ناي فتحات 100 موبا تقلالا 300 حانتا حفتنا أب ناي سرح معلتات بأكل ومسيا أبتي ناي بتغسيان صندوق بوستا 300 شي موبا 300 قرشي حاجز نبتغسيان مسلحي لا بتغلالا 600 تشيك بس هنا حادث ترى بمجدي إن بوستاز سددو 220 ناي محبر تسفا 300 ناي فندريزينج تيم كوميتي بندلاب بزبصحهم ناي حاجز تكست مخنيات 100 قرشي ناي موبا تقلالا 440 كابزوم لهم استقبلا حنت أدى ناي أبال نتيلن 340 كابزوم لهم زفتحو حارس رابط 100 قرشي ناي فتحات 100 قرشي موبا ناي كيدانا مرد 5 قرشي مبزعة 5 موبا بتقلالا 300 قرشي كابزوم لهم زفتحو حارس رابط موبايلهم 5 قرشي كابزوم لهم زقبلوا زلو حارس رابط ناي مدهاني على ميلهم 200 كابزوم لهم زقبلوا زلو حارس رابط موبايلهم 230 كابزوم لهم زقبلوا حانت رابط نتي ناي فندريزينج تيم كوميتي مدلاب جنزب بزبصحهم ناي حاجز تكست مخنيات نعوز خون 500 حدا حاولنا موبايلهم 100 قرشي كابزوم لهم يستقبلوا حدا أبو نعبال نتي لهم 100 قرشي أزي خاناي أونلاين خم ببالكم حنت حفتنا ناي موبايلا 25 قرشي حدا حاولنا موبايلو 27 قرشي حنت حفتنا 20 لا 100 قرشي Thank you. موبايلا 10 قرشي على حاونا ناي مورجيج سبورت ناي كلتيشن 20 حدا يلوش حن 300 حدا سدرابيت فتحاتي له 100 قرشي حدا حاونا ناي من تحت هون تايفلت كوان 800 قرشي ناي حدا سدرابيت جون ايفلت كوان كابدا ما قلقلت بتخستان 300 قرشي سبورتي لا 100 قرشي حنت حفتنا موبايلا 130 قرشي أنا ممبرشيب تيو مال سوري ناي أبال نتيلا 30 قرشي حنت حفتنا ناي مدهاني علم حاجزيلا 25 قرشي حنت حدا حونا موبا دونيشن إلو 25 قرشي حدا حونا ناي أبال نتيلو كلتشحن 840 موبا 260 تغلالا 3000 ناي أبالنتن ناي موبا مالتيو حد حدا حونا ناي كلتشحن 20 حدا ناي مورجيج سبورتي له 225 قرشي حد حفتنا ناي موبا إلى 10 قرشي بتغلالا شوعات شحن كلتا 209 شوعات بأونلاين مالتيو كاب حاجة هابزي بأكل زمتهم كهابتي حاجة زمتنا خاب الحين مالتي كابزن لو مستقبل حنت أدرس كل 100 قرشي ناي حاجز ناي بتغسى مسلحي 5 ناي فتحات 9 شدشن قرشي موبا ناي أبالنت 3 10 6 قرشي بتغلالا 480 حدا كابزن لو مستقبل حنت أدى تناي أبالنت قديفة 10 كب زبق عن مدهاني على من دامس جن كويلن 13 الشير كابزن لوم يفتحوا حنت عدة موبا إلن 25 كابزن لوم استقبلوا حادث رابط نعبال نتيلهم 240
موبايلهم 30 بتغلالا 270 حدا سدرا بيت كا نحدا حونا نبوتات صلوت كغبروا لهم 100 قرشي مو يعني لي سناي سنبت تغورلنا دحات كنوصح لنا كم انت خير بشكم مليسه كمزا حج خوف لنا زلنا اوصاصانا خما تكون لنا حواتنا بزي ام اخليت تزاتهم لا معصو زي كونسي بتا دحلي زلا بتم ناي قلعو مهارولا بابيلنا نوصمو رحقتنا ندحلنا تا مغفلت ندحزنا خنوص حادرا نبل يقني لي سناي سنبت امين. አድነን ሆ አረስተክሙ ቅድመ እግዚአብሔር አምላክነ በደገብሩ ካህን ከመ ይባርክ እግዚአብሔር ይባርከነ ወይስሐልህን ኦ ጎይታ ህዝብኻ ድሕን ርስትኻ ምባርኽ ክሳብ ንዘለኣለም ጓስዮም ንልዕላ ብሎምን ኦ ጎይታ ህዝብኻ ድሕን ርስትኻ ምባርኽ ክሳብ ንዘለኣለም ጓስዮም ንልዕላ ብሎምን ኦ ጎይታ ህዝብኻ ድሕን ርስትኻ ምባርኽ ክሳብ ንዘለኣለም ጓስዮም ንልዕላ ብሎምን ብኽብሪ ብብርደም ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ إجاز خون كان زتخايم بتكريستيان كحلوان نجسات المكوان انتنهانات المؤمنان حزب قدس زبن المعقبة تكون سواء خايم بتكريستيان كحلوا أبزغ قدس بتكريستيان زياز مساخم من زتاكبكم من زقمكم من زصلخم من قدس سوق زبلعهم كبر دوم زتاتكم بفتات زي فتات حاتيات تكبركم من تسقوا سقا ملكوت من تدمو دم حق سرعات ኢየሱስ ክርስቶስ ወደ እግዚአብሔር ጻወት ወደ ማርያም ድንግል በድንግልና ኃይልና ንጽሕት በድንግልና ስቃሓትም ብዝሓለፈ ይምሓርኩም ብዝመጽኻ ይሓልኹም በአፉን መንፈስ ቅዱስ ካብ ማእሰር ኃጢአት ይፍታሕኩም እግዚኦ መሐረና ክርስቶስ ንበል 12 እግዚኦ መሐረና ክርስቶስ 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 بزحالة في محاركم بزمصخاي حلكم بافن منفس قدس كما سرحت يتفتحكم من تقدتنا مريم محرنا كرسوس نبل عصر تقولته من تقدتنا مريم محرنا كرسوس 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 እግዚአብሔር ያህሉ ምስለ ኩልክሙ አሜን። እግዚአብሔር ንባሮት ይባርከና ተቀበልና ይወስጉን ደሞ ንሕድገት ሓጢአት ሆነና ኩሉ ኃይል ጸላይ መንፈስ ንረግ ስልጣን ያበና ምሕረት ዝመለአት በረከት ቅድሲት ካና አኹልና ንጽበለና ካብ ኩሉ ክፉእ ምግባር አርሕቀና ናብ ኩሉ ምግባር ሰናይ ካ ጸምረና ቅዱስ ስጉን ክቡር ደሞ ዝሃበና ብሩኽዩ ጸጋ ነሳይነ ወወተረካየብነ በኃይለ መስቀሉ ለኢየሱስ ክርስቶስ ያከ እግዚኦ ናኩት ነስያነ ጸጋ ዘመንፈስ ቅዱስ በሰላም ምምጻና ናብቲ ቅዱስ ቦታኻ ብሰላም ዝገበርካ ጎይታን እናበታ ቤትና ምእታውና ድማ ብሰላም ግበረልና ኣብቲ ቅዱስ ቦታኻ መጺና ዝበላዕናዮ ስጋኻን ደምካን ንሕድገት ሓጢአት ግበረልና እግዚአብሔር ኣምላኽና ኦ ጎይታ ነቶም ዘይቀረብና ድማ ብዘይቁ ህይወት ከም ዘየለ ፈሊጥና ናብኻ ከም እንቕርብ መንፈሳዊ ተባዓት ከዓድለና ተኣስሩ ፍትሓልና ፋሒሎም ዘለዉ ኣክበልና ተጨኒቖም ዘለዉ ርህወሎም ልቢ ዝጨከኑ ኩሎም ኣራህርህ ኦ እግዚአብሔር ኣምላኽ ኩሉ ክድሕን እምበር ሓደ እኳ ክጠፍእ ፍቓድካ ኣይኮነን ነዚኢኻ በጃና ዝሓለፍካ እሞ ነቶም ካባኻ ዝረሓቑ ከተቕርቦም ድማ ንልምነካ ኣለና ንዓኻ ይከኣለካ እዩ ልብና ክትቅይሮ እግዚአብሔር ኣምላኸ ናይ እምኒ ልቢ ውፂኻ ናይ ስጋ ልቢ ዓድለና
نعنا دم እግዚአብሔር አምላኬ ነትዛሃብካና ጊዜ ንብረት ጥዕና ሓይሊ ኩሉ ክእለት ንክብርኻ ከነውዕሎ እግዚአብሔር አምላኽና መስተውዓልካ ዓድለና ከምቲ ምሁር ናይ ሕጊ ምስቶም ዝጭፍሩ ዘይኮነስ ንድሕነቱ ዝሓስብ ብለይቲ መፂኡ ንዓኻ ዝረኸበ ህይወት ዝኾነ እግዚአብሔር አምላኽ ሕጂውን ኣብዛ ጸልማት ዓለም ኣብዛ ናይ ፈተና ሰዓት እግዚአብሔር ንዓኻ ክንፈልጥ ንዓኻ ክርስቶስ ከነዳ ድሞ ብርሃን ህይወት ኣብ ውሽጥና ብርሃን ክኾነልና ኣብ ውሽጥና ቅሳነት ክኾነልና ብፍቅርኻ ክንመላለስ ምስተውዓልካ ዓድለና ኦ ጎይታ ነቶም ኩሎም ብዙሕን ውሕድን ሕቡኦም ክድን መብኦም ናብ ቤትካ ንዝሰደዱ ድማ ኣብቲ ዘይሓልፍ መዝገብካ ፀሓፈሎም ኣብዚ ብሰላም ብጥዕና ብህድኣት ብበረኸት ከምቲ ቀዛእተኻዮ ቃል ኣብ ክንዲ 1:30-60 ትፈድእ ኣምላኽ ኢኻ እሞ ኣብታ ትመፅእ ድማ መንግስትኻ ከተውርሶም ንልምነካ ኣለና ኦ እግዚአብሔር ኣምላኽና ካብቲ ዝሃብካና ኢና ንህብ እሞ ነዚ ናይ መዋሃብ በረኸት ክነስተውዕሎ ድማ የእሙረና ክፈተልና ነቲ ዝሓመመ ባርያኻ ኣታ ንኢዮብ ዝፈወስካ ሕጂ እውን ንሱ ኢዮብ እግዚአብሔር ኣምላኸ ሕማሙ ክትፍውስ ንልምነካ ኣለና ነታ ዝዓረፈት ኣዴና ድማ ብሕቑፋኻ ክትቅበላ ንልምነካ ኣለና ኦ ጎይታ ከይሞትና ከለና ፈውሲ ሞት ክንገብር ንዓኻ ክንፈልጥ ምሳኻ ክንላለግ እግዚአብሔር ኣምላኸ ምስተውዓልካ እዚ ግዜ እዚ ክንጥቀመሉ ምስተውዓልካ ዓድለና ከምቲ ንሃዋርያት ዝመሃርካዮም ጸሎት ኣብ ሰማያት ትነብር ኣቦና እናበልና ንፅዋዓካ ኣለና ስምካ ይቅደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን نعلة جيرانا لما هبنا نحن نزودلنا بدلهم كم تحركنا لهم بدلنا نبسنا حتى كوكبات احنا نمبر فتنا يتدونا من قستين حايلين كبر نزل عالمنا تكاي مامين وعدينا قدس انجل ماريا من قدس جبريل ملا سلام تا سلام لك الله بحنا اخذ انجل اخي سكاهون انجل اخي ادك جابير بيتا سراوي سلام لك الله نسخي خوان نستبرخ اخي فرما حسنكم برخي ومل تتقى جابير مساخي وبزيت داسي بالكي حاجاتنا حرقنا نفت ودخ يذكر صوص فانا من الامين متى دخل ابن بيتروس